ፍቅረሱስ ግርማይ። ኡስታዝ ግርማይ። ኦኬ፣ ኦኬ፣ ላሕዛ። ኦኬ፣ ብመጀመርታ ከመልኩም ኣምሲኹም፣ ከምኡ እውን ከመልኩም ቀኒኹም ብወገነይ። እምበኣርከስ ናብቲ ናይ ሎሚ ምሸት መደብና ክንኣቱ ኢና። ናይ ሎሚ ምሸት መደብና ከምቲ ኣቐድም ኣቢለ ዝገለጽክዎ ሓደ 45 ደቂቕ ክወስደልና እዩ ምስቲ ቀዳማይ ጋሻና፣ ከምኡ እውን ምስቲ ካልኣይ ጋሻና ሓደ ካብ 15 ስጋብ 20 ደቂቕ ዝኸውን ግዜ ክወስደልና እዩ። ናይ ሎሚ ጋሻና ኡስታዝ ዓሊ መሓመድ ማሕሙድ፣ ምክትል ኣቦ ወንበር ሃገራዊ ደሞክራሲያዊ ሰልፊ እዩ። ነዚ ሎም ምሸት ምሳና ኣልዒልዎ ከምሲ ደልዩ ዘሎ ዛዕባ ዞባዊ ዝምድና ኤርትራ ዝብል እዩ። ስለዚ ጽቡቕ ምሸት ጋሻና፣ ናይ መጀመርታ ጋሻ ኣይኮነን፣ ቅድሚ ሕጂ እውን ተላሊናዮ ስለ ዝነበርና ብዙሕ ምልላይ ዘድልዮ ኮይኑ ኣይስምዓንን። ብዝተረፈ ከምቲ ዝገለጽክዎ ጋሻና ምክትል ኣቦ ወንበር ናይ ሃገራዊ ደሞክራሲያዊ ሰልፊ እዩ። ዛዕባና ድማ ኣህጉራዊ ዝምድናታት ኤርትራ ዝብል እዩ። ጽቡቕ ምሸት ገብረልና ተስፋ ገብር። سيداتي والسادة المتابعين، أينما كنتم نحييكم ونرحب بكم. واليوم لدينا ضيف عزيز، ألا وهو الأستاذ علي محمد محمود، نائب رئيس الحزب الوطني الديمقراطي. ورقة هذه الأمسية هي العلاقة الإقليمية الإريترية. أتمنى أن نقضي وقتا يعني مليء بالفائدة. وأيضا كما أسلفت ذكره أنه ضيفنا حيتحدث لحوالي 45 دقيقة، ولنا أيضا مداخلة من ضيف آخر، ألا وهو الدبلوماسي والكاتب والإعلامي والناشط السياسي فتحي عثمان، سوف يكون متداخل رئيسي في هذه الأمسية، وحيتداخل لحوالي 20 دقيقة في الموضوع. ብትግርኛ ዘይገለጽክዎ፣ ከምኡ እውን ተወሳኺ ናይዚ ምሸት እዚ ጋሻና ዲፕሎማት፣ ጋዜጠኛን ጸሓፍን ፈትሒ ዑስማን፣ ከምኡ እውን ፖለቲካዊ ተንቀሳቓሲ፣ ንሓደ 20 ደቂቕ ዝኸውን ኣብቲ ዛዕባ ኣመልኪቱ ናቱ ተወሳኺ ሓሳባት ከቕርበልና እዩ። ጽቡቕ ምሸት ይግበረልና። تفضل الأستاذ علي محمد محمود. طيب، بسم الله والصلاة والسلام على رسول الله. شكرا جزيلا أستاذ قرماي والأخوة في حوار الوعي المشترك، وأشكر يعني الأخوة القائمين على هذا البرنامج اللي استطاع أن يصمد فترة طويلة وأن يقدم الكثير من الفوائد، وأرجو أن أكون يعني خفيف الظل عليكم، والمادة إن شاء الله ما تثقل على الناس، لأن الناس كلهم الموجودين في هذا الجروب هم معايشين هذه القضية، هي روحهم يعني، هي قضية إريتريا بزواياها المختلفة. فأرجو إن شاء الله أن أكون خفيف الظل زي ما قالوا، ثم زي ما قلت، الموضوع صراحة موضوع متشعب يعني ومترابط من عدة قضايا. عندما نريد أن نتحدث عن العلاقات الإقليمية، فبالتأكيد حنتحدث عن العلاقات الدولية وعن العلاقات الداخلية كذلك، يعني سواء كانت هذه العلاقات اجتماعية أو اقتصادية أو أمنية أو عسكرية يعني. ولكن ما يعقد موضوعنا اليوم لأنه مرتبط بالنظام في إريتريا، والنظام الإريتري كما تعرفون هو يعني لا يتيح سواء كان للمواطنين أو للباحثين المعلومات الأساسية اللي تتعلق بكثير من قضايا إريتريا. ولذا تجد يعني كل الجهات تقول مثلا لم نجد المعلومات، غير متاحة المعلومات. عندما تتصل أو للبنك الدولي أو غيرها من المؤسسات، سواء كان المالية أو الإعلامية أو السياسية، لا تجد المعلومات اللي تسعفك حتى تتكلم أو تتحدث أو تكتب أو تقول كل ما عن صحيح القول، يعني ويكون دقيق يعني. ولذا القضية هي الآن اجتهادية من خلال ما نتابعه يعني كسياسيين ونشطاء. هذا هو، والموضوع ده كان من المفترض يتكلموا فيه، بالذات موضوع الدبلوماسية الإريترية، كان من المفترض يتحدث فيه الأخوة الدبلوماسيون الإريتريون الذين خرجوا أو لجأوا، لعلهم يجدون، يستطيع أن يتحدثوا في ما هو مختبئ في الأدراج التحتية إذا كانوا تمكنوا أن يروها يعني. كيف طريقة الترجمة؟ هل أتكلم قليلا ولا كيف؟ خلاص، ممكن نترجم هذه بعدين. أيوة، تمام، أحسن، أيوة. ብመጀመርታ ምስጋናይ ንዘተን ሓበራዊ ንቕሓት፣ ከምኡ እውን ንብዙሕ ግዜ ዝኣክል ኣትኪልኩም ኣብ ኩሉ ጉዳያት ክትሰርሑ ብምፅናሕኩም ብጣዕሚ ክትምስገኑ ዝግባኣኩም እዩ። እዚ ሎሚ ምሸት ነፅዕሎ ጉዳይ ብዙሕ ምትእስሳር ዘለዎ እዩ ጥራይ። ንዞባዊ ጉዳይ ኢልና ኣልዒልና ክንዛረብ እንከለና ንኣህጉራዊ ጉዳይን ውሽጣዊ ጉዳይ እውን ዝተንከፈ እዩ። ንዛረበሉ ዛዕባታት እውን ኣብ ኩሉ ሸነኻት ዝተኣታቶ ነገር እዩ። ጉዳይ ፀጥታ፣ ጉዳይ ፖለቲካ፣ ጉዳይ ማሕበራዊ ጉዳያትን ነዚ ኩሉ ዝትንክፍ እዩ። ኮይኑ ግን እቲ ስርዓት ጨሪሹ ዕፁው ስለ ዝኾነ፣ ዝኾነ ይኹን ሓበሬታ ናይ ምሃብ እውን ስለ ዘየፍቅድ፣ ዝኾነ ይኹን ነገር ምስጢራዊ ስለ ዝኾነ፣ ንዕኡ ዋላ እውን ኣብቲ ኩሉ ኣብቲ ሃገራዊ ትካላትን ኣብ ኣህጉራዊ ዞባዊ ትካላትን ናይ ቁጠባ ይኹኑ ናይ ፖለቲካ ኣብ ናቶም ገጻት ኣቲኻ ወይ ኣብቲ ናቶም ናይ ሓበሬታ ክፍሊ ኣቲኻ ክትረኽቦ ዝኽእል ሓበሬታ የለን። ምክንያቱ እቲ ስርዓት ብዛዕባ ውሽጣዊ ኩነታቱ ዝምግቦ ነገር ንወፃኢ ዝኾነ ይኹን ስለ ዘሎ፣ ስለዚ እቲ ዝግበር ነገራት ወይ ዝዛረበሉ ነገራት እውን ኣብ ፃዕርን ኣብ ፋሕተርተርን ተመርኩስካ ካብትን ካብትን ፅዒርካ ብዝተረኽበ ሓበሬታ እዩ። ኣብዚ ጉዳይ እዚ ብፍላይ እቶም ነዚ ስርዓት እዚ ራሕሪሖም ዝኸዱ ዲፕሎማትን ከምኡ እውን ናይ ኤምባሲ ሰራሕተኛታት ይኹኑ ወይ ቆንስላትን ኣምባሳደራትን ይኹኑ፣ እቲ ሕቡእ ነገራት ክረኽብዎ ዝኽእሉ ወይ ክፈልጥዎ ዝኽእሉ በቲ ናይ ቅድም ዝነበረ ዝያዳ ንሳቶም ክዛረብሉን ብዛዕባ እዚ ጉዳይ እዚ እንታይ ከም ዝመስል ንሳቶም ዝበለፀ ሓበሬታን ክህቡ ይግባእ። ነዚ ሓበሬታታት እዚ እውን ካከብ ዘለዎ ንህዝቢ ከም ዝውንኖ ክገብሩ እውን ይሓትት ይብል። تفضل أستاذ علي. لكن من جميل الموافقات أن يكون بيننا اليوم الأستاذ الدبلوماسي والمثقف القدير فتحي عثمان، إن شاء الله كمعقب سياسي. ولذا خلينا نقول مثل السودانيين، خلينا نحن نخمجها وبعدين هو يضع النقاط على الحروف باعتباره خبير نوعا ما يعني. أتحدث عن، يعني، ونحن ندخل في قضية العلاقات، أكيد هنتحدث عن قضية الدولة. الدولة بشكلها الحديث أو بهذا المفهوم ما تبلورت إلا في أعقاب مؤتمر ومعاهدة صلح وستفاليا المنعقد في 1648، فكمصطلح تعورف عليه، لكن من قبل كان الناس تسميها الإمبراطورية وتسميها السلطة، السلطنة، وتسميها المماليك، يعني من هذه الأسماء يعني. والعلاقات الدولية والإقليمية تعتبر أحد محددات الدولة. يعني عندما نتحدث عن العلاقات لا بد أن نعرف أول حاجة الدولة هي شو. إذا عرفت محددات الدولة عرفت معنى العلاقات. ومحددات الدولة يعني عند الناس كلهم معروفة باعتبارهم نشطاء سياسيين وعايشين في هذا الوضع. تتمثل في مساحة من الأرض ومساحة جغرافية وسكان دائمون وإقليم محدد بحدود معينة وحكومة قادرة على المحافظة والسيطرة الفعالة على أراضيها والاعتراف الدولي وإقامة العلاقات مع الدول الأخرى. تفضل أستاذ. ኮይኑ ግን ሎም ምሸት ፅቡቅ ዕድል ኮይኑ ምሳና ክኢላ ፀሓፍን ዲፕሎማትን ፖለቲካዊ ተንቀሳቀስን ፈትሒ ዕስማን ኣሎ። ስለዚ ንሕና ገለ ነገር ክንትንክፍ ኢና፣ ገለ ነገር ክንሕንጥጥ ኢና። ንሱ ድማ ብዝያዳ ነዚ ጉዳይ እዚ የዕምቆ ይኸውን። እምበኣር ብዛዕባ ዝምድና ክንዛረብ እንተ ደኣ ኮይንና ብዛዕባ ደውላ ኢና ንዛረብ ዘለና፣ ብዛዕባ ስቴት ኢና ንዛረብ ዘለና ማለት እዩ። ደውላ ከዓ ከም ሓድሽ ፖለቲካዊ ተርእዮ ወይ ማሕበረ ፖለቲካዊ ተርእዮ መጠን ብ1648 ኣብ ዌስትፋልያ ምሉእ መልክዑ ዝሓዘ እዩ። ስለዚ እምበኣር ብዛዕባ ደውላ ክንዛረብ እንተኮይንና ድማ ደውላ እቲ ንዕኡ ዘቕውም ነገራት ንዑ ምምልካት የድልየና። እምበኣር ንደውላ ዘቕሙ ነገራት ሓደ ጂኦግራፊካዊ ባይታ ወይ መሬት እዩ። ህዝቢ ወይ ውሱን ግዝኣተ መሬት፣ ህዝቢ፣ ከምኡ እውን ፖለቲካዊ ስልጣን፣ ኣህጉራዊ ኣፍልጦን ምስ ካልኦት ዘሎ ዝምድናታትን ነዚ ኩሉ ዘጠቓልል እዩ እቲ ደውላ ኢልና ክንዛረብ እንከለና። ስለዚ እቲ እንገልጾ ዝምድና እውን እንተ ደኣ ኮይኑ ምስዚ ኩሉ ኣተሓሒዝና ኢና ክንገልጾ። شكرا ግርማይ. وطبعا الاعتراف، عندما نقول الاعتراف يعني تعترف بها الدول الأخرى كما ذكرنا، هذا يكون مقرون دائما بالسيادة، أي يجب أن تتمتع الدولة بدرجة من الشرعية تعترف بها الجهات الأخرى كسلطة قانونية، وبموجبها يتم إضفاء الشخصية القانونية على هذه الدولة من الوجهة السياسية، وبالتالي الإقرار بحقها في الانضمام إلى المجتمع الدولي وكدولة حديثة، وتأخذ ما لها من حقوق كما للدول الأخرى، ويترتب عليها كذلك ما عليها من واجبات كدولة كذلك. وهذا يعني لابد، وهنا لابد أن نفرق بين موضوعين، وهو إنه المجتمع قد يعترف بالدولة باعتراف ولها شرعيتها كما اعترف بإريتريا، ولكن قد لا يعترف بالحكومة نتيجة لممارساتها أو كذا يعني. تفضل أستاذ شميكتر، إذا تريد أزيد عشان يكون شوي شوي. ኣህጉራዊ ኣፍልጦ ክንብል ከለና ምስ ልኡላውነት ዝተተሓሓዘ እዩ። እቲ ኣብቲ ሃገር ዝለዓለ ስልጣን፣ እቲ ልኡላዊ ስልጣን ንሱ ምዃኑ ምፍላጥ እዩ። ከም ኣህጉራዊ ህላዌ ምስ ተፈልጠ ድማ ወይ ከም ሓደ ሕጋዊ ብኣህጉራዊ ተፈላጥነት ዝረኸበ ድማ ኣካል ናይቲ ኣህጉራዊ ሕብረተሰብ ይኸውን። ከምኡ ብኡ መሰረት ድማ ዘለዎ ግቡኣትን የማልእ፣ መሰላቱን ድማ ይሕለወሉ ማለት እዩ። ኣብዚ እቲ ምእማን ልኡላውነት ዝበሃል ነቲ ደውላ እዩ ዝወሃብ እምበር ነቲ ዝቀውም መንግስቲ ዝወሃብ ኣይኮነን። ስለዚ እቲ ኣህጉራዊ ተፈላጥነት ወይ ልኡላውነት ምስ ናይ ካልኦት ኣብ ልዕሌኻ ዝህቦ እቲ ኣህጉራዊ ሕብረተሰብ ዝህበካ ኣፍልጦ ምስኡ ዝተኣሳሰረ ስለ ዝኾነ እቲ ተፈላጥነት እቲ ግን ነቲ ደውላ ቅድም ኣቢሉ ዝተገልጸ ነቲ ጂኦግራፊ፣ ነቲ ህዝቢ፣ ነቲ ፖለቲካዊ ስልጣን፣ ነዚ ኩሉ ዝተዋህበ እምበር ነቲ ኣብቲ ሃገር ዘሎ ዘመሓድር መንግስቲ ዝተዋህበ ኣፍልጦ ኣይኮነን። طيب، وبهذا المفهوم طبعا بدل كانت الدول في عام 45، 1945، وكانت 51 دولة، الآن نتحدث عن 193 دولة بهذا الاعتراف اللي قلناه يعطى للدول. وإذا انتقلنا على الوضع الإريتري، فالحكومة الإريترية أخذت شرعيتها بعد الاستفتاء عام 73، وكونت وفق هذا الوضع مؤسسات الدولة من المؤسسات التشريعية وهي الجمعية الوطنية، وكونت كذلك السلطتين التنفيذية والقضائية، ويفترض أن يكون، يفترض المرسوم طبعا اللي خرجت به هذا الاتفاق أن تتمتع الجمعية العمومية بصلاحيات تشريعية عليا واسعة. والسلطة السياسية في إريتريا تجسدها طبعا السلطة التنفيذية بموجب الإعلان 23/93، الذي أنشأ مجلس الوزراء المكون من عدة حقائب وزارية. ومن الناحية الشكلية الوزارات وفقا للإعلان 37.93، يعني عام 93، يعني هذه السلطة أو هذه الوزارات لها صلاحيات كاملة على وضع السياسات في مجال اختصاصها والإشراف على تنفيذ تلك السياسات، وكذلك اللوائح التي تنظم شؤون الوزارة في مجال اختصاصها التنفيذي. تفضل أستاذ قلب. ኦኬ፣ በዚ መሰረት ድማ ብ 1945 ድሕሪ ካልኣይ ውግእ ዓለም 51 ዝኾና ሃገራት ተፈሊጠን፣ ማለት ዕላዊ ኣፍልጦ ልኡላውያን ሃገራን ምዃነን ተፈላጥነት ረኺበን። ኣብዚ እዋን እዚ ግን 193 ሃገራት ኣለዋ ብዕሊ ኣፍልጦ ዝተለዋወጣ። ኤርትራ እውን ድሕሪ ናይ ሬፈረንዶም ናይ 1993 በዚ መሰረት እዚ፣ በዚ ሕጊ መሰረት እዚ ኣፍልጦ ረኺባ። ብኡ መሰረት ድማ ብመሰረት ሕጊ 23/93 ነቲ ሰለስቲኡ ስልጣናት መንግስቲ ክቐውም ተገይሩ። ሕጋዊ ተሓጋጊ ኣካልን ፈፃሚ ኣካልን። ተሓጋጊ ኣካል ዝለዓለ ስልጣን ኮይኑ፣ እቲ ፈፃሚ ኣካል ድማ ነቲ ሓጋጊ ኣካል ዝፈፀሞ ኣብ ተግባር ዘውዕል እዩ። ንሱ ድማ ነዚ ኣብ ተግባር ዘውዕሎ በቶም ዝተመስረቱ ሚኒስተራት ኣብ ክሊ እቲ ሓላፍነታቶም ምሉእ ስልጣን ሃልይዎም ነቲ ዝተዋህቦም ሓላፍነት ኣብ ግብሪ ንምውዓል እዩ። ከምዚ ኢሉ እዩ እቲ መንግስቲ ዝምስረት ወይም ተመስሪቱ። طيب، خلونا نرى الدور الدبلوماسية الإريترية في تطوير العلاقات الإقليمية. دور الدبلوماسية الإريترية في تطوير العلاقات الإقليمية. بشكل عام، أي وزارة خارجية أو الدبلوماسية في أي بلد أو في أي بلد معترف به تشكل طبعا هي الجهاز أو جهاز الدولة المسؤول عن إقامة وتطوير وتعزيز العلاقات بالدول الصديقة والشقيقة والمنظمات والهيئات الإقليمية والدولية، ورعاية الشؤون السياسية بكافة جوانبها والشؤون الاقتصادية والنقدية والاتفاقات التجارية الخارجية، وكذلك جذب الاستثمارات الأجنبية وغيرها من المشاريع المشتركة مع الدول الأخرى. كذلك الحصول، وزارة الخارجية تسعى للحصول لصالح بلدها على المعونات والإعانات والمنح والمساعدات والقروض الأجنبية والاتفاقات، وتعمل وتقيم الاتفاقات الثقافية والعلمية بواسطة الممثليات الدبلوماسية المنتشرة في الدول المختلفة. وكذلك وزارة الخارجية في أي بلد تحرص على حماية ومصالح وممتلكات الدولة بالخارج ورعاية مواطني البلد في الخارج وتسيير شؤونهم وأعمالهم والتكفل بمن يضطر منهم للعودة إلى بلده إذا تعذر له عليه هذا. هذا المفهوم العام لكل وزارة الخارجية. እምበኣር ኣብዚ ክንሪኦ ደልየ ዘለኹ ግደ ዲፕሎማስያዊ ትካል ኤርትራ እዩ። እዚ ትካል እዚ ወይ እዚ ኣካል እዚ ኣብ ምምዕባል ኣህጉራዊ ዞባውን ዝምድናታት ከምኡውን ምስ ኣህጉራውን ዞባውን ትካላት ዝግበር ዝምድናታት ንሃገር ዘርብሕን ረብሓ ሃገር ዝሕሉን ነዚ ዝምድናታት ክገብር እዩ ዝፍጠር። ከምኡ እውን ኣብ ኣህጉራዊ ፋይናንሳዊ ስምምዓትን ውዕላትን ግደ ይህልዎ። ከምኡ እውን ነቲ ሃገር ዘድሊ ናይ ሓገዛት ይኹን ልቓሕ ይኹን ባህላውን ትምህርታውን ዝምድናታት፣ እዚ ኩሉ ምስቶም ካልኦት ዝግበር ሃገራት ብመንገዲ ናይዚ ዲፕሎማስያዊ ትካል ኣቢሉ ይኸይድ። ካብኡ ሓሊፉ እውን ዋንነት ናይ እታ ሃገር ኣብ ወፃኢ ይዕቅብን ይሕሉን፣ ከምኡ እውን ኩነታት ናይ ደቂ ሃገር ኣብ ወፃኢ ዝነብሩ ሽግራቶም ኣብ ምፍታሕ፣ ፀገማቶም ኣብ ምክትታል ተኸታቲሉ እውን ንሃገሮም ኣብ ምምላስ፣ ፀገማት ምስ ዝህልዎም ንሃገሮም ዝምለስሉ ኣገባባትን የጣጥሕን። ስለዚ እዚ ኩሉ ዕማማት እዚ ኣብ ትሕቲ እቲ ዲፕሎማስያዊ ኣካል ናይቲ ደውላ ወይ ናይቲ ሃገር ዝዕመም ስራሓት እዩ። طيب، وهنا نتساءل، هل وزارة الخارجية الإريترية يعني رؤيتها تتوافق مع هذا المفهوم، المفهوم اللي هو منتشر في العالم كله؟ من حيث التنظير، في طبق الأصل لما تقدم، يعني في أكثر من مرة فيما قدمه وزير الخارجية عثمان صالح في أكثر من مناسبة عن دور الوزارة ومهامها، يؤكد على نفس القضايا، فيقول: رؤية إريتريا على ضمان أمنها القومي ومصالحها لخدمة برامج التنمية الوطنية. ترتكز رؤية إريتريا على ضمان أمنها القومي ومصالحها لخدمة برامج التنمية الوطنية والعيش بسلام ووئام مع جيرانها، والمساهمة في السلام والأمن والتنمية الإقليمية والدولية ووفقا لقدراتها، وأن تكون عضو محترم في المجتمع الدولي. ويضيف أيضا في مناسبة أخرى أن الهدف الرئيسي لوزارة الخارجية هو خلق بيئة إقليمية ودولية متناغمة من خلال علاقات مثالية، يقول علاقات مثالية. وفي تصريح آخر للوزير يقول: تعمل الوزارة في المجالات الاقتصادية والثقافية والعلمية، وتهيئ بيئة إقليمية ودولية مثالية لتطوير التعاون والشراكة الاقتصادية من خلال التجارة والاستثمار، والدفاع عن الصورة الحقيقية للحكومة والبلاد، والعمل من أجل حقوق ومصالح المواطنين في الشتات. وتقرر الوزارة مبادئ ونهج إريتريا الدبلوماسي المتمثل: واحد، في المصالح الإريترية طويلة المدى، ضمان السيادة الإريترية كموقف راسخ، ثالثا، تلبية احتياجات الشعب الإريتري، أربعة، اليقظة الدائمة بشأن الأمن القومي. هذه هي رؤية وزارة الخارجية الإريترية كما يبينها الوزير والوزارة. ወፃኢ ጉዳይ ኤርትራ እምበኣር ምስዚ ዝቕድም ኣቢልና ዝጠቐስናዮ ነገራት ብኡ መሰረት ከምቲ ዝድለ ዶ ይሰርሕ ኢልካ ክሕተት ዘለዎ ሕቶ ይኸውን። ብክለሰ ሓፈሻዊ ትሕዝቶ ብዙሕ ግዜ ከም እንሰምዖ ወፃኢ ጉዳይ ሚኒስተር ኤርትራ ኣብ ኣህጉራዊ ኣብዚ ዝበልናዮ ነገራት ብጣዕሚ ኣብ ኩሉ ብሰፊሑ ይዝረበሉ። ኣብ ኣህጉራዊ ፀጥታ፣ ኣብ ምዕባል ናይ መደባት ምዕብልና ናይቲ ሃገር፣ ኣብ ሰላምን ምርግጋእን ናይቲ ከባብን ናይ ዓለምናን፣ ፅቡቕ ዝምድናታት ምፍጣር፣ ቁጠባውን ባህላውን ትምህርቲ ምስ ካልኦት ምድንፋዕ፣ ኣብ ናይ ወፍሪ ስራሓት ንሃገር ብዘርብሕ ናይ ወፍሪ ስራሓት ንውሽጢ ሃገር ከም ዝኣቱ ምግባር፣ ንነዊሕ ዝጠመተ ረብሓ ኤርትራ ኣብ ምሕላው ዝብሉን ከምኡ እውን ልኡላውነት ኤርትራ ኣብ ምዕቃብን ብመንገዲ ልዝብን ዘተን ኣቢልካ ድማ ሰላምን ምርግጋእን ምስ ከባቢኻን ምስ ዓለምካን ናይ ምንባር ዝብሉ እዚኣቶም ከምዚኣቶም ዝኣመሰሉ ብዙሓት ዕላማታት ወይ ከዓ ክፍፀሙ ዘለዎም ኢሎም ዝዝረበሎም ነገራት ብዘየጠራጥር ኣብ ብዙሕ ኣጋጣሚታት ዝዝረበሎም እዮም። እንተኾነ ግን ኣብ ግብሪ እንታይ ይመስሉ? طيب، الشخصيات اللي تعاقبت على وزارة الخارجية الإريترية: محمود شريفو من 93 إلى 94، ثم بطرس سلمون من 94 إلى 97، وبعدين هيلو ولدتنساي من 97 إلى 2000، وعلي سيد عبد الله من 2000 إلى 2005، ومحمد عمر من 2005 إلى 2007، عثمان صالح من 2007 وحتى الآن. تمام؟ للحكومة الإريترية في حوالي 28 سفارة تقريبا، و19 قنصلية في الخارج. كم سفارة؟ 20؟ 28، و19 قنصلية طبعا. وإريتريا عضو في حوالي 39 منظمة دولية وإقليمية. بعضها طبعا عضوية كاملة، والبعض الآخر كمراقب. كما توجد في إريتريا حوالي 21 سفارة. كم؟ 21 سفارة أجنبية. ኣብ ኤርትራ ካብ እቶም ተኸታተልቲ ናይ ወፃኢ ጉዳይ ሚኒስተራት እንተ ደኣ ርኢና፣ ካብ ማሕሙድ ሸሪፎ 93 ስጋብ 94 ኣትሒዝካ፣ ከምኡ እውን ጴጥሮስ ሰሎሞን ካብ 94 ስጋብ 97፣ ድሕሪኡ እውን ሃይለ ወልደትንሳኤ። ሃይለ ወልደትንሳኤ፣ ከምኡ እውን ድሕሪኡ ዓሊ ሰይድ ዓብደላ፣ ካብ 2007 ኣትሒዝካ ስጋብ እዚ ዘለናዮ ግዜ ድማ እዚ ሕጂ ዘሎ ሳልሕ ዑስማን ሳልሕ። ዑስማን ሳልሕ እዮም ኣብዚ ናይ ኤርትራ ዲፕሎማሲ ክመርሑ ዝፀንሑ። ኤርትራ ስጋብ እዚ ዘለናዮ እዋን 27 ኤምባሲን 19 ቆንስላትን ኣብ ዝተፈላለያ ሃገራት ኣለዋ። ኣብ 39 ኣህጉራውን ዞባውን ትካላት ገሊኡ ከም ናይ ተዓዛቢ፣ ገሊኡ እውን ሙሉእ ኣባልነት ዘለዋ ኣለዋ። ኣብ ኤርትራ ድማ ስጋብዛ እዋን እዚኣ 21 ናይ ወፃኢ ኤምባሲታት ብዕሊ ይርከቡ። طيب، نقف على المنجزات، منجزات الدبلوماسية الإريترية. نستطيع أن نقول أنه الحكومة الإريترية في بداية تكوينها رفعت سقف طموح الشعب الإريتري، يعني بأن إريتريا ستصبح سنغافورة أو هونغ كونغ أخرى. يعني هذا السقف مرة رفع، ولذا الشعب الإريتري كان ينتظر من هذه الدبلوماسية أن يكون عندها دور قوي جدا جدا. فالفترة من 2001 إلى 2018، يعني تقدر تقول فترة فيها جمود للدبلوماسية الإريترية. من 2001 إلى 2018، تستغرب إنه ماذا كانت تعمل وزارة الخارجية. يعني كان في جمود. فقط ربما يعني بعض الأشياء مثل تفاعلها مع عاصفة الحزم بإيجابية، فقامت بتقديم مساعدات لوجستية عسكرية مباشرة في الحملة ضد الحوثيين من خلال تحرك الطيران والسفن الإماراتية من المطارات والموانئ الإريترية. لكن لو لاحظنا لم يكن الثمن اللي قبضته إريتريا مقابل هذا الموقف، لم يكن ثمنا كبيرا يفيد الشعب الإريتري. وهذا كان الدور المطلوب، إنه هو يكون في حراك، وإذا دخلت في مثل هذه الاتفاقات تحاول أن يعني تحصل على أكبر قدر ممكن من الفوائد. لكن منذ 2018 شهدت العلاقات الدبلوماسية الإريترية نشاطا ملحوظا لم يعهد من قبل. من 2018 إلى الآن هناك في نشاط ملحوظ للدبلوماسية الإريترية بشكل عام، وتميزت بحراك دبلوماسي سواء على المستوى الإقليمي أو على المستوى الدولي، وتعززت علاقاتها الثنائية ومشاركتها في القمم والمؤتمرات الدولية، وسواء كان ذلك بتحرك من الرئيس شخصيا أو عبر وزارة الخارجية. ولذا أقامت إريتريا مؤخرا شراكات ووقعت اتفاقات مهمة مع عدد من البلدان، بغض النظر عما أسفرت عنه من نتائج اقتصادية وسياسية وعسكرية. يعني مثلا تمت اتفاقية مع الصين ومع روسيا وكوريا الجنوبية وإيطاليا وغيرها من البلدان. تفضل أستاذ جرمان، عشان ما نطول عليك. ውፅኢት ናይዚ ዝተገብረ ምንቅስቃስ ብመጀመርያ ክንርኢ እንተ ደኣ ኮይንና፣ ኣብቲ ናይ መጀመርታ ግዜኡ ናሕሲ ወይ ከዓ ናይቲ ዘቐመጦ ተስፋ እቲ ናይ ወፃኢ ጉዳይ ሚኒስተር ወይ እቲ ሃገር ልዑል እዩ ነይሩ። ዳርጋ ናይ ኣፍሪቃ ሲንጋፖር ናይ ምግባር ዝብል ተስፋታት እዩ ነይሩ። ድሕሪኡ ግን ካብ 2000 ዝኾነ ይኹን ከይተራእየ ካብ 2001 ክሳብ 2018 ፍጹም ድስከላ ወፃኢ ጉዳይ ሚኒስቴር ኤርትራ ነይሩ። ዝኾነ ይኹን ክዝከር ዝከኣል ዝተገብረ ምንቅስቃሳት የሎን። ድሕሪኡ ግን ኣብቲ ጽኑዕ መኸተ ኣብ ትሕቲ ዝብል ብተፈላለዩ ናይ ከባቢና ናይ ዓረብ ሃገራት ኣብ ልዕሊ ሑቲን ኣብ ዝተኻየደን ክካየድ ኣብ ዝተወሰነን ግደ ናይ ሎጂስቲክ ወይ ናይ ካልእ ቀረብን መንጠሪ ባይታን ነቲ ንዕኡ ዝምክት ዝነበረ ካብኡ ተበጊሱ ዝምከተሉ ዝነበረ ሓይልታት ንዕኡ ብምሃቱ ማለት እዚ ውዕላት እዚ ተፈራሪሙ ገለ ዋጋ እውን ካብዚ ስምምዓት እዚ ተረኺቡ ክኸውን ይከኣል። ግን ንህዝቢ ኤርትራ እዚ ይጠቅም እዩ፣ በዚ መንገዲ ይጠቕሞ እዩ ዝብል ወይ እውን ብጥቕሚ ክርአ ዝኽእል ረብሓ ዘለዎ ነገር ኣይኮነን እቲ ዝተረኽበ ነገር። ድሕሪኡ ካብ 2018 ነጀው ርኡይ ምንቅስቃሳት ተራእዩ። ክልተኣዊ ዝምድናታት ኣብ ኣህጉራዊ ጉዳይ፣ ኣብ ኣህጉራዊ ይኹን ወይ ኣብ ዞባዊ ገለገለ ዝምድናታት ተራእዩ። ገለ ካብዚ ዝምድናታት እዚ ብቐጥታ ብመራሒ ናይቲ ሃገር ዝተፈጸመ ክኸውን እንከሎ፣ እቲ ዝተረፈ ድማ ብናይ ወፃኢ ጉዳይ ሚኒስተር ዝተወፀመ እዩ። ምስ ገለ ሃገራት ኣገዳሲ ኣብ ገለ ስምምዓት እውን ተኣትዩ፣ ምስ ቻይና፣ ምስ ዓዲ ጣልያን፣ ምስ ሩስያ ዝኣመሰሉ እውን እዚኣቶም ድሕሪ 2018 ዝተራእዩ በቲ ናይ ወፃኢ ዲፕሎማስያ ናይ ኤርትራ ኣሎ እንተ ተባሂሎም እዞም ምንቅስቃሳት፣ እዞም ውዕላትን ወይ እዞም ስምምዓትን እዚኣቶም ጥራሕ እዮም እተገብሩ ስምምዓት። طيب، طبعا تمكنت برضو في هذه الفترة من جذب مستثمرين لقطاع التعدين، وكذلك وقعت اتفاقية ممتازة جدا مع الهند في 2018، تحصل بموجبها إريتريا على إعفاء جمركي من طرف واحد، يعني لصالح إريتريا. يعني الصادرات بتاع إريتريا تعفى من الجمارك حتى تكون يعني تستفيد. لكن كل الفترة ال7 سنوات إريتريا ما صدرت شيء إلى الهند مع هذه الاتفاقية اللي هي كان من المفترض تستفيد منها فائدة كبيرة جدا جدا. وكانت واردات إريتريا نفسها كانت قليلة جدا، 18 مليون دولار يعني، مع أنه فيها بالنسبة لهم تخفيض وفيها كذا يعني. كذلك بعد توقف دام لسنوات، أرسلت إريتريا لأول مرة وفد لحضور قمة الإيجاد، وكذلك تم اختيار إريتريا لعضوية حقوق الإنسان. يعني هذا من المنجزات اللي قاعد أذكرها يعني. التابع للأمم المتحدة في 21، وكذلك تم ترشيح صوفيا تسفماريام في الهيئة التنفيذية لليونيسف. يعني إذن هذه بعض الإنجازات اللي ممكن تذكر. ኦኬ፣ ኣብዚ ግዜ እዚ እውን ገለ ኣውፈርቲ ኣብ ጉዳይ ዕደና ስሕበት ኣርእያ ኤርትራ። ገለ ኣውፈርቲ ኣትዮም፣ ህንዲ ኣብ 2018 ኣብዚ መዳይ እዚ ኣብ ናይ ዕደና መዳይ ከም ኣውፈርቲ ንኤርትራ ክኣትዉ ክኢሎም። በዚ መሰረት እዚ ድማ ንኤርትራ ነፃ ቀረፅ ሰደድ ናይ ኤርትራ ንህንዲ ንክኣቱ ከም ውፅኢት ናይዚ ስምምዕ እዚ ነፃ ቀረፅ ብነፃ ክኣቱ ተባሂሉ። ግን ዝኾነ ይኹን ዝስደድ ነገር ካብ ኤርትራ ንህንዲ ስለ ዘይነበረ ዋላ ሓንቲ ዝተረኽቦ ረብሓ የሎን እዚ ነፃ ቀረፅ ምርካብ። ግን ከምኡ እውን ኣብ ሰደድ እውን ከምኡ ኣብ ኣታዊ ኣቑሑ እውን ከምኡ ግን ከዓ ናብ ኤርትራ ዝኣቱ እውን ስጋብ ክንድቲ ኣቑሑ ኣይነበረን። ስለዚ እዚ ነገር እዚ ውፅኢታዊ ነይሩ ወይ እዚ ፍረ እዚ ተረኺብዎ ኢልካ ክዝረብ ኣይከኣልን። ኣብ ድሕሪኡ እውን ኣብ 2021 ከዓ ኣብ ኢጋድ፣ ማለት ኣብቲ ናይ ቀርኒ ኣፍሪቃ ኣብ ውሽጢ መንግስታት ዝግበር ናይ ኢጋድ ትካል ኣብኡ ልኡኹ ሰዲዱ ወይ ከምኡ እውን ኣባል ኣብ ኣህጉራዊ መሰል፣ ሰብኣዊ መሰል ናይ ሕቡራት መንግስታት እውን ኣባል ኮይና ኤርትራ። ስለዚ ድሕሪ 2021 ዝተረኣዩ ዝኾነ ይኹን ብናይ ዲፕሎማሲ ውፅኢት ኢልካ ክግለፁ ዝኽእሉ እውን እዚኣቶም እዮም ነይሮም። طيب، الدبلوماسية الإريترية تعتمد على قوة شخصية الرئيس، وهو الحقيقة يعني نحن نفترض نعترف بأنه هو قارئ واعي جدا للاستراتيجيات الدولية والإقليمية، ويعرف تفاصيل وبنية أنظمة دول الجوار كلها، نقاط ضعفها ونقاط قوتها. كما أنه يملك قرار، يعني لا يتردد في اتخاذ قرار، وهذه ميزة في حد ذاتها. ولا يميع القرارات بمناقشات ومداولات، إنما يوجه مباشرة للتنفيذ. هذه تعتبر ميزة. يا ريت، عشان لأنه حندخل في موضوع آخر، ما يزعلوا الناس. እቲ ወሳኒ ግደ ኣብዚ ናይ ወፃኢ ጉዳይ ፖሊሲ ምቕማጥን ነቲ ጉዳይ ምምራሑን ወሳኒ ግደ ዝፃወት መራሒ ናይቲ ሃገር እዩ። ንሱ ከዓ ብልክዕ ክንሪኦ እንተ ደኣ ኮይንና ፅቡቕ ንባብን ነቲ ኣህጉራውን ነቲ ዞባውን ኩነታት ኣለዎ። ነዚ ኩነታት ኣንቢቡ እውን ዘየወላውል ቆራፅ ውሳኔ ናይ ምውሰድ እውን እዚ ሓደ ካብቲ ዝፍለጠሉን ዝልለየሉን ጉዳይ እዩ። طيب، نحن عايزين نشوف موقع إريتريا في الخريطة الدولية. كما هو معروف لديكم بأن قوة العلاقات وضعفها يتأثر بموقع الدولة وبقدراتها. يعني ما تقدر تحدد قوة العلاقات إلا بموقع الدولة وقدراتها. وقبل أن نخوض على علاقة إريتريا الإقليمية، نذكر بموقع إريتريا الاستراتيجي، وفي نفس الوقت هي من أكثر مناطق العالم تقلبا، ولأنها تتاخم لمنطقة شمال إفريقيا، شرق إفريقيا أقصد، المضطربة، وكذلك منطقة الشرق الأوسط المتقلب بنفس القدر. والصراع في هذا المنطقة ليس جديدا، فهو عبر القرون. وهذا الصراع ناتج لما لهذا المكان أو المنطقة أو هذا الموقع من تأثير كبير على التجارة وعلى الأمن الدوليين، وكذلك استجابتها للتحديات الجيو اقتصادية يعني والجيوسياسية. ولهذا تزدحم دول المنطقة الآن بعدة جيوش وسفن وبارجات حربية تحت مبررات مختلفة، كما أنها تقع إريتريا ضمن قارة إفريقيا التي تعيش حالة حروب بين دولها أو داخل دولها، أو تعيش في أجواء انقلابات. فمن بين 492 انقلاب في العالم كله، شهدت إفريقيا حوالي 220 انقلاب، 109 منها انقلاب ناجح. ومن بين 52 دولة إفريقية، 45 منها تعرضت للانقلاب. بس لو رأينا جوارنا السودان لحاله تعرض ل18 محاولة انقلاب، ستة منها ناجحة. تفضل أستاذ. ኣገዳስነት ናይ ኤርትራ በቲ ጂኦግራፊካዊ ኣቀማምጣ ካብኡ እዩ ዝግረ። እዚ ጂኦግራፊ ኣቀማምጣ ዝን ዘለዎ ዓቕምታትን ብኡ ደረጃ ከዓ እቲ ኣገዳስነት ናይ ኤርትራ ይመፅእ። እምበኣርከስ ኤርትራ ኣብ ስትራቴጂካዊ ምብራቃዊ ወይ ቀርኒ ኣፍሪካ ትርከብ። እዚ ኣከባቢ እዚ ከዓ ከምኡ እውን ምስ ማእከላይ ምስራቅ እውን ትዳወብ። ስለዚ እዚ ኣከባቢ እዚ እውን ብዙሕ ዝተረጋግአ ከባቢ ኣይኮነን፣ ቀርኒ ኣፍሪቃ ይኹን ማእከላይ ምስራቅ። ስለዚ ኤርትራ እምበኣር እቲ ጂኦግራፊካዊ ኣቀማምጣ ንፖለቲካን ንፀጥታን ኣብ ገዛኢ ቦታ ከም እትርከብ መጠን ኣብዚ ከባቢ እዚ እውን ብርክት ዝበሉ ናይ ዝተፈላለዩ ሃገራት ወተሃደራዊ ሓይልታቶም ዝረኣየሉ እዩ። ከምኡ እውን እዚ ዘይርጉእ ኩነታት ንምርኣይ ክንርኢ እንተ ደኣ ኮይንና ኣብዚ ዓለምና ኣብ ዝሓለፈ ግዜ ካብ 492 መፈንቅለ መንግስቲ ኣብ ዓለም ክካየዱ እንከለዉ ካብዚኣቶም 220 መፈንቅለ መንግስቲ ዕዉታት ነይሮም ዲና ኢልና እዞም 220? أيوة نعم، نحن ال220، شهدت إفريقيا 220، إفريقيا كلها. بعدين منها 109 ناجح. من ال200. ካብዚ ዝተኻየደ መፈንቅለ መንግስቲ ኣብ ዓለም 492፣ 220 ኣብ ኣፍሪቃ ክካየደሉ እንከለዉ ካብዚኣቶም እቶም 109 ዕዉታት፣ እቲ ዝተረፈ ግን ዘይተዓወተ እዩ። ኣብ ሱዳን ጥራሕ እንተ ደኣ ክንርኢ ኮይንና 18 መፈንቅለ መንግስቲ ተኻይዶም፣ ካብዚኣቶም ሽዱሽተ ዕዉታት መፈንቅለ መንግስቲ ነይሮም ወይ ኣብ ስልጣን ዝበፅሑ ናይ መፈንቅለ መንግስቲ እዮም ነይሮም። تمام. ومن 52 دولة، 52 دولة إفريقية، 45 منها وقع عليها انقلاب. المهم نفوت هذه. ካብኡ እውን ካብቲ 52 ሃገራት ኣፍሪቃ ከዓ እተን 45 መፈንቅለ መንግስቲ ዝተኻየደለን ሃገራት እየን። طيب، لعل السياسة الإريترية الخارجية نتاج لهذا التشابك بين الموقع وبين القدرات الذاتية. فهل نقدر نقول الموقع، موقع إريتريا، نقمة عليها؟ أصبح نقمة عليها. وبما أن نحن نتحدث عن العلاقات الإقليمية، فالموضوع غير منفك عن أدوار الدول الكبرى والنافذة. ما نلاحظه أن المتحكم الرئيسي في العلاقات الدولية هي المصالح الوطنية للدول القوية تحت غطاء الشرعية الدولية، ومسألة حقوق الإنسان أو الديمقراطيات أو الحريات أو العدالة أو المساواة كلها ليس لها معيار ثابت مطلق، وإنما بعيار رضا وسخط القوى الكبرى، لأن القانون الدولي أصلا من صناعة الأقوياء. كما نرى التهديد باستخدام القوة المميتة مثل ما كان في عهد بوش أو حاليا في عهد ترامب، يقول والله حنستخدم القوة المميتة، وكذلك الروس في أوكرانيا. واليوم نرى كذلك العربدة الإسرائيلية ضد جيرانها. كما أن هذه الدول هي المتحكمة في ترتيب عناصر القوة. እምበኣርከስ ኤርትራ ውፅኢት ናይዚ ወይ ፅልዋ ናይዚ ኩሉ ክንብሎ ዝፀናሕና ዘለዋ እዩ። ስለዚ ቦታ ናይ ኤርትራ ፀጋ ድዩ ኮይኑ፣ ንኤርትራ ከም ፀጋ ዶ ክንሪኦ ንኽእል ወይስ ቦታ እዚ ጂኦግራፊካዊ ኣቀማምጣ ከም ፀበባ ክንሪኦ ንኽእል? እዚ ብዓይኒ ረብሓ ክንርኢ እንከለና እቲ ኩሉ ኣብዚ ከባቢና እዚ ዝካየድ ቃልሲ ናይቶም ረብሓ ናይቶም ሓያላት ንምሕላው ዝግበር ቃልሲ እዩ። እቲ ኩሉ ካልእ ዝዝረበሉ ምእንቲ ሰላም፣ ምእንቲ ዴሞክራሲ፣ ምእንቲ መሰል ደቂ ሰባት ዝበሃል እዚ ዓይኒ ንምድፋን እንተዘኣ ዘይኮይኑ እቲ ብሓቂ ዝካየድ ነገራት ነቲ ረብሓኦም ንምሕላው ኢሉ እዩ። ስለዚ እቲ ኣህጉራዊ ሕጊ እውን እንተኾነ ውፅኢት ናይዞም ሓያላን ወይ ውፅኢት ናይ ድልየታት ናይዞም ሓያላን ስለ ዝኾነ፣ ስለዚ ኩሉ እቲ ዝዝረበሉ ኣህጉራዊ ሕጊ ረብሓ ናይ ኣሜሪካ ከምኡ እውን ረብሓ ናይ ሩስያ ከምኡ ናይ ካልኦት ነዚ መርኣያ ክኾነና ዝኽእል ዝኾነ ይኹን ንረብሕኦም ንምዕቃብን ንረብሕኦም ዝፃረርን ነገራት ክርኢ እንከለና ማለት መጠነ ሰፊሕ ዝኾነ ሓይሊ ናይ ምጥቃም ንርኢ። ኣሜሪካ ክትጥቀም ርኢናያ። ኣብዚ ሰዓት እዚ ሩስያ እውን ኣብ ኡክራንያ ትጥቀም ኣላ፣ ከምኡ እውን እስራኤላውያን ኣብ ልዕሊ ፍልስጤማውያን ይጥቀሙ ኣለዉ። ስለዚ እቲ ሓይሊ ናይቶም ሰብ ረብሓ ንምሕላው ዝግበር ሓይሊ እዩ። طيب، الدول الكبرى هي طبعا المتحكمة حتى في عناصر القوة، هي اللي تستغل اقتصاديا، تعمل استغلال اقتصادي للناس وتعمل الحصار الاقتصادي، وهي تحتكر التكنولوجيا، وهي اللي تملك التدخل العسكري في اللحظة اللي تريد، وهي تتحكم في الإعلام أو توجه المنظمات الدولية وتستخدمها. مع أن الشائع في إعلام الدول الكبرى كلها بأن هي تبشر بالسلام وكذا، لكنها في الواقع يعني هي كذلك اللي تنطلق منها القوى المميتة والحروب يعني، والتدخل في شؤون الدول والتهديد بالقوة. إذن هناك تناقض بين إعلام هذه الدول وواقعها في العلاقات الدولية، بل إن هذه القوى المهيمنة هي من يدفع الصراع بين الدول، بل الصراع داخل الدول. እምበኣር እተን ዓበይቲ ሃገራት እቲ ኩሉ ኣብ ኢድ፣ ኩሉ ውሳኔ ኣብ ኢደን እዩ፣ እቲ ኣብ ቁጽጽሮም እዩ፣ ኩሉ እቲ ሓይሊ ኣብ ቁጽጽሮም ኣሎ፣ እቲ ኣህጉራዊ ትካላት ኣብ ቁጽሮም እዩ፣ ከምኡ እውን ነቲ ኣህጉራዊ ትካላት ዝዝርዎ ንሳሎም እዮም። ቀታሊ ዝኾነ ሓይሊ እውን ኣብ ኢዶም እዩ ዘሎ። ስለዚ ዋላ እውን ኣብ ውሽጢ እተን ሃገራት ዝካየድ ቃልሲ ይኹን ወይ ዝካየድ ግርጭታት ወይ ምስሓባት እውን እዞም ብኣታቶም ዝተዘወረ እዩ። ኩሉ ኣብ ኢዶም እዩ። ከምቲ ዝተባህለ ቴክኖሎጂ ብኢዶም፣ ሓይሊ ብኢዶም፣ ቁጠባ ብኢዶም፣ እቲ ኣህጉራዊ ትካላት እውን ኣብ ኢዶም እዩ። ነዚ እቲ ቀታሊ ሓይሊ ዝጥቀምሉ እውን ንሳቶም እዮም። ስለዚ ኣብተን ውሽጥተን ሃገራት ዝካየድ ቃልሲ እውን ብኣታቶም ዝተዘወረን ብረብሕኦም ዝተመርሐን እዩ። طيب، إذا تحدثنا عن العلاقات الإقليمية، من حيث التعريف، الإقليم هو المستوى اللي ترتبط فيه الدول بعضها ببعض ارتباطا وثيقا أمنيا واقتصاديا. إذن الإقليمية هو تكثيف للتعاون السياسي والاقتصادي والأمني بين الدول المنتمية في منطقة جغرافية واحدة. وفي العصر الحاضر أصبحت العلاقات الدولية تهتم بالتعاون الإقليمي على رأس الأولويات الاستراتيجية التي ينبغي أن تتبعها الدول من أجل تحقيق مصالح وطنية، سواء كانت سياسية أو اقتصادية أو جيوستراتيجية، لأنه التجمعات الإقليمية ودون الإقليمية أصبحت تكتسب زخما باعتبارها الطريقة التي تتعاون بها الدول، وينبغي لها أن تتعاون من أجل تحقيق السلام والاستقرار والثروة والعدالة الاجتماعية. ዞባዊ ዝምድናታት እምበኣር ክንብል እንከለና፣ እቲ ምትእስሳር ኣብ መንጎ እተን ኣብቲ ዞባ ዝነብራ ቁጠባውን ፖለቲካውን ባህላውን ማሕበራውን ምትእስሳር እዩ። እዚ ኣህጉራዊ ዝምድናታት እውን እንተኾነ ንረብሕኡ ንኽብል ነዚ ኣህጉራዊ ዝምድና ብተገዳስነት፣ ነዚ ዞባዊ ዝምድናታት እዚ ብተገዳስነት ካብ ዝጥምቶን ብተገዳስነት ኣብኡ ካብ ዝዋሳእን እውን ኣብቲ ዞባን ከባቢ፣ ኣብቲ ዞባ እዩ። ስለዚ እቲ ዞባዊ ዝምድና ናይዞም ኣህጉራዊ ዝምድናታት እዚኣቶም ተጸላዊ እውን እዩ። طيب، بعدين يقسمون العالم إلى مجتمعات أمنية. الدارسين لعلم العلاقات الخارجية يقسمون العالم إلى مجتمعات أمنية إقليمية، يعني، ثم توزيع القوة داخل هذه المنطقة المحددة والإقليم المعين. فقد تكون هناك دولة مهيمنة على مناطقها، ولكنها بشرط، وهو أنه حصولها على غطاء من دول كبرى. حتى تكون هذه الدولة مهيمنة، تحتاج إلى غطاء من دول كبرى، أو سكوت هذه الدول عما تقدم به، عما تقوم به هذه القوى. يعني، الآن لو عايز أي دولة مثلا مثل إسرائيل تتحرك في الإقليم، الدول اللي عاملة لها غطاء لا، يعني، لا تتحدث عنها كثيرا. إثيوبيا عندما كانت تتصرف اتجاه الصومال أو اتجاه إريتريا أو كذا، كذلك ما كان حد يتناولها من الدول الكبرى اللي هي تحاول أن تعمل لها غطاء سياسي. خصائص الدولة حتى تصبح دولة، تصبح قوة إقليمية، تحتاج إلى عدد من الخصائص. يعني مثلا يجب أن تتمتع، كده أكتفي ولا أواصل؟ لا، لحظة، بعدين تواصل. ኣብዚ ሕጂ እተን ኣህጉራውያን ወይ ሓያላን ሃገራት ነቲ ቦታ ኣብቲ ዞባዊ፣ ነተን ሃገራት ብዞባዊ ጸጥታዊ ሃገራት ይመቓቕልወን። ንሳተን ድማ ኣብቲ ከባቢአን ሓያላት ወይ እውን መራሕቲ ወይ እውን ጸለውቲ ኮይነን ኣብቲ ሃገረን ይንቀሳቐሳ። ግን እዘን ሃገራት እዚኣተን ኣብ ብዘይካ ሽፋን ወይ ብዘይካ ሽፋን ናይተን ሓያላን ሃገራት ክገብርኦ ዝኽእላ ነገር የለን። እስራኤል እንተ ደኣ ወሲድና ሽፋን ናይ ኣሜሪካ የድልያ ነዚ ኩሉ ክትገብሮ እትኽእል። ከምኡ እውን ኢትዮጵያ ናይቲ ዞባ ሓያል ወይ ናይዚ ቀርኒ ኣፍሪቃ ሓያል ወይ መራሒት ኮይና ኣብ ትንቀሳቐሰሉ ዝነበረት እዋን እውን ከምኡ ልክዕ ናይ እተን ርእሰ ሓያላን ዝኾና ሃገራት ሽፋንን ተፈላጥነት ነዚ ነገራት እዚ ንክትገብር የድልያ ማለት እዩ። ስለዚ ብከምዚ መቃቂለን ከዓ እየን ዝሰርሓ እተን ሓያላን ሃገራት በተን ናይ ዞባውያን ሓያላን ኢለን ዘቐመጠን ሃገራት ከመይ ገይረን ከም ዝሰርሓ ነዚ ንምግባር ክህልወን ዘለዎ ባህርያት ኣሎ፣ ክህልወን ዘለዎ ባህርያት ኣሎ። تفضل. طيب، واحد، يجب أن تتمتع هذه الدولة حتى تكون قوة إقليمية فاعلة، أن تتمتع بتفوق على جيرانها من حيث قدراتها الأساسية، وتقاس القدرات بالحجم الديموغرافي والقدرة الاقتصادية والقوة العسكرية. اثنين، يجب أن يكون هناك تفاوت في توزيع السلطة، مما يسمح لها لهذه الدولة بممارسة نفوذها على المنطقة. ثلاثة، يجب أن تكون لديها طموحات سياسية للهيمنة على جيرانها، أو على الأقل أن تكون قائدة في الشؤون الإقليمية إذا تعذر تحقيق الهيمنة. وبهذا التفسير فإثيوبيا تعتبر قوة إقليمية في المنطقة. ካብቲ እተን ዞባውያን ሓይልታት ክህልወን ዘለዎ ባህርያት ከም ዞባዊ ሓይልታት ክኾንያ ካብተን ኣብቲ ከባቢአን ዘለዋ ሃገራት ጸብለልታ ዘለወን ክኸውን፣ እዚ ጸብለልታ እዚ ድማ ኣብ ዲሞግራፊያዊ፣ ኣብ ቁጠባዊን ኣብ ወተሃደራዊ ሓይልን ጸብለልታ ዘለዋ ክትከውን ኣለዋ። ከምኡ እውን ጥሙሕ ናይ ምግባት ወይ ሃረርታ ወይ ድልየት ናይ ምግባት ወይ እውን ኣብቲ ቦታ እቲ ጎብለል ኮይንካ ናይ ምርኣይ ሃረርታ ዘለዋ ክኸውን ኣለዎ። ስለዚ እዚ ባህርያት እዚ ክትውንን ኣለዋ እታ ብዞባዊ ሓይሊ ተመሪፃ ከም ናይቲ ቦታ ዞባዊ ሓይሊ ምስቶም ሓያላት ተሓባቢራ እትሰርሕ ሃገር። እዚ እዩ እቲ ክህልዋ ዘለዎ ባህርያት። إثيوبيا بهذا التفسير تعتبر قوة إقليمية. واصل، ما مشكلة. በዚ መዐቀኒ እዚ ኢትዮጵያ ሓንቲ ካብተን ዞባውያን ሓይልታት እያ። أيوة. فإثيوبيا تتمتع طبعا في التصنيف بأن هي قوة محورية أول في المنطقة، بعدين عدد سكانها يتجاوز ال125 مليون نسمة، ولديها أكبر جيش في المنطقة، وقد يكون هو الأفضل تجهيزا وتسليحا، وعندها أكبر اقتصاد في المنطقة، ومواردها المائية الوفيرة، وكونها منطقة تواجد المنظمات الدولية والإقليمية، كما تحظى دائما بالغطاء الدولي أفضل من جيرانها، كما أن لإثيوبيا طموح واضح لقيادة القرن الإفريقي. ኢትዮጵያ ካብቲ ዞባዊ ሓይሊ ዝገብራ ሓደ ዓቕሚ፣ ብዝሒ ህዝባ 125 ሚልዮን ዝበጽሕ እዩ። ዝዓበየ ወተሃደራውን ዘመናዊ ዕጥቅን ዘለዎ ኣለዋ። ዓብዪ ቁጠባ ኣለዋ። ከምኡ እውን ማያዊ ሃብቲ ኣብ ርእሲ ምህላዋ ካልኦት ነቲ ኣህጉራዊ ኣብያተ ጽሕፈት ናይ እውን እተእንግድ ወይ እያ። ስለዚ እዚ ኩሉ ንኢትዮጵያ ሓንቲ ካብተን ኣብቲ ዞባ መራሒት ናይቲ ዞባ ይገብራ። وإذا كان هناك يعني ما يعيق إثيوبيا من أن تكون هي القوة الأساسية والقائدة، ما يعيقها هو واحد، أو قول ما يعيقها علاقاتها المضطربة مع جيرانها، يعني هي ما في علاقات سوية مع كل الدول. وثانيا مشاكلها الداخلية وارتفاع مستويات الفقر والصراع العرقي وانعدام الأمن بكل تجلياته، كذلك هذا معيق وربما يقوض التسليم لها بالقيادة. والبعض يضيف من معوقات قيادة إثيوبيا للمنطقة كونها دولة حبيسة. تفضلوا. ኡስታዝ ግርማይ። ኣህጉራዊ ሓይሊ ናይ ምዃን ዝጽግማ ነገር እንተ ደኣ ኣልዩ፣ ንምጥቃሶም ዝኣክል፣ ሓደ ምስ ጎረባብታ ጽቡቕ ዝምድና ዘይምህላዋ፣ ካልኣይ ውሽጣዊ ሽግራት ምህላው። ውሽጣዊ ሽግራት ክንብል እንከለና ዘይምርግጋእን ጥምየትን፣ ኣብ ሰላም ዘይምህላውን፣ ናይ ውሽጢ ሰላም ዘይምህላውን ክኸውን እንከሎ፣ ካልእ ምስዚ ተተሓሒዙ ዝመጽእ ጉዳይ ድማ ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ዘይብላ ምዃኑ እዩ። طيب، طبعا علماء السياسة ربطوا بين التنمية الداخلية وبين مستوى العلاقات الدولية والإقليمية. فالدولة الفاشلة هي من تعجز عن تلبية احتياجات شعبها، وتعجز في الوقت ذاته عن خلق علاقات متوازنة مع محيطها والعالم. ووجود دولة بين جيران أكبر منها ودودين، يعني طيبين، وبين وجودها في جيران أكبر يشكلون حجم وتهديد لها، تختلف العلاقات الإقليمية في هذا الوضع. ካልእ እውን ምስቲ ከም ኣህጉራዊ ሓይሊ ኮይና ክትቀርብ እቲ ውሽጣዊ ዕብየት እዩ። እዚ ውሽጣዊ ዕብየት እዚ ኣብ ዘይተረጋግኣሉ፣ እዚ ውሽጣዊ ዕብየት እዚ እውን ኣብ መሰናኽል ኣብ ዝህልወሉ፣ ከምኡ እውን ምስቲ ከባቢኣ ዘሎ ሰፊሕ ወይ ዓቢ ህዝቢ ምስኡ ጽቡቕ ዝምድና ምስኡ ዘይምህላው፣ እዚ ካብቲ ዓንቃፊን ካብቲ ከም ዞባዊ ሓይሊ ነዚ ውክልና እዚ ንምርካብ ካብ ዝዕንቅፍዋ ነገራት እውን እዚኣቶም እዮም። طيب، تصنيف إريتريا بين الدول. تصنف إريتريا يعني بعيدة على كل، بغض النظر عن المعايير الأمريكية، يعني وهي متقلبة طبعا. أين يمكن أن نضع إريتريا اليوم في تصنيفات الدول؟ بالتأكيد ليست من دول الرفاهية. فهناك من يصنفها بأن دولة شابة ذات تاريخ وثقافة نضالية عريقة، ومن يعجب باعتمادها على ذاتها، ومن يطلق عليها الدولة المستقرة في محيط مضطرب، والدولة المستقلة بمعنى الكلمة المستعصية على الخضوع للإملاءات لمصالح القوى الأجنبية، أو الدولة التي تغلبت على التحديات الراهنة، ومن يقول أنها تمثل ركيزة استقرار بجيشها وحكومتها شديدة المركزية وحكم الحزب الواحد. ኤርትራ ኣብ ኣህጉራዊ፣ ከም ሃገር ኣበየናይ መደብ ክንምድባ ንኽእል? ዋላ እኳ እቲ ተጋላባጢ ናይ በዓል ኣሜሪካ ናይ ምምዳብ ገዲፍና፣ ኤርትራ ሓንቲ ንኡስ ዕድመ ዘለዋ፣ ጌና ንቕድሚት ክረአ ዝኽእል ናታ ምዕብልና ኢልካ ክትቐምጥ እንከለኻ፣ ግን ከኣ ኣብቲ ከባቢኣ ኣብዚ ብጣዕሚ ርግኣት ዘይብሉ ከባቢ፣ ዝኾነ ይኹን ናይ ውሽጢ ጸገማታ ዘይረአየላ፣ ንኹሉ ነገራታ እውን እትብድህ፣ ዘለዋ ጸላኢ፣ ዘለዋ ወተሃደራት እውን ኣብ ርጉእ ዝበለ ኩነታት ወተሃደራታ ሒዛ ተብል፣ ከምኡ እውን ናይ ዝኾነ ይኹን ብደገ ንዝመጽእ ተጽዕኖ ከይተቐበለት፣ ናጽነት፣ ናይ ውሳኔኣ ናጽነት እትውንን ኢልካ ክቕመጥ ይከኣል። طيب، وبالمقابل هناك من يؤطرها في إحدى التوصيفات المتعارف عليها من الدولة المثيرة للقلق، أو الخارجة عن القانون، أو الدولة المنبوذة، أو المارقة، أو الدولة الفاشلة، أو الدولة البوليسية، وكوريا الشمالية الإفريقية. وهي صفات تطلق طبعا على الدول التي تعجز عن القيام بوظائفها الطبيعية داخليا وحول محيطها. እዚ ዝጥቀስ ዘሎ እቲ እዩ ዘይኮነ፣ ከም ዝርድኦ ዘለኹ፣ ገሊኦም ኣቐድም ኣቢለና ዝጠቐስናዮም፣ ገሊኦም በዚ መልክዕ እዚ ይገልጽዋ ማለት እዩ። ካልኦት ድማ ብኻልእ መልክዕ ይምድብዋ። ንሶም ከኣ ካብ ሕጊ ዝወፀት፣ ንኣህጉራዊ ብዝኾነ ሕጊ ዘይትምእዘዝ፣ ኣብቲ ቦታቲ ሽግር ፈጣሪት፣ ዝወደቐት ደውላ እትውንን፣ ከምኡ እውን ዝኾነ ይኹን ንናይ ውሽጢ ዕብየትን ንናይ ውሽጣ ምዕብልናን ዝኾነ ይኹን ግቡኣ ዘይተማልእ ሃገር ኢሎም ከዓ ይገልፅዋ። طيب. ይምድብዋ። تمام. طيب، إريتريا بعد 34 عام من الاستقلال، تظل إريتريا من حيث التنمية الاقتصادية في مؤخرة الدول. نحن ذاتنا إذا عايزين نوصف، نحن الآن كمعارضة إريترية أو حتى أي إريتريا، من حيث التنمية الاقتصادية في مؤخرة الدول، ومن حيث الحريات لا تزال سجنا مفتوحا، وقد يئس الشعب وخاصة الشباب، فاضطر إلى مغادرتها، يعني من الناحية السياسية. ومن الناحية السياسية طبعا حاول النظام أن يسوق نفسه ويلوي عنق الحقيقة بأن نظام الحزب الواحد هو الصيغة المثلى والصيغة الأفضل للحكم، لأنه في رأيه هذه توحد الشعب، وموضوع الانتخابات هي قضية ملهاة غربية، يعني تتدخل الدول الغربية عبر الانتخابات حتى تقسم الشعب إلى طوائف وأحزاب وقبائل وكذا. وكان من المفترض أن تكون علاقات إريتريا علاقات سوية، وهذا العلاقات كان من المفترض أن يكون لها كذلك مردود طيب على حياة الشعب والمواطن، يعني، وتضمن للمواطن العادي الحد المعقول من الأمن الغذائي كحق إنساني ووطني. ويعني لأن العلاقات القوية من المفترض تنعكس في رفاهية الأفراد ورفاهية المجتمع، والعلاقات الإقليمية إذا ما استطاعت أن توفر هذه الرفاهية وهذه، فما الفائدة منها أنت أن تتواصل وتعقد الاتفاقات والصفقات يعني؟ ኤርትራ ኣብዚ ውሽጢ ናይ 34 ናጽነት ዕድሚኣ፣ ኣብ ዝደሓራ ሃገራት ብቁጠባን ከምኡ እውን ብሓርነት እንተ ደኣ ርኢና ድማ ሓንቲ ዓባይ ቤት ማእሰርቲ ናይ ህዝባ፣ ህዝባ ዝሃድመላ ሃገር እያ። ከምኡ እቲ ስርዓት ብኣንጻሩ ግን፣ ኣነ ዝሓሽኩ ስርዓት እየ። ሓደ ሰልፊ እቲ ንሓደ ሃገር ብጣዕሚ ጠቓምን ንጸጥትኡ ይኹን ንዕብየቱ ከረጋግጽ ዝኽእል፣ ኣብዝሓ ሰልፊ ዘይኮነ ሓደ ሰልፊ ምዃኑ ኢሉ ብኡ ብዙሕ ክምካሕን ብዛዕባኡ ብዙሕ ክዛረብ ይርእን። ካብኡ ሓሊፉ ንገዛእ ርእሱ እቲ ጉዳይ ናይ ደሞክራሲ ጉዳይ ናይ ፈንጠዛን ጉዳይ ናይ ምቅያሕን እምበር ኣድላይነት ዘለዎ ነገራት ኣይኮነን ይብል። ኣብ ዝምድናታቱ ኣወንታዊ ዝምድና ክህልዋ ነይርዋ፣ ይግባእ ነይሩ። ከምኡ እውን ዝኾነ ይኹን ዝምድና እንተደሃልዩ እውን ኣብቲ ናይቲ ህዝቢ ናብራ፣ ኣብቲ ናይቲ ህዝቢ ዕብየት፣ ኣብቲ ናይቲ ህዝቢ ጥዕና ይኹን ውሕስነት መግቢ ይኹን ብዝኾነ መልክዑ ዘረጋግጽ ስለ ዘይኮነ ወይ ብዝኾነ መልክዑ እውን ነዚ ኣብ ግብሪ ዘውዕል ስለ ዘይኮነ፣ ዝኾነ ይኹን ዝምድና ይሃሉ፣ ነዚ እንተ ደኣ ዘየረጋግጽ ኮይኑ፣ ውሕስና መግቢ፣ ጽቡቕ ናብራ፣ ጥዕና፣ ዝሓሸ ኩነታት መነባብሮ ዘየረጋግጽ እንተ ደኣ ኮይኑ፣ እዚ ዝምድናታት እዚ ዝምድና ኢልካ ክትቆጽሮ ኣይትኽእልን፣ ዝኾነ ይኹን ጥቕሚ እውን ዘይብሉ ዝምድና እዩ። طيب، أنا ما أريد أن أشغلكم بالأرقام حول الاستثمارات في إريتريا وبالمقابل في الدول الأخرى المجاورة، حاجة فرق كبير جدا جدا، ولا الدخل وكذا. لكن عندما نرى إنه دولة عايز تحسن وضعها الاقتصادي، ثم بعد ذلك تقفل الباب أمام السواح أو السياح، وتقفل أمام الدبلوماسيين أن هم يتحركوا كما يشاءون، أو على المنظمات. يعني أنت من أسمرة لا تستطيع أن تطلع 10 كيلومتر إلا بتصريح، والتصريح قد يأخذ منك، لازم تأخذه قبل 10 أيام. فهذا أكيد أي سائح، وهي طبعا السياحة الدول هي مصدر للعملة الصعبة. فمثل هذا النظام اللي ما يعرف حتى كيف يستطيع أن يتحصل يعني على العملة الصعبة بوسائل أفضل ووسائل ما مكلفة، فأكيد هو عاجز يعني. مرة واحد من الصحفيين الأوروبيين يقول إنه واحد من الدبلوماسيين قال له: "نحن إريتريا دي ما نطالبها بأن تكون دولة مثالية ويكون عندها انتخابات وكذا، فقط لو طبقت الإصلاحات الاقتصادية الصينية"، يعني بما أنه سياس أصلا درس هناك، "لو طبق الإصلاحات الاقتصادية الصينية لازدهرت البلد، لأن هذا البلد فيها خيرات واسعة وفيها شعب فاعل وفيها يعني عدد السكان أقل، فكانت فعلا ستكون مثل سنغافورة". هذا رأي لأحد الدبلوماسيين الغربيين وهو يتحدث عن إريتريا. ኣብ ወፍሪ ብዙሕ ክዛረብ ኣይደልን። ምስ ጎረባብቲ ሃገራት ብምውድዳር ኣብ ወፍሪ ዝኾነ ይኹን ዝዝከር ወፍሪ ኣሎ ኢልካ፣ እዚ ተገይሩ ኢልካ ክዝረብ ኣይከኣልን። ንገዛእ ርእሱ ኣብቲ ሃገር ናይ ዝኾነ ይኹን ምንቅስቓስ ናይ ወፃእተኛታት ዝተሓፅረ እዩ። ሓደ ዲፕሎማት ካብ ሓደ ቦታ ናብ ሓደ ቦታ ንክኸይድ ንገዛእ ርእሱ ብፍቓድ፣ እቲ ፍቓድ ናይ ምርካቡ እውን ነዊሕ ግዜ ይወስድ። ከምኡ እውን ናይ በፃሕቲ ናይ ቱሪዝም፣ ሎሚ ቱሪስት ኣብ ሃገር ምብፃሕ ዝፍፅሙ፣ ንምብፃሕ ዝመፁ ዝህሉ፣ እዚ ምስ ናይ ወፃኢ ሸርፊ ዝተተሓሓዘ እዩ። ናይ ብዙሓት ሃገራት እውን ካብዚ ናይ ምብፃሕ እዚ ዝኣቱ ሸርፊ ኣብቲ ሃገር እቲ፣ ኣብቲ ዕብየት ናይቲ ሃገር እቲ ዘንፀባርቕ እዩ። ኣብ ኤርትራ ዝኾነ ይኹን ንበፃሕቲ ፍቑድ ኣይኮነን። ስለዚ እዚ ኩሉ ብምርኣይ ሓደ ዲፕሎማሲ ካብ ኤርትራ እንሓቶስ ኤርትራ ደሞክራሲያዊ ለውጢ ወይ ደሞክራሲያዊ ኣገባብ ስርዓት ንክትተክል እዚ ኣይኮነን እትሓታ ንኤርትራ። ንኤርትራ ዋላ እውን ነዚ ናይ ቻይና ዝመስል ናይ ቁጠባ ፅገና፣ ከምቲ ንሱ ኣብ ቻይና ዝተማህሮ ናይ ፅገናዊ ዝኾነ ናይ ቁጠባ ምንቅስቃሳት እንተዘካየድ ህዝቢ ኤርትራ ሰራሕተኛ ህዝቢ፣ ፃዕረኛ ህዝቢ፣ ፋሕቲሩ ዝበፅሕ፣ ብፅፍሩ ክነብር ዝኽእል ህዝቢ ስለ ዝኾነ፣ ዓብዪ ናይ ቁጠባ ለውጢ ምተራእየ ነይሩ። ስለዚ ካብዚ መንግስቲ ዝጥለብ እዚ እምበር እቲ ዲሞክራሲያዊ ስርዓት ናይ ምትካልሲ ይፅናሕ ኢሉ ተዛሪቡ እዩ። علاقة إريتريا الإقليمية منذ الاستقلال وإلى الآن يعني اتسمت بالتوتر والصراع. دخلت إريتريا عدة حروب مع كل جوارها، لم تستثنى أحد. وعندما كانت تدخل الحروب وحتى هذا اللحظة تستغل الشعور الوطني العارم للشعب الإريتري، يقول: "والله هذا حريتكم جاءت بالدم، والآن في من يريد أن يعتدي عليها أو أن يعني يتغول عليها" وهكذا. فلذا استغلت هذا الشعور الوطني ودخلت في هذه الحروب، ولا تزال تحاول تصنع الحروب يعني. وما كانت علاقتها طبيعية إلا في النادر يعني. ومش هذا بس فقط مع الجوار، حتى مع الدول الأخرى والدول الكبرى العلاقة غير طبيعية. وعلاقتها كذلك مع الجهات المانحة مشكلة، مع الوكالات الدولية مشكلة، المنظمات المعنية بحقوق الإنسان مشكلة. فلذا الجميع يعني يصنفها كدولة مزعزعة لاستقرار منطقة القرن الإفريقي. ዞባዊ ዝምድና ኤርትራ ብወጥሪ እዩ ዝልለ። ምስ ኩሎም እቶም ኣብቲ ከባቢኣ ዝነብሩ መንግስታትን ኣህዛብን ኣብ ወጥሪ ዝኣተወት እያ። ምስ ኩሎም ዘይተሰሓሓበት፣ ምስ ኩሎም ግን ኣብ ውግእ ዘይኣተወትሉ የለን። ስለዚ ነዚ ድማ ነቲ ሓያል ኣህጉራዊ ስምዒት ናይ ኤርትራውያን መዝሚዛ፣ እዚ ብዓብዪ ፃዕሪ ብብዙሕ መስዋእቲ ዝተረኽበ ናፅነት እዚ ኣብ ሽግር ይኣቱ ኣሎ ብምባል ኣብቲ ወጥሪ እቲ ከም ዝኣቱ ትገብሮ ንህዝቢ ኤርትራ። ስለዚ ኣብ ስምዒት ናይ ኤርትራውያንን ናጽነቶምን ዘለዎ ክብርን ናጽነቶም ዘለዎም ሓያል ናይ ምክልኻል መንፈስን እዚ ኩሉ ግዜ እያ ትምዝምዞ። ስለዚ ነቲ ዘሎ ወጥሪ በዚ ትጥቀመሉ ማለት እዩ። ስጋብ ሕጂ እውን እዚ ናይ ወጥሪ ወይ ምስሕሓባት ምስቲ ኣብ ከባቢኣ ዘሎ ዝተፈላለየ መንግስታት ይቕጽል ኣሎ። እቲ ምስሕሓባት ምስ ጎረባብቲ ሃገራት ጥራሕ ዘብቅዕ ዘይኮነ፣ ከውንኡ እውን ዝኸይድ ምስ ጎረባብቲ ሃገራት ጥራይ እዩ ኢልካ ክዝረብ ኣይከኣልን። ምስ ዝተፈላለያ ሃገራት ናይ ቀረባን ናይ ርሑቕን፣ ሓያላን ይኹና ዘይሓያላን፣ ምስ ኩሉ እዩ። ስለዚ ከምኡ እውን ምስ ለገስቲ ሃገራት፣ ምስ ኣህጉራዊ ትካላት፣ ምስዚ ኩሉ ሰናይ ዝኾነ ዝምድና ዘይብላ ሃገር እያ። طيب، وهي دخلت إما حروب مباشرة أو حروب بالوكالة، وهذا الوضع يعني وضعها في عزلة دبلوماسية وخنقها اقتصاديا وسياسيا، وفعلا كذلك يعني تعرضت لعقوبات من الدول ومن المنظمات. هي للأسف وهي تصارع وتدخل في هذا الصراع حتى ما استفادت من المنافسات الدولية بين الدول الكبرى كالصين والروس لمنع فرض العقوبات عليها. يعني نعرف أن الدول تتكي على دولة كبيرة. هم كل العقوبات اللي كانت تتم قبل 2018 الجميع كان يوافق عليها، دلالة على أن كانت الدبلوماسية الإريترية مندحرة وغير فاعلة، وإلا كانت حتكسب جزء من الدول الكبرى لتتخذ حق الفيتو، يعني كما حدث مؤخرا. ኣብቲ ዝተካይዶ ውግኣት ገሊኡ ብውክልና ዝካየድ ውግኣት ክኸውን ከሎ ገሊኡ ብቐጥታ እዩ። ስለዚ እዚ ተግባራት እዚ ድማ ኣደዳ ተነጽሎን እገዳን ካብ ብዙሓት ሃገራትን ኣህጉራዊ ትካላትን ገይርዎ። እቲ ዘገርም ዋላ ሓደ ዓርኪ ዘይምህላዋ እዩ። ምክንያቱ እቲ እገዳ ክግበር እንከሎ ኩለን እተን ነቲ እገዳቲ ዋላ ብናይ ቪቶ ድምፂ ክከላኸላላ ዝኽእላ ሃገራት ምስ ሓደ ተፃሊኣ፣ ምስ ሓደ እውን ኣይተፀግዐትን። ኩለን እተን ሃገራት ብሓደ ድምፂ ነቲ እገዳ ምፅዳቕን እዚ እቲ ዘለዋ ኣህጉራዊ ዝምድና ፍሹል ኣህጉራዊ ዝምድናን ኣሎ ኢልካ ክዝረበሉ ዘይከኣል ኣህጉራዊ ዝምድናን ምዃኑ እዩ ዘብርህ። ስለዚ ምስዚ ኩሉ ምስሕሓባትን ኣብ ዝኾነ ይኹን ተፀጊዓ ዝኾነ ይኹን ረብሓ ከተጥርን ክትረክብን ዘይከኣለት ሃገር እያ። وكانت علاقاتها دائما سطحية وعابرة، والتحالفات اللي تعملها تحالفات غير استراتيجية. لكن حاولت تدارك الموضوع ده بعد 2018، الوضع هذا حاولت تداركه. وللأسف إنه من الفهم العقيم للدبلوماسية أن تتوقع إريتريا من الدول الكبرى أن تكون محايدة. الدول الكبرى ما ممكن تكون محايدة، جاية لمصالحها، فترى مصالحها أين؟ فكان من المفترض يكون تنتزع إريتريا، يعني بدل هذه الدول تميل إلى إثيوبيا، لو استطاعت أن تتعامل معها بإيجابية لصالحها كانت حتسحبها لاتجاهها، يعني بصورة معقولة. إريتريا حتى وقت ما تتحرك لاتخاذ حليف تتحرك في الاتجاه الخطأ. مثلا في 2018، يعني اختلفت مع السعودية، على طول اتجهت إلى إيران، وفي نفس الوقت عايزة تحتفظ بعلاقتها مع إسرائيل، وتعرف أن هذه المنطقة منطقة يعني أمريكا هي اللي تسيطر عليها وتوجهها، وإسرائيل وأمريكا شيء واحد يعني. فإذا هي ما استطاعت، حاولت أن تلعب لعبة مزدوجة، لكن لا يمكن لدولة صغيرة مثل إريتريا ما تكونت تكوين كامل أن هي تلعب لعبة مزدوجة، لأنه ناشئة وبعدين محدودة القدرات. ኩሉ ዝምድናኣ ብመጽናዕቲ ወይ ዕሙቕ ዝበለ ኣይኮነን። ላዕሊ ላዕሊ እዩ እቲ ዝምድናታት ንገዛእ ርእሱ። ናይ ነዊሕ ራእይን ናይ ነዊሕ ስትራቴጂካዊ ጠመተ ዘለዎ ዝምድናታት እውን ኣይኮነን። ሎሚ ምስዚ ነይርካ ጽባሕ ምስቲ ትኸውን። ከምኡ እውን እቶም ኩሎም ምስ ኢትዮጵያ ኣብ ጸገም ኣብ እትህልወሉ እቶም ኩሎም ናብ ኢትዮጵያ ገጾም ዝዛዝዉ ዝተፈላለዩ ሓይልታት ብዘለዋ ኣቀማምጣን ብዘለዋ ስትራቴጂካዊ ቦታን ሰናይ ዝኾነ ዝምድና ናይ ምፍጣር ክእለት ነይርዋ፣ ዲፕሎማቲካዊ ክእለት ነይሩ እንተዝኸውን እዞም ሓይልታት እዚኣቶም ወይ እዞም መንግስታት እዚኣቶም ኣብ ጎና መሰለፈቶም ነይራ። ኮይኑ ግን ኣይተኻእለን፣ ኣይተገብረን። ዝምድና ክትገብር ኣብ ትንቀሳቐሰሉ እዋን እውን ምርጫኣ ኩሉ ግዜ ግጉይ ምርጫ እዩ። ምስ ድርብ ዝኾነ ዝምድና ክትገብር ትደሊ። እዚ ክገብራ ዝኽእላ፣ ድርብ ዝኾነ ዝምድና ክገብራ ዝኽእላ፣ ብዕድመ ከምዚ ዕድመ ናይ ኤርትራ ዘለወን ጌና እግረን ኣጠጢሑ ዘይረገጸ ዘይኮነ፣ ብዙሕ ረብሓዊ ምትእስሳር ምስ ብዙሕ ሸነኻት ዘለወን ከምዚኦም ዓይነት መንግስታት እዮም ከምኡ ክገብሩ ዝኽእሉ። ስለዚ ነዚ ንምርኣያ ክኾነና ዝኽእል ምስ ስዑዲ ዓረብ ኣብ ዝተጻርአትሉ እዋን ከይዳ ምስ ኢራን ዝምድና ትገብር፣ ምስ ኢራን ዝምድና ገይራ ከዓ እንደገና ከዓ ዝምድና ምስ እስራኤል ክህልዋ ከዓ ትደሊ። ስለዚ እዚ ዓይነት ጸወታ እዚ ከጻውት ዝኽእል ዓቕምን የብላን። ስለዚ እቲ ምርጫ ቅኑዕ ምርጫ ክኸውን ኣለዎ። ምስ መን ተመሓዚኻ ኣንጻር መን ትኸውን ወይ ምስ መን ተመሓዚኻ እንታይ ትኸስብ ዝብል ካብ ከምዚ ዓይነት ዝነቐለ ራእይ ዘለዎን ስትራቴጂካዊ ዕምቆት ዘለዎን ዝምድና ኣይኮነን ትገብሮ። መዓልታዊ ዝምድናታት እዩ። ሎሚ ምስዚ ጽባሕ ምስቲ። ስለዚ እዚ ዓይነት ዝምድናታት ብምዃኑ ድማ ካብቲ ዝግበር ዝምድናታት ህዝቢ ኤርትራ ይኹን ኤርትራ ዝኾነ ይኹን ረብሓ ክትረብሕ ዘይምኽኣላ ከዓ ምኽንያታቱ እዚ እዩ። طيب، ونفس الحالة حصلت عندما قطعت علاقتها بقطر أيام أزمة الخليج. نشوف إثيوبيا ما قطعت العلاقة، جيبوتي تلاعبت، يعني خفضت التمثيل، إريتريا قطعته بدون مقابل. يعني هذه الأحوال كلها جعلت إريتريا على المستوى الإقليمي وعلى المستوى الدولي في علاقات أقل وظرف أصعب. ولكن ما استطاعت أن تتجاوز العقوبات اللي نزلت عليها، لأنه ما كان عندها علاقات لجهة تسعى عشان ترفع عنها العقوبات إلا بعدما رجعت العلاقة مع إثيوبيا في 2018. فلو كان عندها علاقات طبيعية كانت حتسعى لرفع هذه العقوبات عنها. أظن يكفي كده. ኦኬ። ከምኡ እውን ቀጺሉ ኣብቲ ኣብ መንጎ ሃገራት ወሽመጥ ዓረብ ዝተራእየ ምስሕሓብ ቀጠር ምስ ስዑዲ ዓረብ፣ ምስ ኢማራት፣ ኤርትራ ብቐጥታ ዝምድናኣ ምስ ቀጠር ቆሪጻ ብዘይ ዝኾነ ይኹን ዋጋ ካብተን ካልኦት ኣንጻር ቀጠር፣ ማለት ምስ ቀጠር ጸገም ዝነበረት ሃገራት ስዑድያ ይኹን ወይ ሕቡራት ዓረብ ኢማራት ዝኾነ ይኹን ዋጋ ከይከፈልኣ ዝምድና ኣቋሪጻ። ብኣንጻሩ ኢትዮጵያውያን ዝምድንኦም ኣየቋረጹን። ጅቡታውያን እውን ቁሩብ እቲ ዲፕሎማስያዊ ኣወኻኽልኦም ኣውሕድ ኣቢሎሞ። ስለዚ ኤርትራ ግን ብቐጥታ ኣብቲ ናይ ምቑራጽ እንታይ እዩ። ስለዚ እዚ ስለ ዝኾነ ከምዚ ዓይነት ገለባጠ ዝምድናታት ስለ ዘለዋ እውን ኣብቲ ኩሉ ናይ እገዳ ኣብ ልዕሊኣ፣ ኣብ ልዕሊ ኤርትራ ኣብዚ ተወሰነሉ እዋን ነዚ እገዳ እዚ ንምልዓል ዝኾነ ይኹን ዝተሓባበር ወይ ዝደናገጽ ወይ እውን ምስ ኤርትራ ደው ዝብል ዝኾነ ይኹን መንግስቲ ወይ ዝኾነ ይኹን ሓይሊ ኣይተራእየን። እቲ እገዳ እውን ግዜኡ በሊዑ ድሕሪ እቲ ናይ 2018 ምስ ኢትዮጵያ ብዝገበርዎ ዕርቂ ወይ ዝምድና ክለዓል ክኢሉ። في الناس ممكن تتساءل ما هي الأسباب اللي أقعدت الدبلوماسية الإريترية عن الأداء الجيد؟ إيش المشكلة؟ وين مشكلة إريتريا؟ نقدر نقول أولا لا يمكن أن كل المشكلات نعزيها أو نرجعها، كل الإخفاقات على الدبلوماسية الإريترية. يعني في إريتريا أصلا الدولة الوليدة اللي وضعها الله في، وضعها قدرها بأن تكون في هذه البقعة من الأرض واجهت طموحات دول إقليمية وازنة مثل إثيوبيا والسودان. هذه الدول عريقة ولها دبلوماسية عريقة وكفاءات وقدرات من سنوات، إضافة إلى التنافس الدولي في المنطقة. يعني هذا التنافس يحتاج إلى دولة وازنة، وإريتريا يعني لحمها أو زي ما يقول عظمها كان طري، عظمها كان طري، ولذا ما استطاعت أن تصمد قويا بقوة يعني في الصراع. هذه الدول اللي هي تتصارع على الموارد وعلى الموقع وعلى الثروات. فيعني هذا الوضع حمل الدبلوماسية الإريترية فوق طاقتها، وضع الدولي، وضع الدول الوازنة مثل السودان وإثيوبيا والقدرات اللي فيها، وقدرات إريتريا ذاتها، لأنه كدولة ناشئة وبادئة. እንታይ እዩ እቲ ሽግር? እቲ ዲፕሎማስያዊ ናይ ኤርትራ ዲፕሎማሲ ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ከውድቆ ዝኸኣለ እንታይ ኢልና ክንሓተት? ናይ ኤርትራ ጥራይ እውን ከነሰክሞ ኣይንኽእል። ቀዳማይ ነገር ዕድል ኮይኑ ወይ እቲ ጂኦግራፊ ዝዓደላ ዕድል ኣብ ሓደ ታህዋሳውን ኣገዳስን ቦታ ብምዃና እውን ኣብ ሚዛን እውን ኣብ መንጎ ክልተ ምስኦም ብሚዛን ነገር ክትወዳደሮም ኣብ ዘይትኽእል ኣብ መንጎ ኢትዮጵያን ሱዳን ብምህላዋ፣ እዞም ክልተ ሃገራት እዚኣቶም ነዊሕ ዕድመ ዘለዎም ዓብዪ ዲፕሎማቲካዊ ዝምድናታትን ዝተፈላለዩ ኣብ ዝተፈላለየ ኩርናዓት ናይ ዓለም ኣዕርኹት ዘለዎም፣ ኣብ ኩሉ መዳያት እውን ነቲ ዝምድናታቶም ዝድርዕ ናይ ቁጠባ ይኹን ናይ ካልእ ዝምድናታትን ምልዋጥን ዘለዎም ክኾኑ እንከሎ፣ ኤርትራ ግን ገና ለይለይ ትብል ዓፅማ ዘይደረቀ ውልዶ ሃገር እያ ነይራ። ስለዚ እዛ ውልዶ ሃገር እዚኣ፣ እዚ በቲ ሓደ ወገን፣ በቲ ካልእ ሸነኽ እውን ነቲ ውድድር ናይ ኣህጉራውያን ወይ ሓይልታት ኣብቲ ከባቢቲ፣ ናይቲ ከባቢቲ ፀጋ ይኹን ናታቶም ረብሓን ቁጠባውን ካልእ ረብሓታትን ንምዕዋት ኣብ ዝገበሩሉ ምንቅስቃሳት እውን ኣብዚ እውን ሓደ ማእከላይ ዝኾነ ግደ ወይ እውን ነዚ ክልቲኡ ሸነኻት እዚ ብማዕረ ሒዝካ ንክትጓዓዘሉ እትኽእል ግደ ዓቕሚ ዘየጥረየት ሃገር ብምዃና፣ እዚ ኩሉ ተሓባቢሩ፣ እዚ ኩሉ ተደሚሩ፣ እቲ ዲፕሎማስያ ናይ ኤርትራ ኣብ ከምዚ ዓይነት ፀገም እውን ክወድቕ ካብ ዝገበረ ምኽንያት ክበሃል ይከኣል። يضاف لذلك أنه إريتريا لم ترث يعني حكم مدني، لأنه كانت إريتريا ثكنات، عبارة عن ثكنات عسكرية، فما ورثت نظام أو خدمة مدنية متطورة. بعد الاستقلال مباشرة، التحالف الغربي، وعلى رأسهم أمريكا، كان مستعد للتعامل مع إريتريا، واعتبرها دولة قوية موحدة ومتماسكة، وهي أقرب له من الدول الغربية، يعني أقرب له في المنطقة من الدول العربية أقصد. واعتبر يعني كما كان يقول كلينتون إنه هي هذه من نهضة إفريقيا. ولكن الدبلوماسية الإريترية ما حافظت على هذا التوجه. تمام؟ ويعني داخليا ولا خارجيا، فلذا تعرضت، حاصرتها إثيوبيا. يعني كان من المفترض هي تتجاوز هذا الوضع، لكن إثيوبيا استطاعت أن تحاصر إريتريا. وحتى عندما انضمت إريتريا إلى ما يسمى بتحالف الراغبين اللي ضد العراق، عرضت إريتريا نفسها حتى تتيح إريتريا قاعدة، حتى تعطي قاعدة للأمريكان، لكن البنتاغون تحفظ، لأنه رأى بأنه قضية استراتيجية مثل هذه ما ممكن يسلمها لحكومة متوترة ظاهريا وسريعة الغضب ومتقلبة يعني. ولذا كانت إثيوبيا أكثر جاذبية منها. ኦኬ። ካልእ እውን ኤርትራ ናይ ሓደ ወተሃደራዊ ቦታ እያ ነይራ። ዝኾነ ይኹን መንግስታዊ ትካል ዝወረሰት ኣይኮነትን። እዚ እውን ካብ ዜሮ ወይ ሄለካ ክጅመር ነይሩ። እቲ ዝምድናታት ይኹን እቲ ናይ መንግስቲ ትካላት እውን ይኹን ዝኾነ ይኹን ኣብቲ ሃገር ዝፀንሓ ነገር የሎን። ኣብቲ መጀመርታ ኣሜሪካ ንኤርትራ ምስቲ ኣብቲ ከባቢኣ ዘሎ ናይ ሃገራት ኣዕራብ ካብአን ኣብ ኣቐድም ኣቢላ ዝጠመተታ፣ ኣብ ሓደ እዋን ክሊንቶን ትንሳኤ፣ ብናይ ትንሳኤ መራሕቲ መራሒ ወይ ትንሳኤ ኢሉ ዝጠመተሉ እዋን ነይሩ። ግን ነዚ ኣረኣእያ እዚ ኤርትራ ኣይዓቀበቶን። ኣብ ጌና ዝኾነ ይኹን ፍሑኽ ከይበለት እንኮላ ብኢትዮጵያ ተኸቢባን ኢትዮጵያ ዓጊታቶ። ስለዚ እቲ ኣቕልቦ ናብ ኢትዮጵያ ኮይኑ ኣብ ናይ ካልኣይ ናይ ጋልፍ ውግእ ማለት ናይ ዕራቅ ውግእ፣ ዋላ እኳ ኣብቲ እዋን እቲ ኤርትራ ናይ ሎጂስቲክ ወይ ናይ ኤርትራ ካብቲ ቦታኣ ናይ ምብጋስ ፍቓደኛ ኮይና ንኣሜሪካ እንተኣመልከተታ፣ ብወገን ፔንታጎን ግን እዚ ጌና ዘይርጉእ መንግስቲ ኣብ ዝወዓሎ ዘይሓድር እዩ። ስለዚ ክንድዚ ዝኣክል ስትራቴጂካዊ ጉዳይ ኣብ ኤርትራ ከነቐምጦ ወይ ክንተኣማመነሉ ስለ ዘይንኽእል ብምባል እቲ ዘቕረበሎም ገጸ በረኸት ከይተቐበልዎ ተሪፎም ማለት እዩ ኣሜሪካውያን። طيب، هناك عدد من الدارسين وضع نقاط إنه الأسباب اللي يعني خلى الدبلوماسية الإريترية متخلفة. واحد منها عدم قدرة النظام الانتقال من روح الثورة والحالة، حالة الثورية والتحدي اللي كانت في أيام الكفاح المسلح، حاول ينتقل بها إلى الدولة، وهذا غير ممكن، لأنه في الثورة في الانضباط والتنظيم والثقافة السرية، لكن في الدولة ما ممكن. هذا واحد. اثنين، ما في حكم ديمقراطي ومؤسسات، يعني الجهات، مثلا وزارة الخارجية كجهة تنفيذية لا تتخوف من المساءلة، لأنه ما في جهة تشريعية تسألها لماذا لم تحسن من صورة إريتريا الخارجية. ثلاثة، مثلا الدبلوماسية تحتاج إلى مساحات من فرص النقاش والتداول، وهذا متعذر في الوضع الإريتري. هذا ثلاثة، وفي بعدها أحسن. ኦኬ። كمل دول. ካሊእ ካብቲ ሰውራዊ ባህሊ ወይ ሰውራዊ ተግባራት ናብ ናይ ሃገር ናይ ምስግጋር ዘይበቕዐ እዩ። ምክንያቱ እቲ ዝነበረ ናይ ሰውራ ኣካይዳ ሃገር ክትመርሓሉ እትኽእል ኣካይዳ ኣይኮነን። ስለዚ ኤርትራ ካብ ሰውራ ናብ ሃገር ኣይተሰጋገረን። ዴሞክራሲያዊ ትካላት ዘይምህላው እውን እቲ ዲፕሎማስያ ናይ ኤርትራ ዝመርሕ ዘሎ ኣካል ብሓጋጊ ኣካል ቁፅፅር ስለ ዘይግበረሉ፣ እንታይ ሰሪሑ፣ ኣበይ ውዒሉ፣ እንታይ ኣመዝጊቡ፣ ስለዚ እቲ ዲፕሎማሲ እውን ከም ድልየቱ ዝኸይድ ተቋፃፃሪ ዘይብሉ፣ ትካላዊ ኣሰራርሓ ዘይሰርሕ ብምዃኑ እውን እዚ ሓደ ካብቲ ምኽንያታት እውን እዩ። ኡስታዝ፣ طولنا ولا؟ لا، شوية قاعدين نطول أعتقد. تمام، يعني خليني أنا أختصر. طيب، يعني في برضو من النقاط اللي أقفلت هي يعني خوف النظام من التخريب الخارجي، لذا ما يعمل علاقة مع الآخرين ولا المساعدات، ما يتلقى المساعدات حتى لا يدخل عليه التخريب. الكفاءات من الدبلوماسيين كلها لجأت، اللي عندهم مصداقية وقوة ويحترموا نفسهم كلهم هربوا. كذلك من الأشياء اللي عطلت وزارة الخارجية هي إنه سجل حقوق الإنسان سيء جدا. أربعة، الرجل الرئيس هو الوحيد اللي يقرر قضية العلاقات مع من تبقى وكيف تبقى. ኣዮ፣ ካልእ ፍርሂ ካብ ናይ ወፃኢ ኣበላሸውቲ ወይ ወፃኢ ምትእትታው ካብ ዝብል ዕፁው ምዃኑ ሓደ፣ ካልኣይ እውን ኩሎም እቶም ክኢላ ዲፕሎማስያናታት ነቲ ስርዓት ራሕሪሖሞ ብምኻድ፣ ሳልሳይ ድማ ብጣዕሚ ጸሊም ዝኾነ መዝገብ ሰብኣዊ መሰል ኤርትራውያን። እዚ ኩሎም እዚ ተኣኻኺቡ እውን ሓደ ካብቲ እቲ ዲፕሎማሲ ፍሑኽ ክብል ካብ ዝገበረ እዩ። في حوالي 19 نقطة كلها مسائل في، لكن حتجاوزها يعني، لأنه ربما قد تعرفوا هذا. المهم، نستطيع أن نقول أن السفارات الإريترية ما عندها مساحة للسفراء، يعني الدبلوماسية الإريترية، السفراء ما عندهم مساحة عشان يتحركوا، وفي نفس الوقت يعني المستثمرين يعني ما عندهم يقين بالوضع الإريتري. والمشكلة الأخرى أنه سمعة السفارات كلها سيئة، لأنه هذه السفارات تتدخل في شؤون البلدان الأخرى، وفي نفس الوقت تطارد مواطنيها، ما تهتم بالمواطن الإريتري. يعني مثلا في السودان المواطنين يأخذوهم شرطة ويحاولوا يبتزوهم وكذا، ويشتكوا ولا أحد يتحرك، أو يتصلوا ولا تجي السفارة. في الوقت اللي أيام حامد حمد، عندما الأمن السوداني حاول يتعامل مع الطلاب السودانيين، أخذ مسدسه طوالي، مع أنه مخالف للدبلوماسية، أخذ مسدسه ومشى بالليل لمحل الطلاب. فيعني هذا توريك أنه عجز هذه الدبلوماسية وفقرها. ካልእ ብዙሕ ክዝከሩ ከባቢ 19 ዝኾኑ ነጥብታት እውን ነይሮም፣ ግን ክንሓልፎም። እምበኣርከስ ሓደ ካብዚ ክዝከር ዘለዎ፣ ኤምባሲታት ናይ ኤርትራ ወይ ናይ ዲፕሎማሲ ስራሓት ዘካይዱ ዝኾነ ይኹን ክንቀሳቐስሉ ዝኽእሉ ባይታ የብሎምን። እዚ ሓደ ክኸውን ከሎ፣ ውሕስነት ናይ ኣውፈርቲ እውን ስለ ዘየሎ ኣብዚ መዳይ እዚ ዝኾነ ይኹን ምንቅስቃሳት ክገብሩ ኣይክእሉን እዮም። ኣብ ጉዳይ ናይ ካልኦት ኢድ ናይ ምእታው እውን ኣሎ። ንኤርትራውያን ደቂ ሃገር ኣብቲ ዝነብርዎ ዘለዉ ሃገር ዝግባእ ምክልኻል ዘይምሃቦም፣ ኣብ ልዕሊኦም ዝኾነ ይኹን በቲ ዝእንገደ ሃገር ንዝወርዶም ዝኾነ ይኹን ምክልኻላት ኣይግበረሎም። ኣብ ሓደ እዋን፣ ማለት ሓምድ ሕምድ ኣብ ሱዳን ኣብ ዝነበረሉ ሓደ ፀገም ኣብ ዝተረኣየሉ፣ ዋላ እኳ ከምኡ ገይሩ ክኸይድ ዘይግብኦ እንተኾነ፣ ግን ካብቲ ኣብ ልዕሊ ህዝቡ ዝወርድ ነገር ክከላኸለሎም ኣሎኒ ካብ ዝብል፣ ብረቱ ዓጢቑ ናብቲ ቦታ ከም ዝኸደ ዝዝከር እዩ። ኣብዚ እዋን እዚ ነዚ ከምዚ ዝኣመስል ይትረፍ ንዝኾነ ይኹን ካብዚ ዝተሓተ ንኤርትራውያን ዝግበር ምክልኻል የለን። أخيرا طبعا حتى نكون إيجابيين، ما هي الفرص أمام يعني الدبلوماسية الإريترية لتحقيق إنجازات في مجال العلاقات الخارجية؟ في هناك، يعني، أول حاجة لو اقتنعت الحكومة الإريترية بتعزيز بناء المؤسسات الديمقراطية والحريات الاقتصادية والإعلامية وبناء القيادات المستقبلية، فهذا حيفتح أمامها فرص كثيرة. والثانية، لو قومت بصورة صحيحة نهج الحرب اللي هي تنتهجه، بدل تتحول إلى كذا، من المفترض تتحول إلى مشاركة الاقتصادية، والمشاركة الاقتصادية والتكامل مع الدول يأمنها ويأمن الوضع الاقتصادي ويرفع قيمة الدولة. يعني هي بدل تنتقل إلى الحرب، من المفترض تنتقل إلى السلم وإلى التكامل والتواصل. ثلاثة، إنه لو قرأت التاريخ، هذه أوروبا كانت تتطاحن، لكنها رأت إنه السلام والتواصل هو الأفضل، ولذا كونت تجمعات اقتصادية كبيرة وتواصل ممتاز. وهذا الآن، يعني، وهذا ليس هو ضد السيادة، كل دولة عندها سيادة، لكن استطاعت يعني من هذا التجمعات وهذا التواصل أن تكسب الكثير لشعبها. ثم إنه الباب المهم هو أن تفتح إريتريا التجارة والسياحة على كامل الأوجه، هذا لأنه حيتيح لها فرصة. كما يعني من افترض تستفيد من الفرص الموجودة الآن، وهو التقارب اللي مع السعودية. يعني هذا مهم جدا. يعني الآن فرص جاية في البلد، إنه التحالف مع السعودية يعتبر شكل استراتيجي، لأنهم عايزين يبنوا عصب، وهذا حيحمي إريتريا من التغول الإثيوبي، لأنه في مليارات حتدفق السعودية وما ممكن تسمح بعد ده. النقطة الاستراتيجية الأخرى تستفيد منها السعودية ومصر من الدول اللي لا ترى إنه أن تصل إثيوبيا إلى البحر. إذا أنت من المفترض تستغل هذه الفرصة. أمريكا في هذه الفترة عايزة تأمين البحر الأحمر وباب المندب، وحتتصارع مع الروس والصين. الآن فرصة إريتريا لتسحب البساط من إثيوبيا، لأن هي موجودة في هذا المكان وفي هذا الموقع. وشكرا جزيلا. مواضيع الأخرى تركناها. شكرا. ኣብ መወዳእታ እውን ብኣወንታ ክንሪኦ፣ ኣወንታዊ ኣረኣእያ እንተገበርና፣ እንታይ እዩ እቲ ክግበር ዘለዎ እንተደኣልና፣ እቲ ዘሎ ዕድላት ክትጥቀም ክትኽእል ኣለዋ። እቲ ዘሎ ዕድላት ድማ ኩሉ ኣብ ቁጠባውን ኣብ ፀጥታውን ኣብ ማሕበራውን ኣብ ፖለቲካውን ምትእስሳር ምስቲ ኣብ ከባቢኻ ዘሎ፣ ካብ ግርጭት ወፃኢ ኣብ ሰላምን ኣብ ዝርርብን ኣብ ዝምድናን ዝተመስረተ እንተ ደኣ ኮይኑ፣ ውሕስነት ክህበካ፣ ውሕስነት ክትለዋወጥ፣ ናይ ህልውናኻ ናይ ምርግጋእካን ውሕስነት ክትለዋወጥ ትኽእል። ከምኡ እውን ምግምጋም ናይቲ ኩሉ ዘካየድካዮ ውግኣት ኣበየናይ እንታይ ረቢሕካሉ። ስለዚ ነዚ እንተ ደኣ ገምጊምካዮ፣ ደጊምካ ንገዛእ ርእሱ ኣብ ከምኡ ዝኣመሰለ ነገራት ክትኣቱ ኣይትኽእልን። ምስቲ ኩሉ እትሰሓበሉ ዘለኻ ቁጠባዊ ዝምድናታት እንተ ደኣ ኺልካ፣ ክልተኣዊ ረብሓ ስለ ዘለዎ ነዚ ቁጠባ እዚ ከይጉደኡ ናይ ምሕላው ተግባራት ብክልቲኡ ሸነኻት ክርአ ስለ ዝኽእል፣ ከምኡ እውን ታሪክ ምንባብ ኣብዚ ኣብ ሃገራት ኤሮጳ፣ እዚ ኩለን ናይ ሃገራት ኤሮጳ ኣብ ምስሕሓብን ኣብ ግርጭትን ዝነብራ ዝነበራ፣ ሎሚ ግን ድሕሪ እቲ ኩሉ ብምግምጋም ኣብ ቀዳማይ ሰላም፣ ድሕሪኡ እውን ኣብ ዝምድናታትን ኣብ ቁጠባውን ማሕበራውን ፖለቲካውን ዝምድናታት ኣትዮም ናይ ክልተኣዊ ኣህዛብ ወይ ናይቶም ኩሎም ኣህዛባቶም ረብሓ ኣብ ምሕላው በፂሖም፣ ከምኡ እውን ንግድን ቱሪዝምን ኣብቲ ሃገር ኣብኡ ኣተኲርካ ምስራሕ፣ ዘሎ ኣብቲ ከባቢኻ ካብ ዝመፀካ ዕድላት እውን ነቲ ዕድላት እዚ እውን ብግቡእ ምጥቃም። ኣብዚ እዋን እዚ ስዑድያ ኣብ ምምዕባል ኣብቲ ከባቢ ከም ዓብዪ ቁጠባዊ ሓይሊ ናይ ምምዕባል ኣብ ስራሓት ናይ ወደብ ዓሰብ ኣብ ዝግበር፣ ኣብዚ ንገዛእ ርእሱ ኣብ ክልተኣዊ ረብሓ ዝተመርኮሰ ወፍሪ ብፃዕቂ ከም ዝኣቱ ምግባር። እዚ ወፍሪ እንተ ደኣ ኣትዩ ንገዛእ ርእሱ እቲ ወፍሪ ንነብሱ እዩ ዝከላኸል። ኢትዮጵያ እውን ደፊራ ናብዚ ቦታ እዚ ከምዚ ሎሚ እትብሎ ዘላ ክትብሎን ወይ ክትገብር ኣይትኽእልን። ምክንያቱ ናይቲ ወፊሩ ዘሎ ኣውፋሪ ንሱ እውን ፖለቲካውን ካልእ ዘድሊ ናይ ምክልኻል ሓይልን ከም ዝጥቀም፣ ስለዚ በዚ ኣገባብ እዚ እውን ንኤርትራን መሬታን ወደባታን ናይ ምክልኻል ዓቕሚ ክህልወካ ይኽእል። ብከምዚ ዓይነት ኣተሓሳስባ ክሓስብ ክኽእል ኣለዎ እቲ ዲፕሎማሲ ናይ ኤርትራ። شكرا جزيلا، أتعبناك معنا أستاذ ግርማይ። عفوا. ኦኬ። ኡስታዝ ፈትሒ ዑስማን። أستاذ موجود؟ فتحي؟ موجود، موجود. نعم، نعم، موجود. نعم، موجود. أوكي. طيب، ኦኬ፣ ካብዚ ቀፂልና እምበኣረይ፣ ከምቲ ኣቐድም ኣቢለ እውን ኣቕሪበዮ ዝነበርኩ ኣብቲ መጀመርታ ናይዚ ናይ ሎም ምሸት ወረቐት ዘቕርበልና፣ እቲ ቀዳማይ ወዲእና ኣለና። እቲ ካልኣይ ሸነኹ እውን ዲፕሎማት ፈትሒ ዑስማን፣ ከምኡ እውን ጸሓፍን ጋዜጠኛን፣ ፖለቲካዊ ተንቀሳቓስን እውን ኣብዚ ሎም ምሸት ኣብዚ ምሳና ስለ ዘሎ፣ ተወሳኺ ኣብዚ ክበሃል ዝጸንሐ ነገራት ክህልዎ እዩ። ስለዚ ዕድል لأستاذ فتحي عثمان. طبعا في البداية كما نوهنا، طبعا قلنا حيكون عندنا مداخلة من الدبلوماسي الأستاذ فتحي عثمان. أيضا ليس هو دبلوماسي فقط، أيضا هو كاتب وإعلامي وناشط سياسي، فبالتالي سوف نفتح المجال له حسب المدة المحددة. حنكون مع الأستاذ فتحي عثمان. تفضل الأستاذ فتحي. مساء الخير أستاذ جرماي، وشكرا لكم في المنتدى، والشكر للأستاذ علي محمد محمود. شكر على هذا المجهود الذي بذله، ويبدو أنه هو يعني بحث واطلع وقارن ووصل إلى الحقائق التي قدمها لنا في هذه الندوة، وهو مشكور عليها. وأنا أحب أن أتداخل في ثلاث نقاط أساسية وبدون تطويل. صوتي مسموع جيد؟ أيوة. نعم. النقطة الأولى هي في السياسة الخارجية نفسها. السياسة الخارجية تماما مثل السياسة الصحية والسياسة التعليمية والسياسة الأمنية. عادة ما تصاغ هذه السياسة لخدمة المصالح العليا للبلاد. المصالح العليا للبلاد على المستوى الخارجي، ما يمكن ترجمته بሃገራዊ ረብሓ። إذن السياسة الخارجية هي تخطيط برامج وخطط من أجل المصالح العليا للبلاد وتنفيذ السياسات أو الخطط هذه على مستوى. العادة أن السياسة الخارجية يكون هناك في أغلب الدول مجالس، كمجلس الأمن القومي أو مجلس السياسة الخارجية أو فرع في داخل وزارة الخارجية يسمى Foreign Policy Planning، FPP. ال Foreign Policy Planning أو فرع تخطيط السياسات هو الذي يضع سياسات الدولة وفقا أولا اتفاقيات فيينا للعلاقات الدبلوماسية لسنة 62 ومتطلبات المصالح القومية العليا للبلاد. يناط بتنفيذ هذه السياسة جهاز أساسي وهو جهاز وزارة الخارجية، ويعمل بالتضامن مع وزارات أخرى كالأمن، خاصة الأمن الخارجي ووزارة المالية وبعض الوزارات. طبعا المصالح تشمل رعاية مصالح الدولة في الخارج ورعاية مواطنيها وتحقيق عيش مع جيرانها بسلام وضمان مصالحها الأمنية وكونها أيضا عضو نافع في المجتمع الدولي وعملها بتناغم مع السياسات يعني العامة، سواء كانت إقليمية أو دولية. هذا الوضع العام، وممكن أشار له الأستاذ علي. أستاذ فتحي، أدي فرصة. نعم. ترجع بالله لو أمكن. طيب. ኦኬ፣ ብመጀመርታ ምስጋና ንዓሊ መሓመድ ማሕሙድ፣ ነዚ ሎሚ ዘቕረቦ ብዙሕ ጻዕርን ብዙሕ መጽናዕትን ገይሩ ዘቕረቦ ዝበጽሖ ነገራት እዩ ኣቕሪቡልና፣ ምስጋና ይግብኦ። ኣነ ኣብ ሰለስተ ነገራት ኣተኲረ ክዛረብ ይደሊ። ብመጀመርያ ኣብቲ ናይ ወጻኢ ፖለቲካ፣ ወጻኢ ፖለቲካ ክንብል እንኮልና፣ እዚ ናይ ወጻኢ ፖለቲካ ልክዕ ከምቲ ካልእ ናይ ካልኦት ሚኒስተራት መደብ፣ ከም ናይ ጥዕና፣ ከም ናይ ቁጠባ፣ ከም ናይ ጸጥታ፣ ካብኡ ዘይፍለ፣ ምስኡ ብኸምኡ ደረጃ ዝጥመት እዩ፣ ዝጥመት ንዝለዓለ ረብሓ ናይቲ ሃገር ንምርግጋጽ ዝካየድ ስራሕ እዩ። እዚ ስራሕ እዚ ብሽማግለ ወይ ከዓ ዝምራሕ ኮይኑ እቲ ዝሰፈረ ውጥናትን መደባትን ብደረጃ ናይ ወፃኢ ጉዳይ ሚኒስተር ኣብ ትግባረ ይውዕል። ልክዕ ከምቲ ብመሰረት ውዕል ቪየና 1962 ብዝተበፅሐ መሰረት ነዚ ናይ ወፃኢ ፖለቲካ፣ ነዚ ናይታ ሃገር ናይ ወፃኢ ዝምድና ወይ ናይ ወፃኢ ሚኒስተር ናይታ ሃገር ረብሓ ኣብ ኩሉ ሸነኻቱ፣ ኣብ ፀጥታ፣ ኣብ ፋይናንስ፣ ኣብ ካልእን ንዝለዓለ ረብሓ ናይታ ሃገር፣ ከምኡ እውን ረብሕኡ ምስቲ ረብሓ ናይ ካልኦት ሃገራት ብዝተቓነየ ኣገባብ ኣብ እንካን ሃባን ኣብ ረብሓ ምርካብን ረብሓ ምሃብን ዝስራሕ ናይቲ ሚኒስትሪ ስራሓት ብከምዚ ኣቢሉ ረብሓ ናይቲ ሃገር፣ ልዑል ረብሓ ናይቲ ሃገር ናይ ምርግጋፅ ዝንቀሳቐስ ናይ ወፃኢ ኣካል እዩ። طيب، السؤال هو، في الحالة الإريترية، يعني، هناك أسئلة متعلقة بالسياسة الخارجية، بالدبلوماسية الإريترية، سواء كان على مستوى العلاقات الإقليمية أو على مستوى العلاقات الدولية عامة للبلد. وهو السؤال، إذا كانت السياسة الخارجية، يعني، تهدف إلى تحقيق المصالح العليا للبلاد، من هو الذي يحدد المصالح العليا في البلاد لإريتريا؟ طيب، هذا السؤال هو الذي يحدد مدى، يعني، كون السياسة الخارجية لواحد من الدول سياسة هادفة وفاعلة وخادمة لمصالح الوطنية، وهو السؤال: من هو الذي يحدد المصلحة الوطنية التي بموجبها يتم تحديد ورسم السياسة الخارجية للبلاد؟ المعروف أنه إريتريا طبعا ليس فيها برلمان، فإذا السياسة الخارجية لإريتريا لا تعكس بأي حال من الأحوال تطلعات ورغبات ومصالح الشعب الإريتري. هذه النقطة الأولى. ኦኬ። እምበኣርከስ ኣብ ኤርትራ ጉዳይ ሓደ ብዛዕባ ናይ ወፃኢ ፖለቲካ ክሕተት ዘሎ ጉዳይ ኣሎ። ንሱ ከዓ እዚ ጉዳይ ዞባዊ ይኹን ኣህጉራዊ ላዕለዋይ ረብሓ ናይ ምሕላው እዩ እቲ ስርሑ ካብ በልና፣ እቲ ናይ ወፃኢ ጉዳይ ስራሓት። ግን ኣብዚ ክለዓል ዘለዎ ሕቶ፣ መን እዩ እዚ ላዕለዋይ ረብሓ ናይ ኤርትራውያን ዝውስን? በቲ ናቱ ውሳኔ መሰረት ከዓ እቲ ምንቅስቃስ ናይ ኤርትራ ናይ ወፃኢ ጉዳይ ሚኒስተር ዝንቀሳቐስ። ስለዚ እዚ ኣገዳሲ ሕቶ እዩ። እምበኣርከስ ኣብ ኤርትራ ባይቶ፣ ናይ ህዝቢ ባይቶ የለን። ስለዚ እቲ ዝውሰን ላዕለዋይ ረብሓ ናይ ኤርትራ ዝውስን ካብ ዘይሃለወ፣ ዝኾነ ይኹን እቲ ዝተወሰነ ውሳኔታት ብዝኾነ ይኹን መልክዕ ንሰፊሕ ህዝቢ ኤርትራ ዘገልግል ላዕለዋይ ረብሓ ኣይኮነን። እቲ ዝፍጸም እውን ንላዕለዋይ ናይ ህዝቢ ኤርትራ ረብሓ ንምርግጋጽ ዝንቀሳቐስ ክኸውን ኣይክእልን። النقطة اللي أشار لها الأستاذ علي، هناك تصنيف لإريتريا بأنها دولة مزعزعة للاستقرار الإقليمي، دولة دخلت في صراعات مسلحة مباشرة وبالوكالة مع كل دول الجوار دون استثناء. ولذلك، يعني، كان العنف واحد من الأدوات الأساسية في العمل أو العلاقات الإقليمية لدولة إريتريا. لماذا؟ أنا قدمت، يعني، في كتاب الأول، أول كتاب، إريتريا من حلم التحرير إلى كابوس الدكتاتورية، إجابة على هذا السؤال. وكانت كل الكتابات والمقالات تصب في محاولة الإجابة على سؤال: لماذا إريتريا تلجأ إلى العنف كبديل للدبلوماسية، لدرجة إنها يعني أصبحت داخلة في على، مش علاقات، يعني داخلة في صراعات مع كل دول الجوار. الحقيقة هي، أو الإجابة، أنه في تاريخ الجبهة الشعبية كتنظيم سياسي، هذا التنظيم ولد ونشأ وعاش وترعرع إلى أن وصل لمرحلة ما بعد الاستقلال، وهو تنظيم عسكري بحت. عندما أقول تنظيم عسكري بحت، إنه التنظيم الجبهة الشعبية كان له إنجاز وميراث عسكري يعني مشهود له عالميا مش إقليميا، وله نخبة عسكرية، يعني جنرالات إريتريا معروفين بقدراتهم العسكرية المبدعة وغير المسبوقة، خاصة مع الظروف اللي عاشوها ودون تعليم ومؤسسات عسكرية ككليات عسكرية، يعني ما كانوا خريجين كليات عسكرية. بنفس المقدار هذا التنظيم كان بقدر ما هو عملاق عسكري كان غزما سياسيا. يعني السياسة لم تكن يعني واحد من منجزات الجبهة الشعبية نتيجة انعدام الديمقراطية داخل التنظيم. لذلك هو كان متفوق عسكريا على حساب التفوق السياسي. السياسة الخارجية للدولة هي عكس للسياسة العامة للدولة، يعني منجزها السياسي وبناء السياسي ومؤسسات السياسية. لذلك بما أنه التنظيم هذا ضعيف سياسيا، الدولة أصبحت ضعيفة سياسيا وقوية عسكريا، لذلك دخلت واستخدمت السلاح كبديل للدبلوماسية في كل تعاملاتها مع دول الإقليم. هذا ما يفسر لماذا إريتريا دولة مزعزعة للأمن الإقليمي وأمن المنطقة بشكل عام. ኦኬ። ዓሊ ከም ዘመልከቶ፣ ኤርትራ ከምቲ ፈጣሪት ሽግር ኣብቲ ቦታ ናይ ምስሕሓብን ናይ ዘይሰላምን ምርግጋእን ሓይሊ ምዃና፣ እቲ እተካይዶ ውግእ እውን ብተዘዋዋሪ ይኹን ብቐጥታ ከም ዝኾነ ገሊጹ። ስለዚ መለለዪ ናይ ኤርትራ እምበኣር ኣብቲ ከባቢ ዝምድናኣ ብናይ ዓመፅ ዝምድና እያ ትልለ። ኣነ ነዚ ጉዳይ እዚ ካብ ሕልሚ ናጽነት ናብ ዲክታቶርነት ኣብ ዝብል መጽሓፈይ ኣመልኪተ ኣብኡ ገሊጸ ነይረ። ስለምንታይ እዩ ዝኸውን እንተ ደኣ ኢልና፣ ኣብ ታሪኽ ድሕሪት ምልስ ኢልና እንተ ደኣ ሪእና፣ ህዝባዊ ግንባር ተወሊዱ ክዓቢ እንከሎ ወተሃደራዊ ውድብ ኮይኑ እዩ። እዚ ድማ ማለት ብደረጃ ናይ ኣህጉራውያን ነዚ ዝወሃቦ ወይ ዝገልፅዎ ደረጃ እዩ። ምክንያቱ እሱ ዝልለየሉ ነገር እንተ ደኣ ሃልዩ፣ ወተሃደራውነትን ወተሃደራዊ ክኢላነትን ዝወዳደሮ ከም ዘይብሉ ብቲ ናቱ ከባቢ። ነዚ ድማ ዋላ እውን እቶም ጀነራላቱ ኣብ ዝኾነ ይኹን ናይ ወተሃደራዊ ላዕሊ ወተሃደራዊ ኣካዳሚ ዘይብሎም ክንሶም ግን ወተሃደራዊ ዓቕሞም ልዑል እዩ። ስለ ብኣንጻሩ ድማ ማዕረቲ ወተሃደራዊ ብቕዓትን ማዕረቲ ወተሃደራዊ ክእለትን ፖለቲካዊ ሕፅረትን ፖለቲካዊ ድኽነትን ድማ ብክንድኡ ደረጃ ኣለዎም። ስለዚ ዝፈልጥዎ ነገር እንተ ደኣ ሃልዩ ወተሃድርና ጥራሕ እዩ። ስለዚ ድኹም ፖለቲካ ሓያል ወተሃደር ብምዃኑ ከዓ እቲ ኩሉ ዝምድናታቶም ኣብ ሓይሊ ዝተመርኮሰ ስለ ዝኾነ ካብዚ ዝተበጊሱ ኣብቲ ከባቢኦም ናይ ብዕግርግርን ብህውከት ምፍጣርን ብወተሃደራዊ ዓመፅ ምክያዶምን ዝፍለጡ ክኾኑ ካብ መበገሲኡ እዚ እዩ። أخيرا، وحتى ما أطول عليكم، جهاز المعني بتنفيذ السياسة الخارجية في إريتريا في وقت من الأوقات كان يضم 200 شخص فقط. وزارة الخارجية الإريترية تضم 200 شخص، من الحارس، حارس المبنى إلى وزير الخارجية، حتى الناس العاملين في الخارج. في بداية التحرير، يعني، كان إسياس أفورقي يعمل لقاءات في سينما كابيتول ويجاوب فيها على أسئلة المواطنين، ولما زادت عليه الأسئلة وسخنت عليه قطع هذه العادة. فسألوه في مرة من المرات، قالوا له: "يا أخي، إريتريا الآن يعني أصبحت دولة مستقلة، وهي يعني بحاجة إلى جهاز وإلى سفراء في الخارج، فمن يمثل إريتريا في الخارج وإمكانيات ومؤهلات وقدرات الناس؟" فطبعا إسياس بطريقته في الردود الحادة قال: "الذين يحلمون بأن يمثلوا إريتريا وهم جايين من الخارج فيقطعوا أحلامهم، لأنه إريتريا حيمثلها نفس الذي رفع السلاح، وهو اللي مقاتل نفسه اللي كان يقاتل في الميدان هو اللي حيمثل إريتريا في الخارج. فما يحلم ناس بالخارج بأنه هم يكونوا." إذن من منفذ السياسات الخارجية لإريتريا، يعني، إضافة إلى انعدام المؤسساتية، انعدام الإمكانيات والتأهيل. ثانيا، احتكار قرارات السياسة الخارجية أصبحت كلها في يد الرئيس، وأصبحت وزارة الخارجية إدارة تابعة لمكتب الرئيس من تأسيسها إلى اليوم. وهذا يعني يثبت أنه، يعني، النقطة اللي أشار لها الأستاذ علي في كون لماذا تعجز الدبلوماسية الإريترية، ولكن أنا أجيب إجابة من الداخل وليس من الخارج. والنقطة الأخيرة لتأكيد ذلك أنه القرارات المتعلقة بالسياسة الخارجية كلها هي في يد إسياس أفورقي بالتحديد. يعني، السفراء والمسؤولين وكذا ليس لديهم، كما ذكر الأستاذ علي محمد، مساحة من أجل اتخاذ قرارات تدعم السياسة الخارجية والمصالح الوطنية. أديك مثال، يعني، وهذا مثال واضح. عندما قررت إريتريا، أنا مسموع، صوتي مسموع يا جماعة؟ أيوة، أيوة. تمام. عندما قررت إريتريا قطع علاقاتها مع السودان في ديسمبر من عام 1994، كان وزير الخارجية بطرس سلمون. وبطرس سلمون كان في اجتماعات الجمعية العامة للأمم المتحدة في نيويورك، وما كان عنده علم بقطع العلاقة مع السودان. تصور إنه وزير خارجية دولتك ما عنده علم بقطع علاقة مع دولة مجاورة ودولة كبيرة. وده واحد من أسباب التوتر في العلاقات بين إسياس أفورقي وبطرس سلمون. إذا كان هذا قرار يتخذ بهذا الشكل، فما بالك بالقرارات الأخرى يعني. وأنتهي هنا بدون تطويل، وإذا كانت يعني، لكن النقاط الأساسية أنه الشعب الإريتري لا شريك ولا هو صاحب تصميم المصالح العليا التي تنبثق منها السياسة الخارجية. ثانيا، أن الدولة المزعزعة للاستقرار الإقليمي اعتمدت على تاريخها وإرثها العسكري في التعامل مع القضايا الدبلوماسية. في الأخير، أنه قرارات السياسة الخارجية في إريتريا لا تعكس سوى قرارات ومشيئة الرئيس إسياس أفورقي، وهذا هو الوضع الحاصل، وهو الوضع المطالب الشعب الإريتري بتغييره، ليس فقط على مستوى السياسة الخارجية، بل على كل مستوى السياسات. وشكرا لكم. ኣብ መወዳእታ፣ ኣካል ኣባል ወፃኢ ጉዳይ ብምንባር ክዝክሮ ዝኽእል፣ ኣብ ወፃኢ ዝምድና ዝነበርኩሉ ክዝክሮ ዝኽእል፣ እቶም ኣካላት ናይ ዝተፈላለዩ ኣካላት ናይ ወይ ኣባላት ናይ ወፃኢ ጉዳይ ሚኒስተር ድሕሪ ናፅነት 200 ሰባት ጥራሕ እዮም ነይሮም። እዞም 200 ሰባት እዚኣቶም ካብ ዋርድያ ናይ ዝተፈላለየ ኣብያተ ፅሕፈታት ስጋብቲ ወፃኢ ጉዳይ ሚኒስተር ዘጠቓልሉ እዮም። ፕሬሲደንት ኢሳያስ ብመጀመርያ ኣብ ካፒቶል ሕቶን መልስን ካብ ህዝቢ ናይ ምቕባል ዝብል መደብ ኣተኣታትዩ ወይ ከምኡ ዝኣመሰለ ተግባራት ክገብር ጀሚሩ ነይሩ። ድሓር ግን እቲ ኩነታት ርእዩ መልስታት ክህብ ሰፊሕ ኣፍ ልቢ እውን ስለ ዘይብሉ ንምቕባል እቲ ጉዳይ ተቋፂሩ። ስለዚ ሃገርና ኤርትራ ዝውክሉ ኣካላት ክህልዉ ኣለዎም ኢሉ ዝተላዕለ ሕቶ፣ መን እንታይ ክመስሉ ኣለዎም፣ እንታይ ዓይነት ብቕዓታት ዘለዎም ዝብል ሕቶታት ምስ ተላዕለ፣ እቶም ካብ ወፃኢ መፂእኩም ነዚ ቦታታት እዚ ክትሕዙ ሕልሚ ዘለኩም፣ ካብ ሕጂ ክነግረኩም፣ ሕልምኹም ኣብዚኣ ኣቋርፅዋ። እቲ ወተሃደር እዩ ነዚ ቦታታት እዚ እውን ዝሕዞ ዝብል ነይሩ። ስለዚ ሓደ ትካላዊ ኣሰራርሓ ዘይምህላው፣ ካልኣት እውን ክእለት ዘይምህላው፣ እቲ ምምሕዳር እውን፣ እቲ ናይ ወፃኢ ጉዳይ ሚኒስተር እውን ሚኒስተር ምዃን ተሪፉ ሓደ ምምሕዳር ኣብ ትሕቲ ፕረሲደንት ዝካየድ ስለ ዝኾነ፣ ወፃኢ ናይ ወፃኢ ፖለቲካ ውሳኔ ወይ ናይ ወፃኢ ውሳኔታት እውን ኩሉ ኣብ ኢድ ኢሳያስ ስለ ዝኾነ፣ ከምቲ ዓሊ እውን ዝገለጾ፣ እቶም ኣብቲ ዝኾነ ይኹን ናይ ጸፍሕታት ናይቲ ወፃኢ ጉዳይ ሚኒስተር ዝሰርሑ ዝኾነ ይኹን ዝንቀሳቐስሉ ባይታ ከም ዘይብሎም። ስለዚ እዚ እዩ እቲ ኩሉ እቲ ጸገማት ናይቲ ኢልና ክንዝክሮ ዝኽእል። ምስዚ ንምሳሌ ክኾነና ዝኽእል ኣብ ወርሒ 12 1994 ምስ ሓንቲ ጎረቤት ሃገር ምስ ሱዳን ዝምድና ናይ ምቁራጽ ኣዋጅ ኣብ ዝተኣወጀሉ ኣብ ኣህጉራዊ ባይቶ ሕቡራት መንግስታት ኣብ ወፃኢ ጉዳይ ሚኒስተር ጴጥሮስ ሰሎሞን ኣብ ዝነበረሉ ግዜ እዩ። ኣብዚ እዋን እዚ ጴጥሮስ ሰሎሞን ኣብ ሕቡራት መንግስታት ኣብ መጋባእያ ኣህጉራዊ ባይቶ ኣብ ዝነበረሉ እዩ ተኻይዱ። ስለዚ ወፃኢ ጉዳይ ሚኒስተር ብዝኾነ ይኹን ኣፍልጦ ብዘይብሉ ዝምድና ናይ ሓንቲ ጎረቤት ሃገር፣ ኣገዳሲት ሃገር፣ ብዘይ ኣፍልጡ እቲ ምቁራፅ ተኻይዱ። ስለዚ እዚ ስጋብ ክንደይ ኢደወናናዊ ውሳኔ ናይ ምውሳድ የርእየካ። እዚ እውን ሓደ ካብቲ ኣብ መንጎ ጴጥሮስ ሰሎሞንን ኣብ መንጎ ፕረሲደንት ኢሳያስን ዘይምቅዳውን ዝተራእየሉ ሓደ ካብቲ ምኽንያታት ነይሩ። ስለዚ ከምቲ ኣቐድም ኣቢለ ዝገለጽክዎ፣ ታሪኽ ኣመጻጽኣ ናይዚ ውድብ እዚ ወተሃደራዊ ውድብ ስለ ዝኾነ፣ እቲ ኩሉ ዝገብሮ ዝምድናታት እውን ፖለቲካዊ ዓቕሚ ስለ ዘይብሉ፣ እዚ ከዓ ፖለቲካዊ ስራሕ ስለ ዝኾነ፣ እዚ ስራሓት እዚ ክስራሕ ኣይከኣልን። ኩሉ እቲ ውሳኔታትን ዝልዑል ረብሓታትን ክረጋገጽ ኢልካ ዝግበር ናይ ወጻኢ ጉዳይ ዝምድናታት እውን ኣብ ድልየት ናይ ኢሳያስ ስለ ዝኾነ፣ ስለዚ ዝኾነ ይኹን ፖለቲካ ናይ ወጻኢ እውን ኣብ ድልየቱ ስለ ዝምርኮስ፣ ስለዚ ብመሰረቱ ጥራይ እቲ ናይ ዲፕሎማስያዊ ሕጽረታትና ንምፍዋስ ዘይኮነ ወይ ንዕኡ ጥራይ ንምእላይ ዘይኮነ፣ ብመሰረቱ ካብ ቀንዱ እቲ ስርዓት ተኣልዩ፣ እቲ ንህዝቢ ዘርብሕ ስርዓትን ብኡ ደረጃ ድማ እቲ ናይ ወጻኢ ዝምድናታትና እውን ዝልዑል ረብሓ ናይ ህዝቢ ዘውሕስን ንዕኡ ዝከላኸልን ንዕኡ ዘረጋግጽን ክኸውን ዝኽእል ኣብ ምእላይ ናይቲ ስርዓትን ምስቲ ኩሉ ዘለዎ ሕጽረታቱን እዩ ክኸውን ዘለዎ። ብዙሕ ከነውሕ ኣይደልን፣ ኣብዚ ከሕጽር እየ። ስለዚ በዚ እቲ ናይ ሎም ምሸት ብክቡር ሓው ፍትሒ ዑስማን ዝገበረልና እውን ኣብዚ ተዛዚሙ ኣሎ። ስለዚ ካብዚ ቀጺልና ከምቲ ልሙድ ንሓደ 10 ደቂቕ ወይ 5 ደቂቕ ዝኸውን ዕረፍቲ፣ ማይ ክሰትዩ ጋይሽና እንተወሰድና ጽቡቕ ይመስለኒ። ዝኾነ ይኹን ነገር እንተለና፣ ኣሚን ክትተሓባበረና ከተቕርቦ እትኽእል ዝኾነ ይኹን ኣብ ኢድካ ዘሎ ነገር እንተሎ፣ ንሓደ ን5 ደቂቕ ስጋብ 10 ደቂቕ ዝኸውን ግዜ። Let me get something. Okay. Okay. فاجأتني يا ግርማይ። ኣብ ዘይተሓስበ ሽግር ኣትየካ። لا، لا، ደሓን እየ። ኣብ ቀረባ ገለ ይስእንን ንኸውን፣ ኢንሻላህ። أمين دايما دليل ግርማይ። أبو أشرف دايما جاهز هو. እስኪ أي حاجة نمشيكم بها إن شاء الله. ኦኬ። ኣብ ቀረባ ዝጸንሓትኒ እያ እሞ፣ I hope ደስ ኢላትኩም ክትኮን። شكرا أبو أشرف. الله يسلمك. ዝበለጸ ተቕሪብካ እምበር። Thank you, thank you ተኽለ። أستاذ محمد. أستاذ محمد موجود؟ الظاهر ما رجعوا، خلونا نعطيهم فرصة كمان، بالذات قرماي مع مشاكل الصحة اللي عنده. بشوف لي حاجة تانية. ንጣብ መሬት ይኹን ማኾ ሓመድና ኣሕሊፍና ኣይንህብን ንጣብ ማይ ባሕርና። ስለዚ ድማ እዩ ተሰኪምናዮ ብረት መስዋእቲ ከፊልና ዕርቡና ይሓርነት። ሓማሴን ሰራየ ኮለጉ ዘይደንከል፣ ሓማሴን ሰራየ ኮለጉ ዘይደንከል፣ ሰምሃር ሰንሒት ባርካ ጋሽ ኩሉ ምሳሕል፣ ንዑ ንተኣከብ ጉዳይና ነዕልል። ድምፅኻ እዩ ህዝቢ ዘይዕገት ማዕበል፣ እምብለይ እምብለይ ኣይግዛእን የበል። ድምፅኻ እዩ ህዝቢ ዘይዕገት ማዕበል፣ እምብለይ እምብለይ ኣይግዛእን የበል። ትንሳኤኻ እዩ ናይ ሓርነት ደወል። ሓድነትካ እዩ ዘይድፈር ዕርዲ፣ ዝሰመረ ቅልጽም ዝተረረ ዓንዲ። ሓድነትካ እዩ ዘይድፈር ዕርዲ፣ ዝሰመረ ቅልጽም ዝተረረ ዓንዲ። ናይ ሓባር ጉዕዞ እዩ ዝሓጸረ መንገዲ። ሎሚ ይኹን ጽባሕ ከምቲ ዝሓለፈ ኣይርከብን ሰላም መግዛእቲ ከይተረፈ። ጸላኢ ንጥቕሙ መሬት ክመቓቕሎ ኣይትተዓመተሉ ሻምላኻ ናልዕሎ። ሓማሴን ሰራየ ኮለጉ ዘይደንክል፣ ሓማሴን ሰራየ ኮለጉ ዘይደንክል፣ ሰምሃር ሰንሒት ባርካ ጋሽ ኩሉ ንሳሕል፣ ንዑ ንተኣከብ ጉዳይና ነዕልል። ኦኬ፣ መጺና። أستاذ علي موجود؟ أي موجود، موجود، شايف. ممتاز. يسمع صوتي؟ مسموع، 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 تمام. ኣይ፣ ሕጂ ካብ እምበር ከምቲ ልሙድ ኣሕፅር ኣቢልና ኣብቲ ናይ ሕቶታት እንተ ደኣ ሃልዩና ገለ ሕቶታት ከነልዕል ንኽእል ኢና ኣብዚ ዝተባህለ። طيب، باب الأسئلة مفتوح، وأرجو أن يكون السؤال مقتضب. أوكي، كمال. መርሓባ። ስማዕ ዶ ኣለኹ? እወ፣ ትስማዕ ኣለኻ። ሰላም ንኩሉ፣ ሰላም ንጋሻና ዓሊ መሓመድ ማሕሙድ፣ ከምኡ እውን ንፈትሒ ዑስማን። ብጣዕሚ ሓደ ዝተፀንዐ ብዛዕባ ህልውና ናይ ኤርትራ ክግለፀና ፀኒሑ። ወቲ መብዛሕቱ ናይቲ መግለፂ ከዓ ኩሉ ሳዕቤናት ዘለዎን ኣሉታዊ ሸነኻትን እዩ ብብዝሒ። ምክንያቱ ኤርትራ ኣብ ገዛእ ርእሳ ሰላም ዘይብላ ብሽግር ትነብር፣ ጎረባብቲ ሃገራት ኣብ ውግእ ትነብር፣ ምስ ሓያላት መንግስታት ኣብ ጎነፅ ትነብር። ስለዚ ኣብ ሁከት ትነብር ሃገር ከም ዘላትና ኢና ርኢና ዘለና። ሙምኪን ኣብዚ ከም ዝበሃል ኣብዚ ቀረባ ግዜ ገለ ካብ ዓለም ዝጠፍኣ ሃገራት ኣለዋ ይበሃል። ምሳሌ ሓንቲ ካብአን እታ ናይ ቃዛ ትኸውን። ካልኣይቲ እቲ ናይ ኣይስላንድ ትራምፕ ክገዝኣ ዝደሊ ዘሎ ትኸውን፣ ወይ ድማ ካናዳ ናብ ኣሜሪካ ንምሕዋሳ ትብል ትኸውን። ካልኦት ከምኡ ዝኣመሰሉ ፅሉላት መፂኦም እውን ካልእ ፕሮግራማት ክገብሩ ይኽእሉ። ስለዚ ገለ ሃገራት ዝጠፍኣሉ ኩነታት ይህሉ ይኸውን እዩ። እሞ ኤርትራ በዚ ኩሉ ዘለዋ ድኽመት፣ በዚ ኩሉ ዘለዋ ሽግር፣ እሞ በቲ ሽግራ ፈቲሓ ብሰላምን ብዲፕሎማስን ኣብ ዓለም ክትነብር ዘይትኽእል ሃገር ከነሳ እንዳኾነት ትኸይድ ስለ ዘላ፣ እዚ ሽግር እዚ ሲ ንኤርትራ ናብ ምጥፋእ ከብፅሓ ኣይክእልን ዶ? ንሕና ኸ እንታይ ክንገብር ኣለና ንድሕነታ ይብል። የቐንየለይ። أوكي. السؤال بالاختصار هو طبعا نحن اليوم، يعني، كانت أمسية، وطبعا تملكنا معلومات أنه إريتريا هي دولة تعيش في نزاع مع محيطها ومع جيرانها. وأيضا نحن اليوم وصلنا إلى ظهور بعض قيادات متنفذة في الدول الكبرى التي تريد أن تأخذ بعض الجزر أو ملك لسيادة دول أخرى، وأيضا أن تحول فلسطين، جزء من فلسطين مثل غزة، إلى منتجع، لأنها هي تراها من جانبها هي بؤرة صراع، فبالتالي ممكن تحويلها. ففي ظل هذه التفكير السائد أو الموجود في العالم، وخاصة من رؤساء دول كبرى، وإريتريا مع وضعها الحالي كونها دولة صغيرة ولكن مسببة للمشاكل وللنزاعات في ضواحيها، هل لا يعرض هذا الوضع التي توجد فيه إريتريا إلى زوالها كدولة؟ وأيضا ماذا يجب أن نفعل نحن حتى، يعني، إن وجدت هذه، يعني، إذا كان وجد مثل هذه الأشياء اللي ممكن، يعني، تحرمنا من استقلالنا من وطننا، ماذا يجب أن نفعل حتى لا نقع في هذه المشكلة؟ أجيب ولا سؤال ولا هيكون في أسئلة أخرى؟ لا، لا، ممكن تاخذ السؤال لحتى بعدين ممكن إذا كان رأينا أنه تاخذ سؤالين ممكن ناخذ سؤالين. حاليا الموجود هو هذا. تمام. طيب، أول، شكرا، سؤال واعي فعلا، وشكرا للأستاذ كمال. هذا هو فعلا التوصيف الحقيقي، ودائما كل الإريتريين، زي ما يقولوا، يدهم على قلبهم، يعني خوفا على وطنهم اللي بذلوا فيه الغالي والنفيس. يعني هذا الكلام اللي المعارضة تتحدث فيه هو خشية هذا الوضع، يعني حتى يعني ما إريتريا ما تعرضت سيادتها للخطر، أقلها شعبها يتعرض للخطر، يعني مقدراتها تتعرض للخطر. إذا كان بلد يفتقد شبابه بهذا الكم الهائل، هل الشباب اللي طلعوا الآن ممكن أن يرجعوا بسهولة؟ وحتى إذا رجعوا، إيش عندهم من مقدرات؟ يعني لأنه خلاص الفرصة التعليمية وفرصة الأداء وفرصة القدرات كلها انتهت. فإذا الوضع ككل خطر جدا جدا إذا لم يكون يعني تغول على سيادتها، فهناك كذلك نهاية لوضعها كدولة سوية. الدور اللي يعني اللي نحن نلعبه هو إزالة هذا النظام الدكتاتوري، وهذا لا يتم إلا بتضافر كل الجهود. الجهود كلها من المفترض تصب في اتجاه واحد، إنه الخطر هو شخصية واحدة، هذه الشخصية يجب أن تزول. بعد إريتريا ستعيش مع جيرانها بسلام واستقرار، لأنه كما تفضل الأستاذ فتحي إنه القرار كله بيد هذا الرجل، دبلوماسي والحرب وكذا. وكما ذكر إذا كان قطع العلاقات، كذلك الحرب مع اليمن، يقول بطرس سلمون إنه هو ما كان طرف فيها، ما عارف إنه هو يعني أسياس أفورقي يعني يتحرك لاندلاع الحرب مع الجوار. إذن قضيتنا كلها في شخصية واحدة، فإذا استطعنا أن تتضافر جهودنا كمعارضة وكنشطاء وكحراكات وكشعب، كلنا لو تحركنا وحركنا الداخل بكل واحد عبر معارفه، فقد يكون اختصرنا الطريق ويعني هزمنا العدو الرئيسي اللي حيعرض سيادتنا للخطر. شكرا جزيلا. ኦኬ፣ የቐንየለይ ከማል። እዚ እዩ እቲ ሓቀኛ መግለፂ። እቲ እትብሎ ዘለኻ እውን እቲ ዘሎ ፍርሂ እዩ። ኩሉ ኤርትራዊ ኣፍ ልቡ ሒዙ ዝከታተል ዘሎ ኩነታት እዩ። ግን ኤርትራ እውን ዋላ ከም ሃገር ኣብ ሽግር እንተዘይወደቐት፣ እንተወሓደ ኣብዚ ዘለናዮ ግዜ ህዝባ ኣብ ዓብዪ ሽግር ወዲቑ ኣሎ። ንኡስ ወለዶታታ ኣብ ምብትታንን ኩሉ ስድራ ቤታዊ ዝምድናታት ኣብ ውሽጢ ኤርትራ ኣብ ዝተዘርገሉን ኣብ ኩሉ ፋሕ ኢሉ ዘሎ በየናይ መዓልቲ ይምለስ ኢልካ እውን ዘይሕሰብ እዩ። ስለዚ ዳርጋ እቲ ኩነታት ዳርጋ ሓደ እዩ። ከም ሃገር ምጥፋእ ምስኣንን ዋላ ህዝቢ ኣብ ከቢድ ሓደጋ ወዲቑ ምብትታንን ብዙሕ ኣብ መንጎኦም ዓብዪ ፍልልይ ኣይኮነን እዩ ዘሎ። ዝነብረሉ ዘለና ኩነታት ኣብኡ እዩ ተበፂሑ ዘሎ። ከምቲ ፈትሒ ዑስማን ዝበሎ እውን እቲ ጉዳይ ኩሉ ግዜ ናይ ውግእ ይኹን ናይ ዝምድና ይኹን ኣብ ኢድ ሓደ ሰብ ስለ ዝኾነ፣ ዋላ እውን እቲ ኣብ የመን ዝተገብረ ውግእ ኣብ ዝተኸስተሉ እውን ወፃኢ ጉዳይ ሚኒስተር ወይ ናይ ወፃኢ ጉዳይ ቤት ፅሕፈት ከም ሚኒስተር ጨሪሹ ኣብ ዘይፈልጠሉ ኩነታት እዩ እቲ ዝተፈፀመ። ስለዚ ኩሉ እቲ ፀገም ዘውርድ ዘሎ ኣብ ኢድ ሓደ ብሓደ ዝዝወር፣ ብሓደ ሰብ ዝዝወር ስርዓት ስለ ዝኾነ፣ ከምቲ ክበሃል ዝነበረ ኩሉ ገዲፍና ኩሉ ዓቕምታትና ኣወሃሂድና፣ ኣብታ ካልኣይቲ ሕቶኻ ምምላስ ማለት እዩ፣ እንታይ ኢና ክንገብሮ ዘለና ንዝብል ካብዚ ንምጥቃም ኩሉ ዓቕምታትና ኣወሃሂድና ዘሎ ገዲፍና ነዚ ዘሎ ስርዓት ኣልጊስና ብድሕሪኡ ኤርትራ ኣብ ከባቢኣን ምስ ናይ ርሑቕን ቀረባን ኣብ ዝምድናን ኣብ እንካን ሃባን ኣብ ረብሓን ዝተመርኮሰ ዝምድና ጌርና ሃገርና ንቕድሚት እትስጉመሉ መንገዲ ከነረጋግፅ ንኽእል ኢና። ሓደን ሓደን ክንገብሮ ዘለና ግን ኩሉ ዓቕምታትና ነዚ ስርዓት እዚ ኣብ ምልጋስ ከነውዕሎን ከነውፍሮን ኣለና። ስለዚ ኩላህና መስለኒ በቲ ዝተዋህበ ስታይ ብዙሕ ኣብኡ ክበርህ ዘለዎ ወይ እውን ክሰፍሕ ዘለዎ ነገር ኩሉ ብሰፊሑን ብክስታይን ቀሪቡ ኣሎ ማለት እዩ። ሕቶታት ብዙሕ የብልናን ማለት እዩ። እስካብ ሕጂ ኢድ ዘለዓለ ይርኢ ኣለኹን። أنا عندي سؤال، معلش، ممكن؟ أوكي، ባሻይ፣ ባሻይ። أنا أبو ناصر. ባሻይ ኣሎ፣ ደሓን፣ ባሻይ ኣሎ። في ባሻይ። ኦኬ። ሕራይ፣ የቐንየልና ገዛ ከም ወትሩ፣ ኣጋይሽና ድማ ኡስታዝ ዓሊ መሓመድ ኣሕመድ፣ ከምኡ ድማ ኡስታዝ ፍትሒ ዑስማን፣ ማለት ተደራራቢ ሓደ ዝዓይነቱ መልእኽቲ ኢኹም ሂብኩምና። ስለዚ ብዙሕ ዝፍለ ስለ ዘይብሉ፣ ንዓይ ብወገነይ እውን ወላ ሓንቲ ክሳይ ዝሰማምዓሉ ተደይ ኮይኑ ዝገራጨወሉ ነገር የለን። ምናልባት ሕቶ ናተይ ግን ናበይ ከተኩር እዩ? ከይዱ ከይዱ እቲ ናትኩም ጉዕዞ እንታይ እዩ? ኤርትራ ጥዕና ዘለዎ መንግስቲ ከም ዘይብላን ቶታሊታርያን ዝኾነ መንግስቲ፣ ኢደወነናዊ፣ ፍጹም መላኺ ዝኾነ ስርዓት ከም ዘለናን ትካላት ከም ዘይብላን እሞ ዝምድናታት ናታ ድማ ከምቲ ርእሲ ዘሎ ክሰርሕ ከም ዘይከኣለን ብባህርያቱ እውን ክሰርሕ ከም ዘይክእል፣ ካልእ እውን ከም ሃገር መጠን ክትዕቅና ከለኻ ብወተሃደራዊ መምዘኒ እምበር ብኻልእ ፖለቲካዊ መምዘኒ ክትመዝና ከም ዘይብልካ እዩ እቲ መልእኽቲ ናትኩም። ልክዕ እዩ። እቲ ሕቶ ዝመጽእ ሕጂ እቲ ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ ስርዓት እንታይ ዓይነት ስርዓት ምዃኑ ብዙሕ ዘጸግም ኣይመስለንን ኣነ። ምኽንያቱ እዚ መልእኽቲ ናትኩም ምስቲ ዳርጋ ኩሉ ፋሕ ብትን ዋላ ይበል እምበር እቲ ተቃዋማይ ደንበ ዘሎ ዝብሎ እዩ ክበሃል ይከኣል። እቲ ሽግርና ዘሎ ሕጂ እንታይ እዩ? እቲ ኣብቲ ፍታሕ ከመይ ንገብር? ከም ፍታሕ ዘቕረብካዮ ሕጂ ኡስታዝ እንታይ እዩ ነይሩ? ኩሉ ዓቕምና ናብዚ ስርዓት እዚ ከተኩር ኣለዎ ዝብል እዩ። ከምኡ ንብል ኢና ኩላህና። ግን ከመይ ጌርና ኢና ነቲ ኩሉ ዓቕምና ናብኡ ከም ነተኩር ንገብሮ? ምኽንያቱ ኣተሃላልዋ ናትና ከመይ ኣሎ ትብል፣ ናብታ ትብላ ዘለኻ ሰንተንስ ከተኩር ክስታይና ሲ ክመጽእ፣ ኣወዳድባና ናብኡ ክመጽእ ሲ ኣተሃላልዋና ከመይ ትመዝኖ? ምኽንያቱ ኣተሃላልዋና ክጠፍኣካ እዩ ዝብል ግምት የብለይን። እዚ ብዝሎ፣ እዚ ብዝሎ፣ እዚ ብዝሎ ክብለካ ኣይክእልን እየ። እቲ ኣቐዲሙ ዝተጠቕሰ ኩሉ እቲ ውግኣት፣ ናይ ውግእ ወስታታት ናይቲ ስርዓት፣ ዝምድናታቱ ኣብ ከባቢናን ኣብ ዓለምን ርኢኹሞን ገሊጽኩሞን ኢኹም። ዋላ ሓንቲ ዘሐጉስ ነገራት የብሉን። ተተናኻፍን ተላኻፍን ከም ምዃኑ እዩ ተገሊጹ ዘሎ ማለት እዩ። ስለዚ እንታይ ኢና ክንገብር ዘለና? ኣብ ወዳድባና፣ ኣብ ሃለዋትና ብዘተኮረ መንገዲ ማለት ንሕና ኣተሃላልዋና ሲ ንዕኡ ክምክት ዝኽእል ኣተሃላልዋ ድዩ ዘለና? ክሳብ እዛ ሕጂ ዘላ ደቂቕ ሲ ዋላ ዓበይቲ ምሁራትና ይኹኑ ዋላ ምኩራትና ይኹኑ ኣተሃላልዋና ጥራይ ኣብ ዝሓለፈ ውግእ ዝነበረና ኣፈላላይ ዘይኮነ፣ እዚ ናይ ቀረባ ዝሓለፈ ናይ ኢትዮጵያን ኤርትራ ኢዳ ዘእተወትሉን ጥራይ ዘይኮነሲ፣ ዋላ ሕጂ እውን ኣብዚ ህድእ ዝበለ ኩነታት ኣገባብ ተቃውሞ ናትና ደስ ዘይብል ማለት ናብዚ ትብልዎ ዘለኹም ፍታሕ ኣተኪሩ ሲ ነዚ ስርዓት ክቕይር ዝኽእል መንገዲ ኣይኮነን ቀሪቡ ዘሎ። ስለዚ ሓደ ኣብዚ ሚዛንኩም እንታይ እዩ? ክልቴኹም ብቕደም ተኸተል ተመላሊእኩም ክትምልሽዎ ትኽእሉ ኢኹም። ካልኣይ ኡስታዝ ፍትሒ ብፍላይ ብኡስታዝ ዓሊ እንታይ ኢልካ ነርካ? ኣብ ዓለምና ተገብረ ኩዴታታት ጸብጺብካ ክንድዚ ዝኣክል ነይሩ፣ ክንድዚ ዝኣክል ከዓ ዕዉት ነይሩ ኢልካ ኣቕሪብካዮ ነርካ። እቲ ቁጽሪ ባዕልኻ ስለ ትፈልጦ ከይጋገ ኣነ። ኩዴታ ብዙሓት ሰባት ከምዚ ኣሉታዊ ውፅኢት ጥራይ ገይሮም ዝመዝንዎ ኣለዉ እሞ ክንጥቀመሉ ንኽእል ዶ? እንታይ እዩ እምነትካ ንስኻ? ኣብቲ ኣገባብ ኣፈታትሓ ግርጭት ናይዚ ከምዚ ዝኣመሰለ ነገርሲ ንሕና ኤርትራውያን ከ ክንጥቀመሉ እንተፈተና የዋፅኣና ድዩ? እንታይ ትብል? ክንጥቀመሉ እንተኮይንና ከ እንታይ ዓይነት ፖለቲካዊ ዘመተ ከነካይድ ይግብኣና ማለት እዩ፣ ነዚ ኩዴታ ዝበሃል ዘሎ ማለት እዩ። ስለዚ እዚ ካብ ኮነ ተሃላልዋናሲ ብውዱብ ደረጃን ብኣጋባብ እንታይ ዓይነት ንጥቀምን ዘተኮረ ሲ ክልቴኹም ተመላሊእኩም ሲ ሓደ ኣመት ክትቡና እየ ዝፅበ እሞ እንታይ ክስታይ መልእኽቲ ከተመሓላልፉ ትደልዩ ኣብዚ ከም ዝኣመሰለ ኩነታት? የቐንየለይ። أوكي. أولا أشكر الضيفين الأستاذ علي والأستاذ فتحي. أنا أتفق مع ما ورد من الأخوين في حديثكم. طبعا ذكرتم أن النظام في إريتريا ليس نظاما سوي ولا ينتظر منه أي شيء ليقدمه لإريتريا. وأيضا تقييمكم للدولة أيضا، أنا كل هذا نتفق معكم. وأيضا هو كما ذكرتم، وأيضا عندما ورد السؤال كيفية التخلص من هذا النظام، الكيفية أيضا هنا يجب أن نحن في كثير من الحالات كثار من مفكرينا وكثار متعلمينا يذكروا هذه الأشياء، ولكن يعني لا توجد يعني شيء ملموس لهذه المسألة، لأنه الكلام هو كله عام، نعمل مع بعض ونزيل النظام. فنحن أين نوجد اليوم من القيام بهذه العمل الموحد؟ هل إن اقتربنا؟ أين نوجد؟ الإجابة عليه وثم من الكيفية. هنا طبعا أود أن أجد الأجوبة من الضيفين، لأنه كثيرا ما نسمع إنه نحن إذا كان يعني أن نتكاتف ونتآزر وأن نتوحد، ولكن هذا لا يكفي، أنا أراه لا يكفي من جانبي. فأنتوا يعني كيف تقيمون أين نوجد من هذه المسألة؟ وأيضا الأخ علي كنت ذكرت الانقلابات التي حدثت في العالم وفي أفريقيا، التي يعني التي انتصرت والتي لم تنتصر، أو التي وفقت والتي لم توفق. ولكن كثيرا ما عندما تذكر الانقلابات، يعني كثيرا ما نتناولها كجانب سلبي عن الانقلاب. فبالتالي بالنسبة لنا، يعني هل من الممكن القيام بها بالطرق التي ممكن نستفيد منها أيضا في هذه المسألة؟ ليت تحدثنا قليلا، لأنه النظرة للانقلاب دائما هي سلبي في رؤيانا. شكرا أستاذ. طيب، إن شاء الله الجواب الأقوى مع دكتور أستاذنا فتحي، يعني، حول هذه الأسئلة، يعني، أسئلة عميقة. طيب، الجانب العملي، كلام الأستاذ أخونا صحيح جدا، يعني، ونحن فعلا نتكلم بعموميات إنه كيف يتم التغيير، أو عايزين التغيير، كلنا نريد التغيير، لكن ما هي أدواته وإمكانياته؟ فعلا ما تعمقنا فيها كثيرا. لكن يعني الآن عندما نشوف الساحة، كل واحد الآن شغال للتغيير. يعني الشباب اللي يعملوا حراك شغالين في التغيير، القوى السياسية في التغيير، الإعلاميين المستقلين شغالين في التغيير، الكتاب شغالين في التغيير. لكن هذه الجهود لم يتم التنسيق بينها. يعني أهم شيء أنه كيف ننسق. النقطة الثانية أنا ذكرتها في أول الكلام في السؤال السابق، وهو أنه نحن ما حولنا محاولات التغيير إلى الداخل اللي هي قريبة من الوضع. بمعنى أنا من المفترض عندي أخي، قريبي، صديقي موجود، من المفترض أتصل في الداخل يكون عنده دور، يكون عنده دور. فهذا هو الوضع المهم، يعني الجميع من المفترض يتحرك في هذا التغيير. النقطة الأخرى هي التنسيق بين هذه الجهود. حتى الآن هذه الجهود هي مبعثرة، ولذا ما تؤدي إلى نتيجة. يعني نعرف مثلا السيول تتجمع من مشارب مختلفة، لكن عندما تتجمع في الوادي الكبير بعد ده تقدر تشيل أمامها الخشب والشجر وكل شيء. فنحن ما جمعنا هذه الجهود. هي كل الجهود ممتازة جدا جدا، كل واحد يعمل، لكن أصبحت في متنافرة وما متحدة بحيث تشكل القوة. النقطة الأخرى، مثل هذا من المفترض تكون جلسات معممة أكثر مع أكبر من المجموعات الفاعلة حتى تستطيع أن هي تبلور البرنامج المهم. النقطة الثانية هي موضوع الانقلابات. والله في إريتريا نحن عايزين الانقلاب، إيجابي جدا، يا ريت يتم، لكن لعل وقته ما جاء، وإلا كنا نتوقع أن يحدث في أي لحظة. وعدد من الانقلابات حصلت فشلت. مثلا في 2013 كان انقلاب كبير جدا جدا، لكن فشل لأنه ما كان في التجربة السابقة له، وما كان في الربط بين الداخل والخارج. مثل هذا الانقلاب يحتاج إلى جهود لبلورته خارجيا والاستفادة منه. فكان القضية مربوطة بمجموعة بسيطة، والآن في كتب حول كيف تنجح في الانقلابات، يعني جهد كبير جدا جدا. فنحن عندنا والله ما هو سلبي، إيجابي جدا جدا، لكن ما استطعنا. طبعا الناس اللي عندهم قدرات وعندهم ممكن يقدروا يعملوا، يعني إما ضايقهم فخرجوا، وإما هم في السجون، ولذا لا توجد يعني جهات فاعلة. ولكننا ممكن أن نخلق هذه الجهات الفاعلة لو وضعنا خطة مع بعض كلنا، وكل واحد بإمكانياته اللي موجودة، ممكن أن نخلق هذه القوة الداخلية اللي هي تغير. التغيير من الخارج دائما ما مضمون يعني، وصعب جدا. إذن التغيير اللي نتوقعه كله من المفترض يكون من الداخل، وده ما عملنا له صراحة. يعني نحن كمعارضة ما عملنا بشكل فعال للتغيير من الداخل. وأترك كذلك الفرصة للأستاذ، أكيد عنده الكثير يعني مما يقوله. أستاذ فتحي. نعم. مساء الخير مجددا. أعتقد يعني إجابات الأستاذ علي هي إجابات شخص يعني مهموم بهذا العمل وقائم عليه، يعني باعتباره أنه نائب رئيس حزب له رؤية وله أيضا يعني أتباع وله خطط يعني وتصورات لما يجب أن يكون. فيما أحسب أظن أنه التغيير يعني يجب أن يكون هناك يعني فهم لطبيعة التغيير نفسه. البعض يظن أن هذه المسائل مسائل نظرية يعني، ولكن هي مسائل مهمة. يعني الإجابة على الأسئلة قبل الشروع في العمل. يعني يقال في الأثر أو في الأدب الإسلامي أن رجلا انتظر الرسول عليه الصلاة والسلام وهو خارج من الصلاة، وسأله بما أنه النبي يعني المرسل، متى الساعة، يعني متى يوم القيامة؟ فأجابه قال له: "ماذا أعددت ليوم القيامة؟" فالآن يعني هناك صورة مقابلة، يعني نحن ماذا أعددنا للتغيير؟ أعتقد بصورة أساسية هناك نقطتين جوهريتين. لا زلت أنا مسموع يا جماعة؟ أيوة، أيوة. نعم، نقطتين جوهريتين. الأولى هي يعني تصورنا للتغيير ونزاعنا نفسه مع القوى الدكتاتورية. جوهر النزاع بيننا وبين الدكتاتورية هو في الأساس مسألة الشرعية. من له الشرعية في حكم الشعب الإريتري؟ من له الحق؟ يعني إلى أي مدى يعني الشعب الإريتري له الحق يقرر من يحكمه في كل المجالات؟ إذن النقطة الأساسية هي نقطة خلاف حول الشرعية. النقطة الثانية ليست هي مرتبطة بأشخاص، يعني إسياس أفورقي وفتحي عثمان وزينب فلان وكذا، لا، هي أنه التجربة التي مر بها الشعب الإريتري خلال 30 سنة يجب أن لا تتكرر أبدا. يعني ليس فقط أنه يكون هناك ديمقراطية في إريتريا، لا، يجب أن يكون هناك كل الروادع والحدود والمؤسسات والقيم والقوانين التي تمنع تكرر الدكتاتورية في إريتريا، سواء كانت دكتاتورية فرد أو جماعة. النقطة الثالثة والأخيرة، وهي التي تشبه يعني يوم القيامة وماذا أعددنا له، هي المسألة التي تتعلق بأنه يعني في خلال أيام الثورة نحن أو آباءنا المقاتلين والمناضلين، وهم أورثونا وطن يعني في الأخير بتضحياتهم الثمينة، لكن هم كان عندهم رؤية لأنه إريتريا تكون مستقلة. لكن إذا سألتهم ما بعد الاستقلال ما كانت في أي رؤية، لا تقول لي رؤية من، كانت هناك برامج لما بعد مرحلة التحرر الوطني الديمقراطي، هي برامج مكتوبة، لكن غياب الرؤية لما يجب أن يكون في مرحلة ما بعد الاستقلال هو الذي أوصلنا إلى النفق المسدود الحالي. إذن نحن نتفادى مسألة التغيير على أساس أنه يجب أن نعرف ماذا بعد التغيير، حتى لا نقع في مشكلة أنه بعد ما يجي الاستقلال لا نفرط فيه. حتى عندما يجي التغيير يجب أن لا نفرط فيه. وطبعا إذا كان الناس عملت من أجل التغيير فهذا شيء، وإذا كان التغيير جاء مفاجئ فتلك المشكلة التي لا يكون الناس عندها الاستعداد للعمل. لذلك في رأيي أنه يجب أن نحدد ما هي القضايا الجوهرية، ما هي صراعنا أساسا. صراعنا هو من أجل الشرعية، أن الشعب تكون له الشرعية والحكم، تمام، وله القرار وله المرجعية النهائية. واحد. اثنين، يجب أن يكون لنا رؤية فيما يتعلق بما بعد التغيير، بحيث أنه ليس هذه مرحلة سوف تعدي، يعني سوف تنتهي، ما في شك، لكن يجب أن يكون لنا تصور ما يجب أن يكون. لذلك هذا ما يجب أن يكون قبل أن يكون هناك أي تغيير، وهذا فيما أظن وأحسبه. ربما يكون يعني هناك من يرى أن هذا تقديم وتأخير يختلف معي فيه، لكن يعني بما أنه سئلت فهذا الجواب يعني من عندي. شكرا جزيلا. ኦኬ፣ ኣነ እኳ ዕሙቕ ዝበለ ሕቶ እዩ እዚ ሕቶ እዚ፣ ፈትሒ እውን ኣብኡ ምሳይ ክህሉ ይደሊ። ንሕና ብዛዕባ ለውጢ ክንዛረብ ከለና ሓቅኻ ኢኻ፣ ሓፈሻዊ ኢና ንዛረብ። ኩሉ ንለውጢ ይሰርሕ። እንታይ እዩ እቲ መሳርሒታት ወይ እቲ ዕጥቅታት ናይ ለውጢ ግን እንታይ ክኸውን ኣለዎ? ኣብዚ ዓቕሚና ኣይንዛረብን ኢና። እቲ ናይ ለውጢ ሓይሊ ኩሉ ንለውጢ ይሰርሕ። ምሁር ንለውጢ ይብል፣ ወተሃደራዊ ዓቕሚ ዘለዎ ንለውጢ ይብል፣ ካልእ ንለውጢ ይብል። ግን ንእሽቶይ መንእሰይ ንለውጢ ይብል፣ ጓል ኣንስተይቲ ንለውጢ ትብል፣ ሰራሕተኛ ንለውጢ ይብል። ነቲ ለውጢ ከምጽእ ዝኽእል ዕጥቅን መሳርሕን ግን እንታይ እዩ ኢልና ኣብኡ ኣዕሚቑና ኣይንርእን። ካልእ እውን እቲ ለውጢ ከመይ ክኸውን ኣለዎ፣ በየናይ ኣገባብ ንዝብል ግን ጥራሕ ለውጢ እንዳበልካ ምኻድ ዘይኮነ፣ እቲ ለውጢ ብኸመይ ክረጋገጽ ይኽእል ኣብዚ እውን ዓሚቑካ ኣይዝረብን። ጥራሕ ብሓደ ሰሪሕና ለውጢ ከነምጽእ ኣሎና ዝብል ሓፈሻዊ ዘረባ ሓቅኻ ኢኻ ጠቓሚ ኣይኮነን። ሓደ እቲ ናይ ለውጢ ሓይሊ ንውሽጢ ከም ዝኣቱ ክንገብሮ ኣለና። እቲ ውሽጢ፣ እቲ ለውጢ ካብ ውሽጢ ከም ዝመጽእ ክግበር ኣለዎ። ነዚ ፋሕ ዝበለ ጻዕሪ እውን ኩሉ ኣኻኺብካ ንውሽጢ ከም ዝኣቱ፣ እቲ ኣብ ፋሕ ኢሉ ዘሎ ጻዕርኻ እውን ኩሉ ተኣኻኺቡ ኣብ ሓደ መስኖ ኮይኑ ናብ ዓቢ ውሕጅ ዝልወጠሉ ኣገባባት ክግበር ኣለዎ እምበር ጥራሕ ብኸምዚ ክመጽእ ኣለዎ ኢልካ ምድራፍ ውስጥ ኣይብሉን። እዚ እንተ ደኣ ኮይኑ ብድሕሪኡ እቲ ለውጢ ምስ መጸ ምስ ኩሉ ክንሰርሕን ምስ ኩሉ ብሰላም ክንነብርን ንኽእል። ስለዚ እታ ሓንቲ እቲ ናይ ብደገ ክመጽእ ዝኽእል ሓጋዚ ክኸውን ይኽእል፣ ግን እቲ ቃልስና ቀንዱ ሓደ ካብቲ መሳርሒ ለውጢ ክመጸሉ ዝኽእል ንውሽጢ ምእታዉ፣ ካብ ውሽጢ ከም ዝብገስ ምግባሩ ልክዕ እዩ። ሎሚ እቶም ብዙሓት፣ እወ፣ ኣብዚ ኣብታ ካልኣይቲ መልሱ ዝሃባ እዩ። ኣብ ኤርትራ መፈንቅለ መንግስቲ ኣነ እወ ይድግፍ፣ ጸገም የብሉን፣ እዚ ክኸውን ነይርዎ። እቲ ቅድሚ ሕጂ ዝተፈተነ እውን ተፈቲኑ፣ ሕማቕ ኣጋጣሚ ኮይኑ ፈሺሉ። ምክንያቱ መፍሸሊኡ ምክንያቱ እውን ሓደ ካብቲ ተመክሮ ነዚ ኣወሃሂድካ ከምዚ ዓይነት ስራሓት ናይ ምስራሕ ስለ ዘነበረና እዩ። ስለዚ ኣነ ብኣወንታ ይርእዮ። ክግበር ዝኽእለሉ ምክንያት እውን ኣብዚ ሕጂ ዘለናዮ ኩነታት ብዙሓት እቶም ኣብዚ ክሳተፉ ዝኽእሉ ብዝተፈላለየ እንተ ብማእሰርቲ እንተ ብሃገር ገዲፍካ ምውፅኦም እውን ብዙሕ ተባታቲኑ ስለ ዘሎ ነቲ ዘሎ ሓድሽ ሓይሊ ከም እንደገና ምፍጣሩን እንደገና ምሕላውን ምሕያሉን ከድሊ እዩ። ስለዚ ኣነ በዚ ይጥምቶ። ለውጢ ካብ ውሽጢ ክመፅእ ፃዕሪ ከነካይድ ኣሎና እየ ዝብል። ስለዚ ኡስታዝ ፈትሒ እውን መልሲ ናይ ዓሊ ብደረጃ ምክትል ናይ ሓደ ሰልፊ እውን ስለ ዝሰርሕ ራእይ ዘለዎ ኩሉ መዓልታዊ መፅናዕትን ናይ መዓልታዊ ስራሓትን ኣብኡ ስታይ ስለ ዘብል ኣብኡ መልሲ ክህብ ንሱ ይኽእል እዩ። ቅድሚ ዝኾነ ይኹን ቅድሚ ምጅማር ግን ዝኾነ ይኹን ስራሕ ቅድሚ ምጅማርካ ኣፀቢቕካ ክትሓስበሉን ኣፀቢቕካ ክትዳለወሉን የድልየካ። ኣብ ሓደ እዋን ነቢይ መሓመድ ተሓቲቶም ሓደ ሰብ ካብ መስጊድ ውፅእ ምስ በሉ መዓስ እዩ መወዳእታ ዓለም ወይ ምጽኣት ዓለም መዓስ እዩ ምስ በሎም፣ እንታይ ተዳሊኻላ ኣለኻ ነዛ ነብሲ? ስለዚ ብዘይ ምድላው ከምዚ ክንገብር ኢና ጥራሕ ኢልካ ምዝራብ ዋላ ሓንቲ ስታይ ከምፅእ ኣብ ዝኾነ ይኹን ከብፅሕ ኣይክእልን እዩ። ኣራእያና ንለውጢ ንገዛእ ርእሱ ከመይ ይመስል ጥራሕ ለውጢ ኢልና ምዝራብ ዘይኮነ እንታይ ይመስል ኣብዚ እውን ኣዕሚቑና ክንሓስብ ኣሎና። ምክንያቱ ቃልስና ንምንታይ እዩ? እዚ ነካይዶ ዘለና ቃልሲ ንምንታይ እዩ ኢልና ክንሓስብ እዩ። ሓደ ካብቲ ኣነ ዝብሎ ቃልስና መን እዩ ሕጋውነት ዘለዎ ንምምላስ እዩ። ሕጋውነት ናይ ውልቀ መላኺ ድዩ ወይስ ሕጋውነት ናይ ህዝቢ? ኣየናይ ውልቀ መላኺ ብዘየገድስ። ምክንያቱ እዚ እውን ብዕምቆት ክንሓስበሉ እምበኣር እቲ ሕጋውነት ህዝቢ ንምግባር እዩ። ካልእ ምስዚ ኣተሓሒዝና እቲ ኣብ 30 ዓመት ዝተኸደ ከይዲ ክንደግሞ የብልናን። ደጊሙ ንኸይመፅእ እውን ብጣዕሚ ክንመራመረሉን ክንርእዮን ዘለና። ኣቦታትና ሰውራ ኣካይዶም፣ ሰውራ ኣካይዶም ናፅነት ኣረኪቦምና። ግን ንሶም ልዕሊ ናፅነት ዝረእይዎ ነገር ስለ ዘይረኸቡ እቲ ናፅነት ኣብ ረብሓና ክውዕል ኣይከኣለን። ምክንያቱ ኪኖ ናፅነት ዝተቐመጠ ሓሳብ ስለ ዘይነበረ እቲ ናፅነት ወይ እቲ ዓወት ናይቲ ሰውራ ብናፅነት ዝተዛዘመ ኣብቲ ካልእ ናይቲ ሰውራ ፍረ ዝጠልቦ ነገራት ዝተኻየደሉ ነገራት ብመፅናዕቲ ስለ ዘይተቐመጠ ተመንጢሉ ተሪፉ። ስለዚ እዚ እውን ከምቲ ትማሊ ዝተራእየ ድሕሪ ናፅነት ካብኡ ንንየው ኩሉ ብኩራት ጥራሕ እዩ ተራእዩ። ስለዚ እዚ ንኸይድገም እቲ እነምፅኦ ለውጢ እውን በዚ ይምፃእ ብሃንደበት ይምፃእ ግን ተሓሲብሉ እንተ ደኣ ፀኒሑ ጥራይ እዩ እቲ ክንዕወተሉ ዝኽእል። ስለዚ እንታይ እዩ ቃልስና ንዝብል ቃልሲ ሕጋውነት ናይ ህዝቢ ንምርግጋፅ እዩ። ድሕሪ ለውጢ ንርእዮ ኢልካ ዝሕለፍ ዘይኮነ ምስዚ ሕጂ ዘሎ ኩነታት ምስ ኩሉ ኣተሓሒዝና ክንርእዮ ዘለና ኩነታት እዩ። ስለዚ ካልእ ኣብዚ ኣነ ክብላ ዝደሊ ጥራሕ ነቲ ለውጢ ኢልካ ምዝራብ ዘይኮነ እቲ ለውጢ ከረጋግፅ ዝኽእል ምድላዋት ኩሉ ተሓሲብሉን ኩሉ ተዳልዩን ድሉው ኮንካ ነቲ ዝመፅእ ዘሎ ኣምፂእካ ነቲ ዝመፀ ደውሊ እውን ድሉው ኮንካ ተቐቢልካ ናብቲ ናይ መወዳእትኡን ቀፃልነቱን ምርግጋፅ ክኸውን ኣለዎ እየ ዝብል። ካልእ ብዙሕ ዝብሎ እዚ ነጥቢ እዚ የብለይን። እዘን ክልተ ነጥቢ እዚአን ጥራይ ክጠቅስ ይደሊ እቲ ርእሲ ዓሊ ዝበሎ። ኡስታዝ እስማዒል። ባክ ኣፕ ዶ ክገብር ግርማይ ቁሩብ? ከዕምቑዎ ምእንቲ ቁሩብ። ኣሎ። ሕራይ ደሓን ድሕሪ እስማዒል ክበካ እሞ። እስማዒል። ክሰማማዓልካ እባ ምስኡ። ንእስማዒል ተሂብካዮ ክስታይ ክኸውን እዩ፣ ክርሳዕ እቲ ፖይንትታት መሓደግ እዩ። ኦኬ፣ ሕራይ በል፣ ኣሕፅር ኣቢልካ ኣብኡ ምስ ኣሕዞም እንታይ ሽሙ? ኣነ እንታይ እየ ደልየ፣ ክግምትዎ ክእሉ ነይሮም። ልክዕ እቲ መልሲ ዝሃቦ ቅቡል ኮይኑ፣ ግን ስቲል ሓፈሻዊ ኮይኑ እዩ ተሰሚዕኒ ዘሎ። ሃለዋትና ክማልእዎ እዮም ኢለ ዝግምት ነይረ። ማለት ሲ፣ ንኣብነት ምሁራትና ክእከቡ ከለዉ መልክዖም ክትሪኦ ከለኻ፣ ኣግሂድና እንዲና ክንዛረብ፣ እንተ ደኣ ብዛዕባ ነብስና ክንዛረብ ኮይንና ጥራይ ነቲ ስርዓት ክንወቅስ ዘይኮነስ፣ ነብስና ድማ ክንወቅስ ስለ ዝግባኣና፣ ኣገባብ ኣቃውማና፣ ምሁራትና ክእከቡ ከለዉ መልክዖም ኣነ ዕግበት ብዝህበኒ መንገዲ ኮይኑ ኣይረኸብክዎን። ሓደ፣ ነዚ እሳቶም ከ ይርእይዎ ዶ ኣለዉ፣ እዞም ኣጋይሽና? ካልኣይ፣ ነቲ ስርዓት ብመሰረቱ ዲና ክንብሕጉጎ ዘለና? ማለት ሲ፣ ስርዓታዊ ለውጢ ዲና ክንገብር ዘለና? ምክንያቱ ኣብ ደንበ ተቃውሞና ተሓታትነት ብዝጎደለ መንገዲ ገሊኡ ምስኡ ኮይና ነታ ሃገር ነዕብያ ዝብል ኣሎ፣ ገሊኡ ሕድገታት ንግበረሉ፣ ከምዚ ናይ በዓል ቺለ፣ ናይ በዓል ፒኖቼ ገለ ዝዓይነቱ ዝብል ኣሎ። እዚ ንዓና ዝምልከት እዩ ማለት እዩ፣ ነዞም ንቃወም ዘለና ማለት እዩ። ገሊኡ ጋቨርንመንት ኢን ኤግዛይል እንዳበለ፣ ንሱ ንባዕሉ እውን ከምኡ እንዳበለ ከሎ እውን ኣብ ነንሓድሕዱ ዘይሰማማዕ፣ ብጉጅላውነት ዝኸይድ ንርኢ ኣለና። እዚኦም ኩሎም ገሊኡ ንዴሞክራሲ ትጽናሕ ዝብል፣ ከምቲ ኣገባብ ኣብ ሜዳ ዝነበረ፣ ከምቲ ዝበልኩሞ ኣብ ህዝባዊ ግንባር ዝነበረ ተመክሮ፣ ዴሞክራሲ ይጽናሓልና፣ ኣብ ግብሪ ጥራይ ዝብል ጭርሖ ሒዝካ ምኻድ እሞ ዳሕራይ እታ ኣብ ግብሪ ከዓ እንታይ ከም ዝወለደት ርኢና ኣለና። ሕጂ እውን እንተኾነ እዚ ኣተሓሳስባ እዚ ንዴሞክራሲ ኣህስስ ኣቢልካ ምርኣይን ከም ኣካል ናይ ተወሊድካ ትዓብየሉ ቃልሲ ዘይምውሳድን ይኸይድ ስለ ዘሎ፣ ነዚ ኣጠቓሊልኩም ነዚ ሲ ሚዛን ሃብሉ፣ ክትዝክርዎ ኢኹም ኢለ ሓሲበ ነይረ እሞ፣ ኣብኡ ከሎ ሓፈሻዊ ስላይድ ጥራይ ስለ ዝገበርኩሞ፣ ነዚ ብግምት ብዘእተወ ኸ እንታይ ይረኣያኹም? ማለት ሲ፣ መልክዕና ብግቡእ እቲ ጉዕዞና ሲ ኣይተናሕስሉ፣ ብዘይንሕስያ ትዛረቡ እየ ዝጠልብ ዘለኹ፣ ምስ ክብረት ማለት። የቐንየለይ። ኦኬ። هو الأستاذ باشاي لا زال يرى أنه الأجوبة بالنسبة لي هي يعني في العموميات قاعد نرد، وهذه أعتقد، يعني أنا أريد أن لا نتخوف من هذه المسألة، وبالتالي حتى لا نقع في إعطاء أجوبة فيها نوع من المجاملة، لأنه اليوم حتى لو تحدثوا، يعني النخبة أو المتعلمين مننا، يعني الحديث، يعني لا يتحدثوا بطرق اللي ممكن يعني تعالج القضية. نرى فيها أنه كل يغرد في اتجاهه. هناك تسمع من يقول أنه ما نريده هو إصلاح، البعض يقول أنه يعني نقوم بتصحيح بعض ما يعني أخطاءات النظام، ويعني ونتسامح في بعض الأشياء معه، فبالتالي نعيد، يعني نحل القضية الإريترية بهذه الطريقة. البعض الآخر يقول حكومة ملفنفة وما أكثرهم، ولكن يعني لا يعملون مع البعض. الآخرين برضو يعني جهات متعلمة تقوم تقول إنه الديمقراطية ليس هي من أولوياتنا اليوم. يعني مثل الأمس يعني كنا نقول يعني تجي كيفما جاءت الاستقلال، فبالتالي يعني بعد ذلك لكل حدث حديث. فبالتالي هذه المسائل، يعني كيف ترونها أنتم وكيف يجب أن نواجهها؟ لأنه أنا أرى هذه هي يعني من المعيقات التي اليوم نعيش فيها، لأنه الكل يتحدث في الاتجاه الذي يراه، وبالتالي لا يكون جزء من التغيير، بل بالعكس أنه هو عائق. فأريد أن يعني أن نلمس هذا الجرح، فأنا يعني من هذا الباب طرحت سؤالي بيقول، فهذه ممكن، إذا كان حترد عليها حآخذ إسماعيل، وممكن مع الاثنين ممكن تجيبوا عليها. طيب، خلاص. تفضل إسماعيل. شكرا. أول شيء السلام عليكم، ከመይ ኣለኹም? الحمد لله على السلامة يا ግርማይ. بالتالي أنا أشكر الأساتذة علي وفتحي، مجهود كبير جدا وقضايا متشعبة ومخيفة حتى، يعني في مثل هذه الظرف تناولها يعني من صعب هو يعني. لأنه زي ما تفضلتوا، يعني أول سؤال في سياسة خارجية أو ما في سياسة خارجية، يعني بطريقة أو بأخرى يعني جاوبت على الموضوع يعني. لكن أنا قاعد حاسة يعني ما كان عندي شيء أقوله، بس حاسة الموضوع الانقلاب، يعني موضوع الانقلاب يعني شوية استفزني وحبيت أن أسأل يعني. وطبعا مبدئيا انقلاب عسكري يعني ناقض حرياته، يعني ما دام نحن نجاهد وننادي من أجل الحريات ومن أجل الديمقراطية وإيه، يعني الدعوة لانقلاب عسكري وهو حكم عسكري يعني، والحكم الموجود برضه هو، وإن كان يعني المقاتلين تحولوا إلى ميليشيات وغير ما يكون، يعني هو حكم عسكري، يعني حكم عسكري على رأسهم يعني ممكن يلبس ما يلبس الكاكي، ولكن كمان رأس النظام هو عسكري، يعني قاد جيش ودخل أسمرة يعني. فمبدئيا يعني هذا الكلام هذا خطير يعني، إلا في حالة إنه المعارضة الإريترية تعترف بعجزها، يعني بعجزها خالص يعني، ويعني تغامر، يعني مغامرة خطيرة جدا يعني، وهذا شيء خطير يعني. وحسا يعني زي ما تفضل الأخ فتحي، طبعا بعد الانقلابات يعني في نوعين من الانقلاب، في مثلا بعد الحرب العالمية الثانية في انقلابات نجحت لأن وراها دول كبيرة زي أمريكا، يعني زي جنوب كوريا وفلبين وديلاك، يعني لأنه داخلين في أمور استراتيجية، يعني في أمور استراتيجية، والصراع الدولي اللي كان سائد آنذاك، يعني بين المعسكرين الشرقي والغربي. يعني ممكن يعني، وبالناحية الثانية برضو كمان يعني جنبنا في السودان يعني في تجربة انقلابية معروفة يعني تطرق فيها فتحي يعني عموما في ضمن الآخرين يعني في الانقلابات يعني. بس في يختلف في التجربة السودانية إيش هو الأحزاب تستقطب عساكر أو جنرالات، ثم يعني هم يقوموا بشو اسمه، واللي ينفذ هو برنامج الحزب، يعني حزب الشيوعي أو حزب إيه، حزب إيه كده يعني. حتى في حالات دي يعني ما نجح، يعني ما نجح، يعني لأنه حزب واحد يعني يخترق الجيش ويعمل، وبعدين الحزب الثاني كمان نفس الشيء يعني، والحلقة مفرغة يعني ماشية، ووصلت البلاد، وصلت السودان في الظروف الموجودة فيه يعني. فالسؤال بتاعتي هو يعني للأفاضل، يعني إذا ما في يعني صوت جامع للمعارضة الإريترية يعني، وتغيير عقلية عقلية أو تقاليد، يعني نظام لعب السياسة في الساحة، يعني في ساحة المعارضة، يعني تغييرها بشكل ممكن، يعني مشاركة، يعني يسمح، يعني يفتح أبواب لمشاركة الجماهير، يعني جماهير. على كده بقى يكون هناك يعني ممكن يعني مؤسسة شعبية، يعني تستقطب يعني الجزء الأكبر، أقل شيء يعني، على أقل شيء يعني من الشعب ومباركته، وبعدين يعني تتكون هناك يعني تقول يعني مؤسسة شعبية يعني توازي النظام يعني، ثم ممكن تضع برامج يعني زي ما كان يتفضل الأخ فتحي، يعني برنامج تغييري، حد أدنى، يعني حد أدنى الناس تجمع عليه، وثم يعني ممكن الدعوة لشيء ما في الداخل، يعني يكون عسكري، يكون أي شيء، يعني أي شيء ممكن على هذا. فما لا تعتقدوا يا إخوة، يا الفاضل، يعني المعارضة بدل يعني السير على مسير العجز، يعني تغير نمط شغلها وتساهم في إيجاد كده مؤسسة شعبية تمثلها هي يعني، وتمثلها الشعب اللي يحبذ أو كمان اللي يريد التغيير في داخل الجسم يعني. هذا هو سؤالي يعني. ብትግርኛ ክብሎ ደልየ ዘለኹ እንታይ እዩ፣ መጀመርያ እዞም ክልተ ኣሕዋት ዓሊ ወዑስማን ወፈትሒ የቐንየልና። ምኽንያቱ እዚ ጉዳይ እዚ ብዘይ መጠን ከቢድ ጉዳይ እዩ። ክትዛረበሉ ወይ ከዓ ክትኣሽሙ የፍርሓካ እዩ እውን፣ የፍርሓካ እዩ እውን። ሊኣኑ እቲ ዓዲ ዛቱ ሲ መሰረታዊ ሕቶ ሲ ስርዓት ከይኣሎ ድዩ መታኒ ሲ ያኒ ርክባት፣ ወፃኢ ርክባት መታን ክንዛረብ ሲ መጀመርያ ስርዓት ደሎ እዩ። እዚ እዩ ዝመፅእ ያኒ። ስለዚ እቲ ጉዳይ ብዘይ መጠን ከቢድ እዩ። ግን ኣነ ክዛረብ እውን ኣይመረፅኩን ነይረ። ሕጂ ግን ብዛዕባ ናይ ወተሃደራዊ ስጉምቲ ወይ ከዓ ኩዴታ ስለ ዝመፀ፣ ያኒ ኣብኡ እዚ ሽወያ ኣነ ተንኪፉኒ እዩ፣ ክዛረብ ገይሩኒ ማለት እዩ። ንሱ ከዓ እንታይ እዩ? ያኒ ብመሰረቱ ኣነ ከምዚ ዓይነት ለውጢ ምጥላብ፣ ያኒ ሲ እቲ ዝጠልብ ዘሎ ኣካል ብሕልፊ እቲ ኣብ ደንበ ተቃውሞ ዘሎ ውድባት እንተኮይኑ ናይ ተስፋ ቀበፅ ጉዳይ ይኸውን ኣሎ ማለት እዩ። ያኒ ካልእ ኩሉ ሲ ቀቢፅና ኢና እሞኒ፣ ያኒ ዝኾነ ይኹን ኩዴታ ክኸውን ንድግፍ ኢና ማለት እንታይ ማለት እዩ? ከነጭራሹ ከሲሩ ኣሎ ማለት እዩ። ያኒ ከነጭራሹ ሲ ተስፋ ዘለዎ ነገር የለን ማለት እዩ። ያኒ መጀመርያ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ሲ ወተሃደራዊ እዩ ንገዛ ርእሱ ሕጂ እውን። ያኒ ምናልባት ኢሳያስ ሲ ያኒ ጀነራል ኮማንደር ናይቲ ውድብ እዩ ነይሩ። ያኒ ሰራዊት ሒዙ እዩ ኣስመራ ኣትዩ። ስለዚ እቲ ዝገዝእ ዘሎ ሕጂ እውን እዚ እቲ ስርዓት ሲ ድሕሪ ዳ ፅቡቅ ጌርና ፈቲሽናዮ እንተረዲናዮ ወተሃደራዊ ስርዓት እዩ። ያኒ ምናልባት ከማን ኣብ ገለ ተመክሮታት እውን ኣብ ግምት ክንወስድ ንኽእል። ምናልባት ድሕሪ እዚ ካልኣይ ውግእ ዓለም እሞ ኣብቲ ዝነበረ ናይ ምብራቓዊ ደንበን ምዕራባዊ ደንበን ዝነበረ ውድድራት፣ ብሓደ ገለ ሃገራት፣ ዓበይቲ ሃገራት ብድሕሪኡ ዝነበራሉ ምናልባት ወተሃደራዊ ስርዓታት ተተኺሉ፣ ደቡብ ኮርያ፣ ከም ደቡብ ኮርያ፣ ከም ፊሊፒን ኣብኡ ሓደ ሲስተም ነይሩ ማለት እዩ። በቲ ብቐረባ ከዓ ኣብ ሱዳን ክንርኢ እንከለና ከዓ ሓደ ተመክሮ ኣሎ። ያኒ ምናልባት ተጠቒሱ እውን ነይሩ እዩ። እሱ ከዓ እንታይ እዩ? እተን ፓርቲታት ወይ ከዓ ሲቪልያን ፓርቲታት ያኒ ኢንፊልትሬት ይገብራ ወይ ከዓ ይምልምላ ካብ ውሽጢ እቲኦም ሰራዊት፣ ንኣብነት ናይ ኮሙኒስት ፓርቲ። ሕራይ ግን ካልእ ሰልፊ ከዓኒ ከምኣ ይገብር፣ ከምኡ ኢሉ። ስለዚ ቪሽስ ሰርክል ኣትዩ ንሱዳን ኣብዚ ሕጂ በፂሕዎ ዘሎ ሱዳን በፂሑ ኣትዩ ኣሎ ማለት እዩ። ስለዚ ሲ እቲ ያኒ ከነጭራሹ ይግዘፍ ተጋጫዋይ ያኒ ኣለና፣ ንዲሞክራሲ ንቃለስ ኣለና ገለ እናበልካ ሲ ዋላ እውን ወተሃደር ይግዛኣና ጥራሕ ለውጢ ይምፃእ ማለት ሲ እዚኣ ያኒ ፅብቕቲ ኣይኮይና ኣይተረዳእትንን። ስለዚ ኣነ ነዞም ክልተ ኣሕዋት ንዓሊ ወንፈትሒ ክሓቶም ደልየ ዘለኹ እንታይ እዩ፣ ያኒ ሲ ምናልባት ሲ እቲ ኣሰራርሓ ናይቲ ደንበ ተቃውሞ ደንበ ኣሰራርሓ ስጋብ ሕጂ ያኒ ዳግመ ርእይቶ ተገይሩሉ ተፈቲሹ ሲ ካልእ መገዲ ተደልዩስ ንሓደ ሃገር ክውክል ዝኽእል ሓደ ያኒ ሓደ ትካል ተመስሪቱ፣ እዚ ትካል እዚ ተጻይ ናይቲ ዘሎ ስርዓት ኮይኑ ምናልባት ፕሮግራም ተገይሩ ሲ ያኒ ይሃሉ ኣይሃሉ ብኡ ቢልካ እንተተፈተሸ ከማን ምሓሸ ነይሩ። ስለዚ ኣብዚ ሲ እንታይ እዩ ርእይቶኹም? ያኒ ሲ እዚ ያኒ ሲ ኣክንዲ ያኒ ኩዴታ ምጽዋዕ ሲ ሞተሷ ቀበጺ ኮይኑ ኩዴታ ካብ ምጽዋዕ ሲ ያኒ ሲ ያኒ እቲ ውድባት ድዩ ዘሎ ህዝቢ ዋላ ደገ ናይ ውድባት ድዩ ዘሎ፣ እዚ ዝሻርኸሉን ዝባርኾን ሓደ ሃገራዊ ትካል ናይ ምህላው ርእይቶኹም እስቲ እንታይ እዩ ኢለ ሓቲተ ወዲአ ኣለኹ። ግርማይ ሓጊዘካ ኸዓ እየ። የቐንየልና። ሕራይ እቲ መልሲ ንክልቲኣተን ምስታይ ንኣጋይሽና ክቦም እየ። أستاذ علي أو أي منكم ممكن ياخذ طيب، أنا بس أمر عليه وبعدين إذا أوكي، أوكي. على الموضوع، الموضوع الأول، أستاذ قال إنه وسائل التغيير المختلفة المطروحة، بيرى نحن ما تطرقنا إليها. أو بقت هكذا، يعني واحد يرى تغيير بكذا. من المفترض نفهمه إنه الجميع يتكلم عن التغيير. نحن عندنا مشكلة ونحتاج أن نغير، وكل واحد عنده مستوى معين يراه، وهذه من طبيعة البشر ومن طبيعة المعارضة. يعني المعارضة ما ممكن كلها تبقى شكل واحد. في واحد من يرى التغيير عنيف، وواحد من يرى التغيير، واحد يراه تغيير عنيف جذري كاملا، وواحد من يراه هو جزئية معينة، وكل واحد ينطلق من قناعات معينة أو من رؤية كلية يراه هو يعني. فإذا كل يتكلم عن التغيير. هذه أول حاجة إيجابية، بغض النظر إنه يعني ما أطرحه أنا ويطرحه أخي الآخر أو تطرحه المعارضة الأخرى، حتى لو اختلف لكنه متفق على التغيير. فقط الإشكالية لم تجتمع هذه الجهود كلها كما قلت أنا، إنه نجمع هذه الجهود بشكل ما، بطريقة ما، حتى نعملها مرتبة. يعني نبدأ مثلا، وإن كان كل هذا طرح قبل كده مع المعارضة، يعني مثلا بالتفاوض مع النظام، لا، لا والله يعني بتوسط دول معه، لا، لا والله بانتفاضة شعبية في الداخل، لا يعني إنه محاصرته إعلاميا، لا، لا بعمل عسكري، لا بعمل انقلاب، كل هذه الوسائل كل واحد أخذ منها جزئية اللي يرى إنه دي اللي متاحة والممكنة. إذن يعني ما في مشكلة، كل الناس مع التغيير بغض النظر يأخذ شيء. أما السؤال الآخر بتاع أخونا إسماعيل اللي هو يتعلق بالانقلاب، هل هو يناقض الحريات؟ يا أخي، أول أنا ذكرت شيء، أنا اللي قلت على الانقلاب، ما قال الأستاذ فتحي. أنا وافقت على الانقلاب وقلت فشل انقلاب 2013 نتيجة عدم التواصل مع القوى السياسية في الخارج. يعني أنت عندما تريد جهة عسكرية تريد أن تعمل انقلاب، لابد أن يكون عندها مظلة سياسية هي تتعامل معها حتى تسوق لها، ومظلة خارجية. ولذا ما كان هذا الوضع، لأنه تجربتهم كانت فيه بسيطة. وما ذكرته في السودان أنه علاقات الأحزاب هي هكذا، نحن برضو قاعد نقول كده، أنه لو الداخل كان تواصل مع الخارج وفي أصبح هناك ربط، كان ممكن هذا الانقلاب ينجح. فإذا في وضع مثل إريتريا يعني تعذرت فيه كل الوسائل، يعني الانقلاب طريقة يعني مهم. نحن نرفض فقط حاجة واحدة، هو اجتياح دول أخرى لإريتريا. هذا خط أحمر، لأنك لا تستطيع أن تضمن عواقبه. لكن في الداخل تستطيع أن تؤطر حتى لو حدث انقلاب، حتى يعني أنت إيش هي الحرية اللي أنت تفتش عليها في ظل الآن الحالة الموجودة من التكميم والوضع الموجود؟ فإذا نحن نقول والله هذا وسيلة، لكن الخط الأحمر هو ألا يكون في اجتياح لإريتريا من أي دولة. هذا طبعا لأنك لا تضمن فيما بعد عواقب. أما غير هذا فليكن أي وسيلة من وسائل التغيير، فخلي بس يعني تطلعنا من هذه الحالة. أما مقترح أنه لو عملنا الجانب الشعبي حركناه بصورة أفضل، هذا يعني جيد، وسيلة. وفي جهة برضو قاعد تطالب بها في إطار المعارضة من طرحت مثل هذا الرأي، ولعله يعني تتفق عليه الناس أو تتعامل معه كذلك مقترح إيجابي. وشكرا جزيلا. أعتقد الدور لي في الإجابة. أستاذ فتحي، نعم. لو ما عندك مانع تفتح الفيديو. والله يا أخي أنا ما جاهز على صورة وكذا. أوكي، ولا يهمك، بس إذا في إمكانية فقط. تمام. بالنسبة للسؤال الأخ حول التغيير، إنه نحن نتكلم عنه بصورة عامة، أعتقد إنه التغيير نفسه، يعني مثلا ممكن هو محتاج إلى إنه نقول يوم كده هيحصل كده والمفروض يحصل كده، هذه تفاصيل. أنا أعتقد إنه المسألة الأساسية هي مسألة ترتبط بشرعية، يعني مسألة قانونية، يعني من يحكم الشعب الإريتري؟ هذا هو الأساس، ويجب التغيير يجيب على هذا السؤال. يعني هذه مستويين، مستوى نظري يعني تجاوب على المسألة القانونية، ومستوى فعلي يعني مستوى عملي اللي هو كيف يحكم الشعب الإريتري. يعني أنا مثلا لو سألتني أفضل أن تكون في إريتريا حكومة ما بعد التغيير تكون غير رئاسية مثلا، يعني لا يكون في إريتريا رئيس دولة، مش يعني لا يكون هناك، يكون رئيس دولة رمزي وتكون السلطة لمجلس وزراء ورئيس وزراء يعني منتخب. لذلك هذه الأشياء مهمة بالنسبة لي، لكن أنا أعتقد إنه الجانب النظري والجانب العام اللي رفضه يعني الأخ إنه نحن بنتكلم بصورة عامة، أعتقد إنه العموميات مهمة جدا، خاصة الجانب النظري، لأنه أنا ذكرت إنه نحن يعني ما كان عندنا رؤية لما بعد الاستقلال، لذلك فقدناه. يعني إريتريا فقدت استقلالها على المستوى الشعبي مش كدولة، يعني فقدت حريتها، يعني حريتها اللي بذلت فيها كل نفيس وغالي فقدتها بنظام دكتاتوري استمر أكثر من 30 سنة يعني. لذلك الإجابة على هذه الأسئلة هي يعني كيف. النقطة الثانية في سؤال الأخ هي إنه هل الحكومة في إريتريا يمكن إصلاحها أو النظام مجازا ما يسمى بالنظام، أنا لا أطلق عليه نظام، يمكن إصلاحه؟ أنا لا أعتقد أنه يمكن إصلاحه. أنا لست من المؤمنين بأنه الجبهة الشعبية يمكن إصلاحها وإعادة ترتيبها وكذا، لا، يجب أن التغيير يكون تغيير جذري يزول فيه هذا النظام مطلقا. هذاك الوسائل تبقى في أنه الكيفيات كيف تتم. يعني الآن الخلافات يعني تتسع، لكن يجب أن يكون هناك زي ما ذكر أستاذ علي برامج الحد الأدنى التي تضمن الوصول. نقطة ثانية مهمة جدا للأخ إسماعيل. الأخ إسماعيل، أنا ما ذكرت انقلاب ولا جبت سيرة انقلاب ولا أؤيد انقلاب مطلقا، لا الآن ولا غدا ولا بعد 50 سنة في إريتريا. لا أؤيد تدخل القوات المسلحة في السياسة أبدا. الجيش في إريتريا يجب أن يكون مؤسسة مهنية لا علاقة لها بالسياسة، تمام؟ تلتزم بالأوامر السياسية والموجهات السياسية لحماية الوطن وكذا. لم أقل أبدا، لا في كتابة ولا في ندوة ولا أبدا، إنه أؤيد تدخل عسكري وانقلاب عسكري. طبعا بالطبيعي إذا كنت لا أؤيد انقلاب عسكري تقوده مثلا ضباط وطنيين إريتريين، فمن الأولى إنه طبعا لا أتفق مع أي تغيير جاي من الخارج، يعني أي تغيير قادم من الخارج أيضا لا أتفق معه أبدا. يعني أن تضع يدك في يد قوات من الخارج لتغير النظام، هذا لا أتفق معه. وقبل هذا لا أتفق مع أي تغيير تقوده قوات مسلحة، لأنه هذه القوات عندما تقوم، يعني ببساطة، أجيب لك بشكل أوضح أستاذ إسماعيل، إذا جاء ضابط من قوات الدفاع الإريترية وأزال حكم إسياس وأمسك بالسلطة بانقلاب عسكري وعمل يعني ديمقراطية شكلية وأصبح هو في قمة الحكم، وبدأت الناس تطالبه بأنه تكون الديمقراطية ديمقراطية حقيقية. أول سؤال حيسأله للشعب: "أنتوا كنتوا 30 سنة قاعدين ساكتين، يعني لما أجي أنا هتقولوا لي ديمقراطية؟ ما فيش ديمقراطية، ما أنت 30 سنة كنت ساكت، يعني إيش معنى أنا لما جيت؟" يعني عشان كده من يأتي بعد إسياس أفورقي وبنفس الصورة التي أتى بها إسياس أفورقي سوف يكون أسوأ للشعب الإريتري. لذلك أنا لا أؤمن لا الآن ولا غدا ولا بعد غدا بأي يعني تدخل للجيش في الحياة السياسية الإريترية. أما سؤال حول أنه إريتريا تفقد وجودها أو كذا كما ذكر الأخ، أعتقد يعني أنه مقومات يعني أن تفقد إريتريا وجودها يعني هو شيء مخيف، ولكن الدول تفقد استقلاليتها بضعفها، بتفتتها، بعدم، الآن يعني الحكومة في إريتريا ترى أن إريتريا متماسكة وقوية وكل حاجة ومستعدة للصمود أمام كل مخاطر، لكن المخاطر دائما ليست هي مخاطر الغزو، مخاطر التفتت أيضا موجودة من الداخل، فهذا واحد من المخاطر التي ممكن تهدد وجود البلد. لذلك يعني المسألة تكون مهمة في تمييز من القائل ومتى يعني. فالأخ إسماعيل، الأخ علي عنده رؤية محددة، يعني أنا ممكن لا أتفق معها إجمالا وتفصيلا، يعني ما بتفق معها تماما. فلذلك يعني السؤال يعني يجب أن يكون موجه للشخص حسب ما قاله، يعني أنا لم أقل أي شيء متعلق بأي انقلاب عسكري، لذلك أعتقد أن السؤال لا يعنيني كثير يعني، لكن أيضا أجاوب عليه من باب إعطاء وجهة النظر فقط يعني. شكرا جزيلا. شكرا، شكرا، شكرا أستاذ علي، وشكرا أستاذ فتحي. ኦኬ፣ እቲ ኣበይ እቲ ታሽም እቲ ኩሉ እቲ መልሲ ናይ ሓው ዓሊ እቲ ኩሉ ዝርድኦ ኩሉ ንለውጢ ይዛረብ፣ ኩሉ በብቲ ዝርእዮ እዩ ነቲ ለውጢ ዝርእዮ። ግን እቲ ሓደ ኣወንታዊ ነገር ኣብዚ ዘለዎ ናይ ለውጢ ናይ ምምፃእ ዕግበት ምህላው እዩ። ነዚ ብኣወንታዊ ንሪኦ ንኽእል፣ ምክንያቱ ለውጢ ይጠልብ እዩ ዘሎ። ነዚ ከመይ ጌርካ ናብ ሓደ ተምፅኦ ግን እቲ ሓደ ኣብ ቅድሜና ዘሎ ብድሆ እዩ። ክግበር ዘሎ ፃዕሪ እውን ኣብዚ እዩ ክኸውን ዘሎ። ቅድሚ ሕጂ እውን እንተኾነ ኩሉ ነቲ ለውጢ በብመንገዱ ዝሪኦ እዩ ነይሩ። ሓደ ብሰላማዊ መንገዲ ይብል፣ እቲ ሓደ ብወታደራዊ ዕጥቂ ይብል፣ እቲ ካልእ ብፅገና ይብል፣ እቲ ካልእ ምስቲ ስርዓት፣ እዚ ኩሉ ዝነበረ እዩ። ግን እቲ ለውጢ ምጥላብ ወይ እቲ ለውጢ ድልየት ምህላው ከም ኣወንታዊ ወሲድካ ከመይ ጌርካ እዚ ለውጢ እዚ ኸ ግብራዊ ናብ ምዃን ናይ ምስግጋሩ እዩ እቲ ክግበር ዘለዎ ንብል። እዚ ንምግባር ከዓ እቲ ኩሉ ዝግበር ዘሎ ፃዕርታት እቲ መንግስቲ ናይ ምግልባጥ ኩሉ ፀረ ሓርነት እዩ። እቲ ቅድሚ ሕጂ ዝተገብረ እውን እንተኾነ ከምኡ ኢልና ክንሪኦ ይትኽእል። መፍሸሊኡ ግን ኣነ ብናተይ እንተኣሽሙ ዝሪኦ ምስቲ ፖለቲካዊ ሓይልታት ምትእስሳር ስለ ዘይነበሮ ምስ ውሽጣዊ ይኹን ምስ ግዳማዊ ፖለቲካዊ ሓይልታት ብዘይምንባሩ እዚ ኩነታት እዚ ኣብ ከምዚ ክወድቕ ኮይኑ ኩሉ ካብ ፀበበ እንተተረኽበ ዝንፀግ ኣይኮነን እየ እቲ ርእይቶ ናተይ። ግን እቲ ዘይድገፍ ኣብዚ ዝኾነ ይኹን ኣብዚ ብዝግበር ናይ ለውጢ ናይ ወፃኢ ኢድ ክህልዋ የብሉን። እዚ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት ቅቡል ኣይኮነን፣ ንፁግ እዩ። እቲ ናይ ህዝቢ ሰፊሕ ስርርዕ ኣካይድካ ዝመፅእ ረውዒ ዝበሃል ግን ተደጋፊ እዩ። እዚ እውን ኩሉ ግዜ እንዛረበሉ እዩ፣ ብጠቕላላ ንዘራረበሉ እዩ ማለት እዩ። ስለዚ ኣነ በዚ መልክዕ እዚ ይርእዮ። ሓው ፈትሒ ዝበሎ ጠቕላላ ብቐዳማይ ብሓቂ እዩ ከምቲ ዝበልካዮ፣ ብቐዳማይ ደረጃ ብጠቕላላ ንዛረበሉ እንታይ ክግበር ኣለዎ ዝብል፣ ብድሕሪኡ ከዓ ኣብቲ ዝርዝር ይእቶ። ግን ኣብዚ እቲ መሰረታዊ ሓደ እቲ ስነ ሓሳባውን እቲ ግብራውን ክልቲኣቶም ኣብ በቦትኦም ሒዝካ ክዝረበሎም። እቲ መሰረታዊ ሕቶ ማለት ስነ ሓሳባዊ እቲ ሕጋውነት ናይቲ ዝመፅእ ስልጣን ኣበይ ክውከል ኣለዎ፣ ብመን ክውከል ኣለዎ፣ ናይ መን ክኸውን ኣለዎ ዝብል እዚ ክለዓል ኣለዎ። ምስኡ ጎኒ ንጎኒ ከዓ ንትዑ ግብራዊ ዝኾነሉ ከዓ ነገራት ክግበር ኣብ ቦትኡ ዘሎ እዩ። ስለዚ ናፅነት ኢልና ናፅነት ረኺብና፣ ሃገር ናፅነት ረኺቡ ሓርነት ስኢና። ምክንያቱ ከዓ ኩሉ ብሓባር ጎኒ ንጎኒ ሒዝናዮ ክንከይድ ዝነበረና ነገራት ስለ ዘይከይድ ነገራት እዩ። እንተ እቲ ብዛዕባ ፅገና ዝበሃል ነገር እንተ ደኣ ኮይኑ ግን ኣነ ፅገና ቀዳማይ ነገር እቲ መፈንቅለ መንግስቲ ዝበሃል ኣነ ኣይጠቐስክዎን ኣይኣምነሉን። ንቅድሚ ሕጂ ኣብ ፅሑፋተይ ይኹን ኣብ ዝኾነ ይኹን ኣቐሚጠ ኣይፈልጥን ብዛዕባ መፈንቅለ መንግስቲ፣ ብወገነይ ኣይድግፎን እየ። ምክንያቱ ወተሃደር ኣልጊስካ ወይ ወተሃደራዊ ኣገዛዝኣ ኣልጊስካ እቲ ዝመፅእ ወተሃደራዊ ኣገዛዝኣ እውን ብዛዕባ ዴሞክራሲ ክትጠልቦ እንተ ደኣ ኮይንካ ነዚ 30 ዓመት ዘይሓተትካዮ ሕቶ ሎሚ ንዓይ ትሓተኒ ኢሉ ዘይክፍፅሞ ነዚ ይኽእል እዩ። ዝኸፍአ ካብቲ ዝነበረካ እውን ክኸውን ይኽእል እዩ። ፅገና ግን እዚ ስርዓት እዚ ኣነ ስርዓት ኢለ እኳ ኣይሰምዮን፣ ግን ደሓን ንማለቱ ከምኡ ክብል ካብ ዝተባህለ ክብሎ ፅገና ዝፅገን ኣይኮነን። እቲ ዝድለ ዝፅገን ስርዓት ኣይኮነን። ዶክተር ጉድ። ኣይዋ። ዓፍወን፣ ላ፣ ላ። እቲ ፅገናዊ ለውጢ እውን ፈፂመ ኣይኣምነሉን፣ ክኸውን ኣለዎ ኢለ እውን ኣሚነ ኣይፈልጥን። ከምኡ እውን መፈንግለ መንግስቲ። ካልእ እቲ ወተሃደራዊ ምትእትታው ናይ ዝኾነ ይኹን ናይ ወፃኢ ሓይሊ ብኣትሪርካ ካብ ዝንፀግን ዝኹነንን እዩ። ስለዚ ህልውና እቲ ናይ ምጥፋእ ኤርትራ ወይ ህላዌ ናይ ኤርትራ ናይ ምጥፋእ ብጣዕሚ ኣፍራሂ ሕቶ እዩ። ግን ከዓ ምጥፋእ ናይ ኤርትራ ካብ ወፃኢ ዝመፅእ ሓይሊ ዘይኮነት እትጠፍእ፣ ካብ ኣብ ውሽጣ ዝርከብ ምብትታን እያ ትጠፍእ። ስለዚ ካብዚ ናይ ውሽጢ ምብትታን እትድሕነሉ ኣገባብ ንዕኡ ኣተኲርካ ምጥማት የድሊ። ስለዚ እቲ ኣብ ውሽጥና ዘሎ ምብትታን ንዕኡ ኣብ ምብትታን ከየብፅሕ ንሱ እዩ እቲ ዝፍራህ እምበር ካብ ወፃኢ መፂኡ ጥራይ፣ ካብ ወፃኢ ብዝመፀ ሓይሊ ጥራሕ እያ ትጠፍእ ኢልና ምዝናይ ኣየድልን። እቲ ናይ ውሽጣዊ ምብትታን እውን ኣብ ከምኡ ከስዕብ ይኽእል እዩ። ካብ ከምዚ ኩነታት ከዓ እያ ኤርትራ ህልውናኣ ከተጥፍእ እትኽእል። እንተ እቲ ምስ ናይ ዓሊ እስማዒል ዓሊ ዘቐመጦ ርእይቶ ግን ኣነ ምስዚ ርእይቶ እዚ ኣይሰማማዕን። ኦኬ። መምህር ዘርኡ? ግርማይ፣ ተዕርፍ ተደሊኻ ክሕዘልካ ኣነ። ሕራይ። ደሓን እዚኦም ክልተ ክወስደልካ እሞ ክልቲኦም ብሓንሳብ ዋላ ክንወስዶም፣ ድሕሪኡ ንዓኻ ክገድፈልካ እየ። መምህር ዘርኡ? የቐንየለይ ግርማይ። ኣወለን እንኳዕ ደሓን ተመለስካ። ጅምር ኣላ። ኦኬ፣ ከተሕምቓ ኢኻ። ካብኡ ሓሊፈ ንኣሕዋትና ዓልን ፈትሕን ዝሃብዎ ጽቡቕ መግለጺ እድንቖም። ምኽንያቱ ነቶም ኣብቲ ሜዳ ፕሮባብሊ ናብቲ ፖለቲካዊ ንቕሓት ንቐርብ ነይርና ንብል ሰባት፣ ኣብቲ እዋን እቲ ትሒዙ ተረዲኡና ነይሩ። ግን እታ መሳርሒትና ዝኾነት ውድብና ኣብ ዘይግዚኡ ስለ ዝወደቐትና፣ ኣብ ወፃኢ ተሰዲድና ክንቃለስ ግድን ኮይኑ ማለት እዩ። ስለ ዝኾነ ኣነ ክልተ ሕቶ ነይረናኒ፣ ግን እታ ሓንቲ ክገድፋ እየ። ምኽንያቱ ሓውና ባሻይ ስለ ዘልዓላ ተደጋጋሚ ክኸውን ስለ ዘይደልዮ እዩ። ቅድሚ እታ ሕቶይ ግን ርእይቶ ኣላትኒ ኣብቲ ዝሃብዎ፣ ሓቃቶም እዮም። ወታደራዊ ውድብ እዩ። ካብ መሰረቱ ብኸምኡ ዝተሃንፀ እዩ። ሓፂር ምሳሌ ዝረኣናዮ፣ ደሓር ነቲ ሰራዊት ጥራሕ ዘይኮነ ነቲ ደጋፊኦም ከዓ ብወታደርነት እዮም ምሂሮሞ። ኣብ ሜዳ ፖለቲካሊ ዝነቕሐ እናተደደኸ፣ ክጠፍእ ዘለዎ እናጠፍአ፣ ክሃድም ዘለዎ ከዓ እናሃደመ፣ እቲ ኣምየን ኢሉ መሳርሒ ክኸውን ዝተቐበለ ጥራሕ ቦታ እናሃቦ እዩ ክመፅእ ፀኒሑ። ነቲ ተጋዳላይ ጉዳይ ሃገር፣ ጉዳይ ፖለቲካ፣ ጉዳይ ውድብ ስራሕካ ኣይኮነን፣ ናይ ውድብ ስራሕ እዩ። ስራሕካ ብረትካ ወልዊልካ ድፋዕካ ሰሪሕካ ምግዳል ኢሎሞ። ነቲ ስርዖም፣ ነቲ ደጋፊኦም ግደፎ፣ ውሽጢ ዘሎ ይጋደል እንዲ ነይሩ። እቲ ብደገ ዝነበረ ብኤውሮጳ ዶ ኣብ መን ኢኻ ትብሎ ኣብ ኣሜሪካ ዶ ካልእ ዶ ዝነበረ ከዓ፣ እዚ ሰለስተ ጉዳያት እዚ ናትካ ጉዳይ ኣይኮነን፣ ናይ ውድብ ስራሕ እዩ። ስራሕካ ነቲ ሜዳ ዝጋደል ዘሎ ተቓላሳይ ምስናቕን ምዕጣቕን እዩ። That is it። ብኺንኡ ዝለዓል ሕቶ የለን። እዚ ኣብ ናይ ነዊሕ ተመክሮና ዝረኣናዮን ሕጂ እውን እንሪኦን እዩ። ሕቶ ዝበሃል ከልዕል ኣይክእልን እዩ። ስለ ዝኾነ ከዓ እዩ ነቲ በሎ በሎ ዝብል ምግዓሮም ልክዕ ከምኦም ኮይኑ ዝቕፅል። ናይ ውሽጣዊ ኣፈታትሓ ግርጭት ዝበሃል ኣይፈልጥን። ምክንያቱ ካብ ውድቡ ዝተምሃሮ የለን። ናይ ደገ ከም ዝጠቀስዎ ዲፕሎማስያዊ ኣገባብ እንታይ እዩ? ስለምንታይ እዚ መንግስትና ከምዚ ክገብር ዘይክእል ዘሎ ኢሎም ሕቶ ከልዕሉ ይክእሉን እዮም። ኣይርድኦምን እውን እዩ። ብዘይካቶም ተረዲእዎም ምናልባት ምእንቲ ሓደ ሓደ ጥቕምታቶም ዝስዕቡ እንተዘይኮይኑ። ስለዝኾነ በዚ ዝመፀ፣ ከምቲ ዝበሎ ሓውና ዓሊ፣ በዚ ዝመፀ እቲ ወታደራዊ ኣመራርሓ ይቐፂሉ። ቺፍ ኤግዘኪቲቭ ናይ ሰራዊት ናይ ውድብ ነይሩ፣ ኣብ ሜዳ መፂኡ ከዓ እቲ ፕረዚደንት ኮይኑ፣ ናይ ሰራዊት ላዕለዋይ ኣዛዚ ከዓ ንሱ እዩ። እቶም ኣብ ትሕቲኡ ዘለዉ ብከምዚ ዝተሃንፁ ስለ ዝኾኑ፣ ሓደ ብሓንጎል ደረጃ እውን በእምሮ ደረጃ እውን ኣብኡ እዮም ጥሒሎም። ኣብ ንበሎ ጥራሕ እዮም ጥሒሎም። ስለዚ ካብ ውሽጢ ህዝቢ ምቕጥቃጥ ኣትሒዙ ክሳብ ናብ ከባቢኦም፣ ከባቢና ዘለዋ ሃገራት ከም ከልቢ እናተናኸስና ሽግር ክንፈጥር ፀኒሕና። ናይ ሃለዋቶም መስርሕ እዩ እዚ። ናይ ሃለዋቶም መስርሕ እዩ። ካብኡ ንንዮ ክገብሩ ይክእሉን እዮም። ክህሉ ስለ ዘለዎም፣ ክህሉ ከዓ ክቕጥቅጡ ስለ ዘለዎ። እሞ እዚ እንታይ ክግበር ኣለዎ? ንሕና ንቃለስ ኣለና ካብ በልና ክንገብሮ ዝግብኣና ነገር እንታይ እዩ? እዚ ዓንተቦይ እውን መሊሱ እዩ ክልቲኦም። እታ ክንገብራ ዘለና ሓቢርካ ናይ ምቅላስ ናይ ምቕያሱ እንታይ ደበይዶ ኣብዚኣ ብዘይ ምሕረት ክዛረብ ፖለቲካዊ ውድባትና ተስፋ ዝንበረለን ማለት እዩ፣ ዝተነብረለን ካብ ነዊሕ ክሳዕ ሕጂ ከተግብሮ ኣይከኣላን። ንህዝቢ ከዕስሎ ኣይከኣላን። ህዝቢ እኮ ኣባል ናይ ነፍሲ ወከፍ ውድብ ክኸውን የብሉን። እቶም ኣብቲ ፕሮግራም ናይቲ ውድብ ዝኣመኑ እዮም ኣባላት ናይቲ ፓርቲ ወይ ከዓ ናይቲ ፖለቲካዊ ውድብ ዝኾኑ። እቲ ፕሮግራማት፣ እቲ ሓባራዊ ቃልሲ ምልዓሎም ንቕድም ሃገር፣ ኣብ ሃገር ከይንና ክንወዳደር ሕጂ ንተሓቋቆፍ ዝብል ሓደ ሃገራዊ ሓይሊ ምፍጣር እንተዝኽእሉ፣ እቲ ህዝቢ ከዓ ጉዳይ ሃገሩ ንክሰርሕ ምስዓቦም ማለት እዩ። ብኣካል ድዩ ብንዋት ድዩ ብዝኾነ መገዲ ብዝከኣሎ መገዲ ምስዓቦም ማለት እዩ። ሕጂ ኣነ እንታይ እየ ዝብል? ብወገነይ ዓቕምታቶም ዝጸንቀቑ ኮይኑ ይስምዓኒ። ስለዚ ዓቕምታትካ ኣኪብካ ብብቕዓት ምስራዕን ምስራሕን ኣለዎም ዶ፣ I mean፣ ኣየለዎምን እየ ዝብል። ግን ብወገንካ ሓው ዓሊ፣ እዚ ዓቕምታት ባኺኑ ዘሎ ናብ ብቕዓት ንምቕያሩ ዝተጸንቀቐ ዶ ኣይመስለካን? እዚ እንድሕር ኣነ ንዓይ ከምኡ እየ ዝመስለኒ። እንተ እዚ ኣይኮነን እንተኾይኑ ግን እንታይ እቲ መተካእታ ክግበር ዝከኣል እዩ እቲ ሕቶይ። እሞ እታ ሕቶይ ዓቕምታት ናይቲ ፖለቲካዊ ውድባት ዝተጸንቀቐ ኮይኑ ዶ ይስምዓካን ጥራሕ ክብለካ ዝደሊ። የቐንየለይ። أوكي. كان طبعا هو يتفق مع الشرح وقال كلنا نعلم أن الوضع الذي نوجد فيه اليوم كنا نحاول أن نستشف هذا الوضع عندما كنا في الميدان والذين كنا بالقرب يعني من العمل السياسي، ولكن فقدنا التنظيم الذي كنا نحاول الإجابة على هذه الأسئلة من خلاله، وبذلك تبخرت الآمال. التنظيم كما ذكرتم هو تنظيم عسكريتاري، يعني في الميدان كان ولا زال يمارس نفس الأعمال التي كان يمارسها في الميدان، وأيضا عندما كان في الميدان كان يتعامل مع الناس الذين يطالبونه بأشياء ديمقراطية أو بأي أسئلة تمت بصلة إلى الديمقراطية، كان يزيلهم وكان يحتفظ بالذين يخضعون لأوامره. حتى منظماته الجماهيرية التي كانت في الخارج عندما تطرح هذه الأسئلة نتيجة لفهمها وكونها من النخبة، كان يقول لهم: "هذا ليس من واجبكم أن تقدموا هذه الأسئلة، أنتم واجبكم هو فقط أن تدعموا لمن هو في الداخل وأن تقدموا الدعم المادي". فبعد أن دخل أيضا إلى إريتريا وهو محرر، أي استمر على نفس الطريقة. فهو كان عسكريتاري في ظل الثورة واستمر في ظل الدولة بالطريقة التي كان يعمل بها في الماضي. ما هو أيضا هنا يطرح سؤال يطرح نفسه: ما العمل؟ التنظيمات السياسية طبعا لم تكن اليوم في وضع تؤطر فيه الجماهير، لأنه أعتقد ليس بمقدورهم أن يفعلوا ذلك، لأنه أنا بفتكر أنه، ألا تفتكر أنه انتهى يعني زادهم النضالي ليقدموه للجماهير لتأطيرهم في إطار معسكر المعارضة؟ فهي هذه الأسئلة. السؤال في نهايته هو كل مداخلة أكثر، لكن السؤال هو: هل هذه التنظيمات نفذت كل شيء، فبالتالي ليس لديها ما تقدمه للجماهير حتى تؤطره وتضعه في وعاء واحد لإزالة النظام؟ ألا ترى هذه، أو ألا ترون هذه الوضع هو الوضع الذي نعيشه اليوم؟ أستاذ جرماي، ممكن فرصة؟ أوكي، بس الإجابة أستاذ علي، أنا بعد حيكون في أمين جابر. أستاذ علي محمد صالح موجود، لأنه هو ما بيرفع إيده، في مشكلة، فبالتالي ممكن تعطيه أمين جابر. الإجابة؟ طيب، والله شوف، ما ظنيت إنه انتهى زادهم. فلا هم صامدين وواقفين. لو كانوا مثل الآخرين كان كلهم يعني يمشوا بيوتهم ويرتاحوا يعني، لكن حتى الآن صامدين يعني. لكن قضية الجماهير وكون هي تقف معك، هذه طبعا لها اعتبارات مختلفة. دائما الجماهير هي تتحرك في لحظة معينة وتصاب بإحباط مرات يعني، لأنه فترة نضالنا طالت يعني، وهي تحتاج، تريد حاجات ملموسة يعني، الناس فعلت كده وفعلت كده، وهذا الآن في ظل الوضع الموجود ربما ما توفر للمعارضة، لكنها يعني الناس لا ينسوا، لو لم تكن هذه المعارضة موجودة، ما كان حتى اللي خرجوا من داخل النظام ما كانوا حيجرؤوا أنهم يدخلوا، لأنه متوقعين أن هناك في معارضة واستطاعت أن هي تبلور خطاب يعني فعلا وطني، وخطاب يحاول أنه هو يعيد للدولة الإريترية مكانتها وللشعب مكانته، وتكون السلطة بيد الشعب كما تفضل أستاذنا فتحي. يعني هذه المطالب اللي كانت موجودة، ولذا الشباب أو الناس اللي خرجوا من السياسيين وحتى من داخل الجبهة الشعبية ما خرجوا إلا لأنهم يعني هناك في معارضة وطرحت رؤية تغييرية، فربما أن يكون الوضع يعني يساعد خروجهم، يساعد لدعم هذه المعارضة. وأذكر أول ما خرجوا المجموعات من الجبهة الشعبية كنا نقول في الكتابات الآن في إضافة جديدة للمعارضة، وهو إنه حتى من داخل النظام الناس بدأوا يشعروا بأهمية ما تطرحه. الجماهير تجي في أي لحظة، حتسمع الآن يعني الجماهير ده حتتحرك في أي لحظة وتهدف، وأنت شوف في الدول كلها تكون هامدة ساكتة كذا، لكن في اللحظة من اللحظات يعني حتتحرك. مثلا في السودان يعني الآن الإنقاذ 30 سنة ما كان في حراك، لكن في لحظة واحدة الجماهير هذه تفجرت. في سوريا في هكذا مثلا، ففي أي منطقة الجماهير لا تستطيع أن تقول والله هي خلاص ألقت السلاح، ولا المعارضة كذلك توقفت عن الطرح الصحيح. هي تطرح، ربما الظرف الإقليمي الداعم ربما ما ساعدها، ولكن يعني حتى الآن ومساعيها وبرامجها، وحتى ما طرحه أستاذنا بعد المعارضة رؤية، يعني الآن هي كاملة لحكم النظام، يعني مثلا المجلس الوطني اللي كل القوى السياسية والمدنية، وضع حتى المرحلة الانتقالية وكيف ممكن إدارتها، إضافة إلى البرامج الموجودة الكاملة عند هذه التنظيمات، والناس يقرأوا لما بعد النظام، النظام الديمقراطي والنظام الذي يحقق للناس العدالة والمشاركة الواسعة، هو ده المطروح يعني. فإذا المعارضة ما فقدت كل أدواتها ولا زادها، لكن الواقع العام هو ربما خلى الجماهير صوتها يخفت، لكنها حتلقاها بعد قليل، لأن الطرح الموجود هو الطرح الصحيح، وهو تغيير هذا النظام والإتيان ببديل ديمقراطي، وهذه الخاصية ما حتسقط أصلا بالتقادم. حق. شكرا جزيلا. ኣነ ብወገነይ እቲ ተቃውሞ ስንቁ ወዲኡ ኣይብልን፣ እንተዝውድእ ነይሩ እውን ገገዝኡ ምኸደ። ብዛዕባ ህዝቢ ኣብ ቃልሲ ምዕሳል ግን ደያብን ወራድን እዩ ዘሎ። ተስፋ ብምኽንያት ግዜ ምንዋሕ፣ ኣብ ቀረባ እውን ብርሃን ዘይምርኣይ፣ እዚ ነቲ ህዝቢ ሓንሳብ ደያቢ ስምዒት ክህልዎ ይኽእል፣ ሓንሳብ እውን ስምዒታቱ ክወርድ ይኽእል። ቃልሲ ምህላው ግን፣ እዚ ተቃውሞ እዚ ስለ ዘሎ ቅኑዕ ሕቶታት እውን ሒዝዎ ክቃለስ ብምጽናሑ፣ እናተሓወሶ ናብዚ ቃልሲ እዚ እናመጸ ዝኸይድ እንተዘይኮይኑ፣ ካብዚ ቃልሲ እዚ ዝርሕቕን ካብዚ ቃልሲ እዚ ዝብርግግን ኣይተራእየን። ቅድሚ ሕጂ እውን እቶም ምስቲ ስርዓት ነይሮም ህልውና ናይዚ ኣብ ተለኽ ዝብል ዝነበረ ተቃውሞ ምስ ተራእየ እንደገና ሓድሽ ሓይሊ፣ ሓድሽ ተመክሮ፣ ካብ ሓድሽ ቦታ ይመጽእ ኣሎ ተባሂሉ ዝዝረበሉን ዝጸሓፈሉን እዋን እውን ነይሩ እዩ። ካልእ ክንርድኦ ዘለና ናይ ህዝቢ ምልዓል ኣብ ሓደ እዋን ክኸይድ ጸኒሑ ኣብ ሓደ እዋን እቲ ቃልሲ እንተ ደኣ ኣብ ቦትኡ ሃልዩ ኣብ ሓደ እዋን ተተኲሱ ዝረአ እዩ። ኣብ ኩሉ እቲ ከባቢና ዝረአ ናይቲ ህዝቢ ምልዓላት እውን ብቐጻሊ ናይ ህዝቢ ምልዓላት ነይሩ ዘይኮነ፣ እቲ ቃልሲ ክካየድ ጸኒሑ፣ ፈኸም እናበለ ክካየድ ጸኒሑ፣ ኣብ ሓደ እዋን እቲ ግዜኡን ኩነታቱን ምቹእ ኮይኑ፣ ህዝቢ እውን ፈንጺጉን ተተኲሱን ዝወጸሉ ይረአ። ስለዚ ህዝቢ ደኺሙ ኣይንብልን፣ ተቃውሞ እውን ደኺሙ ኣይንበሉን። ስንቂ ናይቲ ተቃውሞ እውን ናይ ቃልሲ ስንቂ እውን ጸንቂቑ ዝብል እምነት የብልናን። ኡስታዝ ኣሚን፣ ሕጂ ሕዘለ ኢኻ በጃኻ። ኦኬ። መጎስ ያዕቆብ ኣሎካ። أستاذ أمين، معلش أقاطعك، يعني أنا أستأذن منكم، يعني أشكركم للاستضافة. ኦኬ፣ ኣሚን ኡስታዝ ፈትሒ። شكرا جزيلا. أوكي، أستاذ فتحي، شكرا جزيلا على المداخلات. الله يسلمكم، شكرا لكم وبالتوفيق إن شاء الله. تسلم والله، الله يعافيك حبيبي. ኡስታዝ ፈትሒ፣ الكتاب الجديد፣ ሓድሽ መጽሓፍ፣ ሕጂ እውን ኣብ ኣፍ ደገ ናይ ምዝርጋሕ እዩ ዘሎ። መዓስ ከም ዝበጽእ እንተዝሕብር። شكرا أستاذ جرماي. أول حاجة سلامتك، وإن شاء الله يعني ربنا يديك العافية، وشكرا لك على الترجمة. بالنسبة للكتاب، إن شاء الله خلال هذا الصيف، في خلال شهر أو شهرين يطلع، وإن شاء الله أول ما يطلع نسخكم الموقعة توصلكم بإذن الله. إن شاء الله. أوكي، شكرا أستاذ. طيب، تصبح على خير. إن شاء الله أستاذ. وشكرا على شكرا لكم أنتم على الاستضافة وعلى الصبر على الكلام الطويل، يعني شكرا لكم. ኦኬ፣ ናብቲ ሪጋ ክንከይድ ንሞጎስ ክህቦ እሞ ኡስታዝ ዓሊ፣ بجيلك بعد መጎስ። መጎስ ያዕቆብ። ያ፣ ኣለኹ፣ ኣለኹ። ያ፣ የቐንየልና ስለቲ ኣስተምህሮ። ሕጂ ናተይ ሕቶ ሓጻር እያ። ሓንቲ እንታይ እያ? ማለት ካብ ርሑቕ ቦታ ካብ ዓድና ወፂና እቲ ቃልሲ ዝገበሮሲ ኣክቲቪዝም እዩ። ኣብዚ ሰሚናር እውን እቲ ለውጢ ኣብ ውሽጢ ከም ዝመፅእ ኢና ክንኣምን ወይ ከዓ ኩልና ክንዛረበሉ ፀኒሕና እሞ፣ ሕጂ እንታይ እዩ እቲ ምትእኽኻብናሲ ወይ ንዘለናዮ ምንቅስቃስ ወይ ውድባት፣ ከምዚ ወይ ብቋንቋ ወይ ከዓ ብደቂ መታሕትን ደቂ ከበሳን ዓይነት ይመስል። ሕጂ ነዚ ንምቕያስ ብውሕዱ እቶም ነፍሲ ወከፍና ኣብቲ ኣክቲቪዝም ንነጥፍ ከለና፣ ነቲ ኤርትራ ትመስል እሲ ክንገብሮ ንኽእል ጻዕርታት ኣሎ ዶ ኢለ እዚኣ ይሓትት። እታ ካልኣይቲ ከዓ እንተ መምህር እታ ሃገራዊ ሓይሊ ኣብ ምቋም እውን ተንኪፍዋ፣ ገለ ገለ ብጾት ከዓ ኣስተብህላ ኣለዉ። ኣብዚ ኸ ዝተሳትፎ፣ ምናልባት እቶም ከምኡ ዝጸንሑ ናይ ውድባት ተኮይኖምስ እንታይ ይመስል ክፈልጥ ምደለኹ። የቐንየለይ። Thank you. Thank you፣ የቐንየልና ሓው ሞጎስ። እቲ ካልኣይቲ ሕቶኻ ደሓን ሎም መዓልቲ ኣብ ኣርእስትና ኣይኮነትን። ምኽንያቱ እቲ ርእስቲ እቲ ዞባዊ ወይ ከዓኒ ኣህጉራዊ ርኽክባት ናይ ኤርትራ ከመይ ክኸውን ኣለዎ ብዝብል እዩ ትንታነ ክወሃብ ኣምስዩ። እቲ ሕቶታትና እውን ብዝተኻእለ ኣብቲ ትሕዝቶ ናይቲ ሰሚናር ክኸውን ዝሓሸ። እታ ቀዳመይቲ እውን ፍልይ ዝበለት እያ፣ ግን ንዓኣ ወላ ኣነ ብሕፅር ዝበለ ክምልሰልካ። ንባዕሉ እዚ ኣብዚ ገዛ ንገብሮ ንሕና ብክልቲኡ ቋንቋ ጌርና ኩሉ ሕብርታት ናይ ኤርትራ ዝተማልአ ገጻት እዩ ኣብዚ ዝሳተፍ ማለት እዩ። ልክዕ እቲ ዝበልካዮ ኣብ ገለገለ ቦታ ወይ ከዓኒ ናይ ፍሉይ ናይ ደቂ ከበሳ ይኹን ወይ ከዓ መታሕት ወይ ገለ ናይ ዝተፈለዩ ሰባት ክኸውን ከሎ፣ ንሕና እዚ ገዛ እዚ ግን ኤርትራዊ ዝኾነ ገዛ ንኩሉ ኤርትራዊ ቋንቋኡ ብዘየገድስ፣ ቦትኡ ብዘየገድስ፣ እሞ ከዓ ንኩሉ ከዓኒ ብክልቲኡ ቋንቋ፣ በቲ ዕላዊ ቋንቋ ናይ ኤርትራ ብትግርኛን ብዓረብን ጌርና ነእንግድ ኢና፣ ከምዚ ትሪኦ ዘለኻ ማለት እዩ። ብሕፅር ዝበለ ነዚአን ከብርሃልካ ደሓን። Thank you. ኦኬ፣ ኡስታዝ ዓሊ ሽም። ألو، مساء الخير. مساء النور. أسعد مساءكم. مساء. وشكرا لهذه الاستضافة. ولا شك أمسية كانت جميلة، ولا بد الحوار، وكل واحد طبعا له رأيه وفهمه للواقع الإريتري يعني. والشيء اللي أحب أوضحه، للأسف يعني المقاومة يعني ما قدرت تتوحد وتعمل ضمن برنامج إطار موحد يعني. وعدم وحدة المقاومة ورؤياها للواقع الإريتري والمعاش ده قاعد يطول من عمر النظام يعني. والنظام كمان صحيح ما هو إلى هذه الدرجة الناس يعني تتخوف منه، لكن ما في رؤية واضحة لهذا النظام يعني. والشيء الوحيد إذا ما في وحدة وطنية والناس تعمل في إطار واحد، فعلا هذا يمد من عمر النظام يعني. والنظام في داخله ضعيف ومتهالك. صحيح الشعب الإريتري في الداخل ما يقدر يعمل شيء، مكبل يعني. حتى الناس ما قادرة تلقى إيش تأكل يعني. حتى فرص العمل ما متاحة في ذلك البلد يعني. أنا ممكن يعني بعض الأخوة قالوا يعني ما يؤيدوا الانقلابات وكده يعني. صحيح، إذا في بلد فيه عمل ديمقراطي وفيه منظمات ونقابات، ممكن من خلال العمل الجماهيري والضغط يحصل تغيير يعني. وعلى سبيل المثال، مجموعة 15 ناس كانوا وزراء ومسؤولين في الدولة، بالتي هي أحسن طالبوا، ولكن في النهاية مصيرهم أصبح عايشين تحت القبو يعني. وعليه إحنا عشان نمارس العمل السياسي والضغط السياسي لازم أن نتوحد، يكون عندنا رؤية واحدة يعني. وعلى سبيل المثال الحركة بتاع ود علي، البعض يقلل من شأنها، بالعكس كانت حركة منظمة ومؤطرة وفيها ناس سياسيين وكل شيء، ولكن للأسف في بعض الناس يعني أفشوا السر، وهذا مما كان السبب في تعطيل العملية يعني. وما في شك ناس ضحت بأرواحها من أجل هذه القضية الوطنية. ما أقول أنا يجب أن نوحد نفسنا ونعمل، وهذا والنظام الآن أصبح يعني على صعيد الإقليمي والدولي مكروه يعني. ما عنده أي جهة تدعمه أو تقف جانبه يعني. ولكن قيامنا وعدم رؤيانا هي اللي قاعد تطول من عمره. وعليه نحن كيف نقدر نوحد صفوفنا وكيف نأطر ونعمل في الإطار الواحد، ده المطلوب يعني. وعامل الزمن هو مهم يعني. وشكرا لكم. شكرا، شكرا أستاذ علي شوم. እቲ ዳርጋ ርእይቶ እዩ ነይሩ። وإن شاء الله تكون فهمت أستاذ علي، لأنه ግርማይ عشان يريح ما حيكون عندنا ترجمة بعد. تمام. لا، راحتكم. هو توجيه، هو الرؤية أظنه يعني ما فيها مشكلة يعني من حيث الرؤية، فما أرد عليها أنا يعني. إيه، كلام ብሕፅር ዝበለ ኣብቲ ዝገልፆ ዝነበረ ኡስታዝ ዓሊ ሹም፣ እቲ ዓብዪ ፀገም ኮይኑና ዘሎ እቲ ሓድነት ጌርና ንሕና እቲ ኣብ ተቃውሞ ንርከብ ሓደ ኣካል ክንከውን ዘይምብቃዕና እዩ። እቲ መፈንቅለ መንግስቲ ዓይነት ዝበሃል ንሱ እውን ኣድላይነቱ ብዙሕ ኣገዳሲ ክኸውን ኣይክእልን። ግን እንተ ደኣኒ ከምቲ ቅድሚ ሕጂ G15 ኣብ ዝተለዓሉ ግዜ እሞ ከዓ ዓበይቲ ሚኒስትራትን ገለን ዓበይቲ ኣብ ሓላፍነት ዘለዉ ኣካላት ዝተሳተፍዎ ከምኡ ዓይነት ለውጢ ክመፅእ ኣይምተፀልአን። ኮይኑ ግን ንሱ እውን ክዕወት ኣይከኣለን። ኣበይ ኣትዮም ከም ዘለዉ ወይ ኣብ ምንታይ ደረጃ ወዲቖም እውን ንፈልጥ ኢና። ናይ ወዲ ዓሊ እውን እቲ ኣገባብ ኣተሓሕዝኡን ነቲ ዝወሰዶ ስጉምቲ እውን ብጣዕሚ ኣወንታዊ ብዝኾነ ኣገባብ እዩ ገይርዎ ነይሩ። እቲ ምስጢር ግን ክወፅእ ስለ ዝኸኣለ ኣብ ዓወት ክበፅሕ ኣይከኣለን። እቲ ግዜ ምንውሑ እውን ንጥቕምና ኣይኮነን። ወላ እቲ ስርዓት እውን ኣብ ኣዝዩ ሓያል ዝኾነ ኩነታት ኣይኮነን ዘሎ። ኮይኑ ግን እቲ ግዜ ንቐትሎ ዘለና ንሱ እዩ እቲ ዓብዪ ሽግር ክፈጥር ዝኽእል። ስለዚ እቲ ብቐዳምነት ክስራዕን ፍታሕ ከነምፅኣሉን ዘለና ጉዳይ ኣሎ እንተ ደኣ ኮይኑ እቲ ሓድነትና ናይ ምርግጋፅ ስጉምትታት ከነቀላጥፍ ኣለና እዩ ርእይቶ ይሂቡ። ወላ ሓንቲ መልሲ ዝህበሉ የብለይን ኢሉ ኡስታዝ ዓሊ እውን። ኡስታዝ ባሻይ፣ ኣላህ ይስጥክ። شكرا أستاذ أمين. حياك الله أستاذ ባሻይ። ኦኬ፣ ታንክ ዩ ኣሚኖ። ርእይቶ እየ ክህብ ኣነ፣ ምክንያቱ ሕጂ እቲ ሰዓት እውን ኣኺሉ እዩ። እቲ መግለፂ ዝኣክል ሂቦምና እዮም። ክንፈላለ ናይ ግድን እዩ። ስለ ንፈላለ ክንቀያየም ኣለና ማለት ኣይኮነን። ግን ኣብ ምንታይ ኢና ንፈላለ እቲ ክምዘን ዘለዎ ማለት እዩ። ንኣብነት ሓደ ኩዴታ የድልን እዩ ክብል ይኽእል፣ መሰሉ እዩ። ከምኡ ኮይኑ ተራእይዎ ኣሎ ማለት እዩ። ሓደ ከዓ የድሊ ይብል ማለት እዩ። ግን ኣፕሊካቢሊቲ ናቶም መፅናዕቲ የድልዮ ማለት እዩ። ኣብ ኩነታትና ኩዴታ ከም ፖሲቢሊቲ ክመፅእ ይኽእል ድዩ ኣይክእልን ኢልካ ክትርኢ ኣለካ። ሪጀክት ክትገብሮ ዲኻ እንተመፂኡ፣ ዋላ ከመይ ኢኻ ክትገብሮ፣ ወይ ሳብስታንሽት ክትገብሮ፣ ንዕኡ ፖሊሽ ክትገብሮ፣ ፖለቲካዊ እንታይ ዝበሃል ነስዕ ክትገብረሉ ትኽእለሉ መንገዲ ምንዳይ እዩ እቲ ጠለብ ክኸውን ማለት እዩ። ተደይ ኮይኑ ኣብ ድሑራት ሃገራት ፈቲኻ ከይፈተኻ ከም ፖሲቢሊቲ ክትቅበሎ ዘለካ ነገር እዩ ማለት እዩ። ከምቲ ክትጠቕስዎ ዝፀናሕኩም ናይ ወዲ ዓሊ ንኣብነት ፖለቲካዊ መፅናዕቲ ዘማልአ ነይሩ እንተትኸውን እንታይ ኢና ክንብሎ ማለት እዩ? ሓቢርና ኢና ንዕኡ እንደገና ክምዕብል ከም ዘለዎ ንገብር ማለት እዩ። ግዴናቶም ኣብ ግዳም ዘለና ማለት እዩ። ተዘይ ኮይኑ ኣየድልን እዩ እዚ ክንብል ኣይንኽእልን ኢና። ከምቲ ክግለፅ ዝወዓለ ትካላዊት ሃገር የብልናን ክበሃል ውዒሉ። ልክዕ እዩ። ትካላዊት ሃገር እንድሕር ዘይብልና ትካላዊት ክንገብራ ከመይ ዝመሰለት ሃገር ክትከውን ኣለዋ ማለት እዩ? ኩዴታ ዘይብላ ጌርና ትካላዊት ክንገብራ እንድሕር ኮይንና ከምዘን ትካላዊት ዘለዋ ሃገራት እየን ክኾና ዘለወን። ንኣብነት እንተ ኣሜሪካ ኮይና፣ እንተ ኤሮጳውያን ኮይነን፣ እንተ እዘን ምዕቡላት ሃገራት ኮይነን እቲ ትካል ኮፍ ኢሉ ስለ ዘሎ ኦልሬዲ ዋላ እቲ ፕረሲደንት እንተሞተ፣ ዋላ እቲ ዝኾነ ሓላፊ እንተጠፍአ እቲ ትካላት ጠጠው እዩ ዝብል። እቲ ፖሊስ ስርሑ ይሰርሕ፣ እቲ ጦር ሰራዊት ስርሑ ይሰርሕ፣ እቲ ማዘጋጃ ቤት ስርሑ ይሰርሕ፣ ኩሉ ስርሑ ይሰርሕ። ከምዚ ንሕና ዘለና ኣብ ግዳማዊ ዓለም ካናዳ፣ ዋላ ኣውስትራልያ ኹን፣ ዋላ ኤሮጳ ኹን፣ ዋላ ኣሜሪካ ኹን፣ ዝኾነ ይኹን እንድሕር ተፈጢሩ ሸበሮ እዩ ዝግበር፣ ምምሕያሽ ክግበር ከም ዘለዎ እዩ ዝግበር እምበር እቲ ሃገር ኣይፈርስን እዩ ማለት እዩ። እቲ ሽግር ናትና እንታይ እዩ? ንኩዴታ ድሉው ዝኾነ ሃገራት እዩ። ምክንያቱ ቶታሊታርያን ብኩሉ መንገዲ ወሳኒ ብዝኾነ ደረጃ ከምዚ ክግለፅ ዝወዓለ እንድሕር ኣሎ ኮይኑ ነቲ ክመፅእ ዝኽእል እንታይ እዩ ክመፅእ ዝኽእል ምናልባታት ኣብ ግምት ክተእትዎ ኣለካ ማለት እዩ። ስለዚ ኣነ ብወገነይ ነቲ ይድግፍ እየ ዝበለ ዓሊ ዲኻ ከምኡ ዝበልካ መስለኒ። ዓሊ ድግፍ እየ ኢሉ፣ ፈትሒ እዩ ኣይቅበሎን። እወ፣ ፈትሒ ኢሉ ዓሊ ኣነ ነቲ ዝበልካዮ ይድግፎ እየ። ምክንያቱ ንዕኡ ኢና ክንዳለወሉ ዝግብኣና። ከም ፖሲቢሊቲ ኣብ ትካል ዘይብሉ ሃገር ክመፅእ ዝኽእል ምናልባትነት ዓቢ ስለ ዝኾነ ንሕና ንዕኡ ከመይ ንዳለወሉ? ነቲ ናትና ኢንፍራስትራክቸር ኢና ንርኢ። ነቲ ናትና ፖለቲካል ሲትዌሽን፣ ፖለቲካል ፕላትፎርም ናይ ሃገርና ነቲ ባይታ ኢና ንሪኦ ማለት እዩ። ህዝባዊ ባይታ ናትና፣ እቲ ኣብኡ ዘሎ ስርዓት እንታይ ዓይነት ስርዓት ከም ምዃኑ ንርኢ እሞ፣ ስለዚ ንዕኡ ብግምት ክነእቱ ከለና እቲ ዝያዳ ተጨቆነ ኣካል ኣንፀርፂሩ ሓደ ነገር ክገብር ይኽእል ማለት እዩ። ስራሕ ናትና ሕጂ እንታይ እዩ ማለት እዩ? ናትና ስራሕ ሓንቲ ነገር፣ ዓባይ ነገር ዓሊ ዝበልካያ ነይራ፣ ኡስታዝ ዓሊ ዝበልካያ ነይራ። እሳ ከዓ እንታይ እያ? ካብ ውሽጢ እዩ እቲ ለውጢ ክመፅእ ዘለዎ፣ እቲ ዝለዓለ ሚዛን ልክዕ እዩ እዚ። ነዚ ከዓ ኢና ንሕና ሕጂ ክንዳሎ ዝግባኣና ወይ ክንፅዕር ዝግባኣና ማለት እዩ። ብምንታይ? በቲ ንኽእሎ ኣብ ዓለም ተቐሪቡልና ዘሎ መኣዲ ናይ ቃልሲ እዩ ማለት እዩ። እሱ ከዓ ሓደ ካብኡ ሓያል ሜድያ ምግባር እዩ። ኩነታትና ንውድባት፣ ናትና ርእይቶ ንውድባት ምኹናን ክኸውን የብሉ። ውድባት እኮ ከም ሃገረን ሰባት እየን ሒዘን ዘለዋ። እምበሺ ንሰን እየን ዝሓሻ ካብቲ ፋሕ ዝበለ ውልቀ ሰባት ዘሎ ማለት እዩ። ንሕና እቶም ውልቀ ንዐን እንድሕር ክሪቲሳይዝ ክንገብር ኮይና፣ ክንኩንን እንድሕር ኮይና፣ ክሪቲሳይዝ ክንገብር ንኽእል ኢና። እዚ ኣጉዲልክን ኣለኽን፣ እዚ ሽግር ፈጢርክን ኣለኽን፣ ከምዚ ጌርክን ክትውደባ ኣለክን፣ ንፁር ኣይኮነን ኣወዳድባኽን ወዘተረፈ ክንብል ንኽእል ኢና። ካብኡ ሓሊፉ ንላዕሊ ግን ንሕና እቶም ውልቀ ሰባት ከ እንታይ ኮይንና ደኣ ኢና ቁም ነገር ክንገብር ዘይከኣልና? ስለምንታይ ኢና ንሕና ካብ ዘይንውደብ እኮ ውድባት፣ ኣነ በዛ ነብሰይ ውድብ ምውዳብ ካብ ዝገድፎሲ ነዊሕ ዓመታት እዩ ኮይኑ። ቁም ነገር ክገብር ግን ኣይከኣልኩን ማለት እዩ። ምስ ከማይ ዝኣመሰሉ ኮይነ ቁም ነገር ክገብር ኣይከኣልኩን፣ ኣብ ሸንኮለል እርከብ ኣለኹ። ምኽንያቱ ድማ እቲ ወድዕነት እንተፅናዕኽዎ ሕጂ ኣብተን ውድባት ጥራይ ዘይኮነሲ እቲ ሓደጋታት ናይ ኢንተርቨንሽን ድዩ፣ ናይ ዝኾነ ይኹን ፅልዋ ድዩ፣ ናይ ኤትኖክራሲ ኣተሓሳስባ ድዩ፣ ዓሌታዊ ኣተሓሳስባ ድዩ፣ ጉጅላዊ ኣተሓሳስባ ድዩ፣ ወገናዊ ኣተሓሳስባ ድዩ፣ ሃይማኖታዊ ኣተሓሳስባ ድዩ፣ ልክዕ ከምተን ውድባት ዝሳቐያሉ ነቶም ውልቀ ሰባት እውን ከሳቐዮም ንርኢ ኣለና ማለት እዩ። የሳቕየና ኣሎ ንኹላትና ማለት እዩ። ስለዚ እቲ ሽግር እምበኣር እዚ ኩሉ እዚ ምስ ረኣኻዮ እንታይ ኢኻ ትብል ማለት እዩ? እቲ ልዕሊ ኩሉ ተጨቂኑ ዘሎ ኣካል ዝኾነ ነገር ክገብር እዩ ኣብ ዝብል ክትመፅእ ኢኻ ማለት እዩ። እቲ ዝያዳ ተጨቂኑ ዘሎ ከመን እዩ? እቲ ህዝቢ ኣብ ውሽጢ ዘሎ እዩ። እቲ ሰራዊት ኣብ ውሽጢ ዘሎን እቲ ህዝቢ ኣብ ውሽጢ ዘሎን እዩ ማለት እዩ። እዚ ኣንፀርፂሩ ሓደ መዓልቲ ሓደ ነገር ክገብር እዩ ማለት እዩ። እዚ ከም ፖሲቢሊቲ ክንወስዶ ኣለና። ስለዚ ንሱ እንድሕር ተላዒሉ ጥራሕ ከዓ እዩ ቁም ነገር ክግበር ዝከኣል፣ ካብ ዝተሓተ ናብ ዝለዓለ ደረጃ ክትከይድ ትኽእል ማለት እዩ። ንሕና ከዓ ስራሕና ድማ በቲ ዘሎና ክብሎ ዝፀናሕኩ ናይ ሜድያ መንገዲ ኣብ ኩነታትና ክሰርሕ ስለ ዝኽእል ስምረት ክንገብር ካብ ዘይከኣልና፣ ብውልቀ ሰብ ብዜጋ ደረጃ ክንገብር ካብ ዘይከኣልና፣ ብውድባት ክንገብር ካብ ዘይከኣልና፣ ዝኾነ ይኹን ኣካል ንፁር መርገፅ ዘለዎ ሓንቲ ውድብ ድያ ክልተ ውድብ ድየን ዋላ ውልቀ ሰባት ምስኦም ተሓባቢሮም ድዮም ነዚ ነገር እዚ ክገብርዎ ይኽእሉ እዮም። ሜድያ ክገብሩ ይኽእሉ እዮም። ንፁር መልእኽቲ ነቲ ህዝቢ ንስኻ ኢኻ ተወፂዕካ ዘለኻ ኣጆኻ ክብልዎ፣ ካብ ራዕዲ ክገላገል ከም ዘሎ፣ ብራዕዲ እዩ ዝገዝእ ዘሎ እቲ ስርዓት። ስለዚ ካብ ራዕዲ ነፃ ክኸውን ኣለዎ ህዝብናን ሰራዊትናን ኣብ ውሽጢ ዘሎ ማለት እዩ። ከይፈተወ እዩ ዝዋጋእ ዘሎ። ፀረ ውግእ ክኸውን ከም ዘለዎ፣ ንውግእ እምቢ ክብል ከም ዘለዎ፣ ከምዚ ካምፔን ክንገብሮ ዝቐነና ማለት እዩ። እንደገና ድማ መን በዲልዎ ከም ዘሎ ክፈልጥ ከም ዘለዎ፣ ክንዲ ካብ ቤተሰቡ ንዘለኣለም ክነባበር ብረሚታንስ ዝነብር፣ መን እዩ ኣብ ከምዚ ውዲቕኒ ዘሎ ዝብል ፖለቲካ ከነረድኦ ንዑ እሞ ንሱ ፀላኢኡ ክፈልጥ ከም ዘለዎን ካብ ራዕዲ ከዓ ክወፅእ ከም ዘለዎን ክንገብር ኣለና ማለት እዚ ናትና ሆምወርክ እዩ። እዚ ናትና ስራሕ ማለት እዩ። እዚ ኢና ንሕና ክንተሓባበረሉ ዝግባኣና። ተዘይኮይኑ ዕንክሊል ኢና ክንብል ክንነብር ማለት እዩ። ብውልቀ ሰብ፣ ብዜጋ ኣይንሰምር፣ ብውድባት ኣይንሰምር። እዚ ኩሉ ሽግር እዩ። ምክንያቱ እቲ ኢንተርቨንሽን፣ እቲ ኩሉ ነገራት ክብለኩም ዘለኹ፣ ገጢሙና ዘሎ ኩልኩም ትፈልጥዎ ሲ የሳቀየና ስለ ዘሎ መሰረታዊ ንተኣማመነሉ ውክልና ክንሰርሕ ፀጊሙና ኣሎ። ክንጠፍእ ካብዚ ንላዕሊ እንተኮይኑ ከምቲ ዓንተወይ ዝገልፅዎ ዝነበሩ እቲ ሃገር ኩሉ ምላ ክትጠፍእ እያ ማለት እዩ። ዘየላ ክትከውን እያ። እንድሕር ዘየላ ኮይና ከ እንታይ ክትከውን እያ ማለት እዩ? Anybody can take over። እቶም ጎረቤትና ዘለዉ ድዮም ዋላ ካልኦት ካብ ግዳም ዘለዉ ድዮም ሓያላት መንግስታት ድዮም ነቲ ቦታ ክሕዝዎ እዮም። እዚ ከዓ ንሪኦ ኣለና። እዚ ብግህዶ እኮ ዛረብዎ ኣለዉ። ኣብ ናይ ፍልስጤም እንድሕር ከይድና ምሽ ኪዱ ብልዎም ኣሎ። ተደሊኹም ናብ ግብፂ ኪዱ፣ ተደሊኹም ናብ ጆርዳን ኪዱ፣ እዚ ግን ንሕና ክንሕዞ ኢና እብሉ ኣለዉ። ደፊሮም እኮ መራሕቲ ናይ ዓለም ሓያላት በዓል ትራምፕ እንታይ ድዮም ዝብሉ ዘለዉ? እዚ እንድዮም ዝብሉ ዘለዉ። ስለዚ ንፍልስጤም ልዕሌና እተቃለሱን ንዓና ዝሓገዙን እኳ እዚ ሓደጋ እዚ ዝወርዶም ዘሎ ሲ ንዓና ደኣ እሞ እንታይ ክዓብጡና ደኣ እንታይ ሽግር ኣለዎም? ይኽእሉ እዮም እንድሕር ደልዮም እኮ። ስለዚ ወይ እውን ነቲ ዝደልይዎ ኣካል ኣጠቓልላ ክብልዋ፣ ኣጠቓልሎ ክብልዎ ይኽእሉ ማለት እዩ። ስቕ ኢሎም ኣይኮኑን ዝዛረቡ ዘለዉ። በዓል ኣብይ፣ በዓል ዝኾነ ይኹን ኣካል ደብል ዘሎ እኮ ዝልእኮም ኣካል ብድሕሪት ኣጆኹም ዝብሎም ኣለዎም ማለት እኮ እዩ። ሓንቲ ኢትዮጵያ እዮም ዝደልዩ። ንሶም እዮም ኢትዮጵያውያን ገይሮምና ቀደም። ንሶም ብቃልስና ከዓ እዚ ኩሉ ደረጃ በፂሕና ከነብቅዕ ድማ እንደገና ናብ ዕንክሊል ከዓ የእትውና ኣለዉ። ሕጂ ልኡላውነትና ይድፈር ኣሎ። መን እዩ ዘድፍረና ዘሎ እንድሕር ኢልና፣ ፍኒስትራ ስለ ዝኸፈትናሎም ንሕና ኢና። ንሕና እቲ ትካላዊ ዘይኮነ መንግስቲ ኣብ ስርዓት ናይ ዓድና ስለ ዘሎ፣ መስኮት ስለ ዝኸፈተሎም፣ ባሕሪ ናትና እዩ ዶ፣ ገለ ናትና እዩ ዶ፣ እዚ ከምዚ ዶ፣ ዝጠቅምን ዘይጠቅምን፣ ዝኾነ ድፍረት ንድፈሮ ዘለና በቲ ኣተሃላልዋ ናይ ውሽጢ ዘለና እዩ። ንሱ ድማ ዕላምኡ ስለ ዝኾነ እዩ። ስለዚ ጸንቂቕና ነቲ ስርዓት ንሕና ሓደ ክንጸልኦ ኣለና፣ ጸንቂቕና ማለት እዩ። ብደይ ሪፎርም፣ ብደይ ገለ፣ ብደይ ምምሕያሽ፣ ዝባ ዝባ ምስኡ ኮይድና ንቃለስ ዶ፣ ተዓንተወይ ዝበልኩኹም ኩሉ እዚ ኣብ ደንበ ተቃውሞ ዝበሃል ዘሎ ንሱ ደርቢና ንሕና ፎከስ ጌርና ናብኡ ብተሓታትነት ደረጃ እንድሕር ሕጋዊት ሃገር ክንገብር ኮይና፣ እንድሕር ትካል ዘለዋ ሃገር ክንገብር ኮይና፣ እንድሕር ብልዕልና ሕጊ ክንመሓደር ንደሊ ኮይና፣ እቲ ልዕልና ሕጊ ንገብሮ ሲ መጀመርያ ንመን እዩ ክሓትት? ነቲ ሃገር ዘጥፈአ እንድሕር ዘይሓቶ ኮይኑ፣ ነቲ ሃገር ብትንትን ዘበለ ክንደይ ሬሳታትና ተደርብዩ ዘሎ ኣብ በረኻን ባሕርን መሬትን ዘልዕሎ ስኢኑ ዘሎ ሬሳታትና፣ ነዚ ገበንዚ ዝፈጸመ ዘይሓትት ሕጊ እንታይ ዓይነት ሕጊ ይኸውን? ንዓይ ነቲ ኣነ ዝገበርክዎ ጌጋታት ብ100 ቅርሺ፣ ብ200 ቅርሺ ተኸሲሰ ድየ እንዳ ዳኛ ክኸይድ፣ ንሱ ነጻ ክኸውን? እዚ ዝብሉ ኣካላት ኣብዚ ደንበ ተቃውሞ ስለ ዘለዉና፣ ንጹር ዝኾነ ኣተሓሳስባ ዘለዎ ውሑድ ኣወዳድባ፣ ንጹር መልእኽቲ ከኣ ንዓዲ ዝልእኽ እሞ ነቲ ዝተጨቆነ ህዝቢ ካብ ራዕዲ ኣውጺኡ ዝግበር ክገብር ከም ዘለዎ ዘተባብዕ ሚሽን ክህልወና ኣለዎ እንዳበልኩ የቐንየለይ። ኦኬ፣ ቴንክ ዩ ከዓ ጋይሽና የመስግነኩም። ኣሚን። ንዓሊ ከነፋንዎ እሞ። ያ፣ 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 ከምኡ ክብል ደልየ ነይረ። እወ፣ ጽቡቕ፣ በል፣ ከምኡ በል። ያ፣ ምኽንያቱ ሕጂ ዳርጋ ርእይቶታት እዩ ዝወርድ ዘሎ። ሕቶ ንጋይሽ ዝቐርብ እውን ኣይተሰምዐን። فأستاذ علي محمد محمود، نشكرك جزيل الشكر، لأن أمسية كانت طيبة، والموضوع اللي أنت طرحته وتكلمت فيه كان في غاية الأهمية، ولك الشكر. وممكن احنا حنستمر في دردشة، إذا عندك وقت تكون معانا، غير كده ممكن نسمح لك إنك تروح قبل كده، بس أعطي فرصة لزملائي للشكر ويقولوا كلمة يعني. أستاذ ግርማይ تفضل. ኦኬ፣ طبعا ኢልካዮ ኢኻ ኩሉ፣ ዋላ ሓንቲ ዝብሎ የብለይን። የቐንየልና ኡስታዝ ዓሊ። إن شاء الله نشوفك مرة تانية في مناسبة أخرى، وأتمنى تكون مناسبة ذاته إنه يعني تكون أطيب من إنه ماذا نعمل، እንታይ ንገብር፣ እንታይ ንገብርን ዘይኮነ፣ ኣብ ካልእ ዝሓሸ ኩነታት ክንራኸብ ተስፋ ንገብር። ምስኣ ኣስዕብ ኣቢለ፣ ኣነስ እቲ መፈንቅለ መንግስቲ ዝብል መግለፂ እንተንገብረሉ፣ ልክዕ እዩ። ኣብ ልዕሊ ትካላዊ መንግስቲ፣ ኣብ ልዕሊ ትካላት ናይ ሃገር መፂኡ ስልጣን ደልዩ ዝግልብጥ እዚ ዓይነት መፈንቅለ መንግስቲ ኣነ ብወገነይ ዝድገፍ ኣይኮነን እብል። ኣብዚ ዘለናዮ ኩማን ግን ኣብ ልዕሊ ምንታይ እዩ ተገልቢጡ እቲ መንግስቲ ወይ መን እዩ ገልቢጡ ዝብል ሕቶ እውን ንገዛእ ርእሱ ኣካታዒ እዩ። ብኣንጻሩ ከምዚ ንሕና ንገብሮ ዘለና ነቲ መንግስቲ ንምቕያር ዝኾነ ይኹን ነገር ንገብር ኣለና። ንሱ እውን እዚኣ መንገዲ እዚኣ በዚኣ ኣቢለ ነዚ ዘየሎ ስርዓት የልግስ ዝብል ብድሕሪኡ ንዝኸውን ካልእ እስታ ይኸውን። ግን ከምዚ ዓይነት ኣብ ሃገርና እንተ ደኣ ተረኺቡ መንግስቲ ገልቢጡ ወይ ብልዕሊ ትካላት ናይ ሃገር ትካላት ዕልዋ ኣካይዱ ዶ ክንብሎ ንኽእል? የቐንየለይ። شكرا፣ የቐንየልና ኡስታዝ ግርማይ። طيب ኡስታዝ መዓሾ፣ ኣቡ ናስር፣ خلينا نعطي أبو ناصر الأول. أبو ناصر. أبو ناصر عقباي كمان موجود. هلو. السلام عليكم. هلا أبو ناصر. شكرا أستاذنا علي محمود أبو محمد، وشكرا أستاذ فتحي، والتحية للجميع. شكرا لكم. شكرا أبو ناصر. أوكي، تفضل معشو حبيبي. معشو ሰምዓን ኣለኻ? ኦኬ፣ ዑቕባይ። ኣዎ፣ ኖ፣ ኖ፣ ኢልኩሞ ከም ኣሕዋት። የቐንየልና ኡስታዝ ዓሊ፣ ናይ ብሓቂ ጽቡቕ ዝኾነ መግለጺ ውዒሉ። የቐንየልና፣ ክብረት ሃበልና። Thank you የቐንየልና ዑቕባይ። طيب، الفرصة الأخيرة لك أستاذ علي حتى تقول الكلمة الأخيرة إن شاء الله. تفضل. شكرا للأخوة القائمين على البرنامج، شكرا أستاذ قرماي على هذا الجهد الكبير وهذه الترجمة الراقية. حقيقة أنا مستمتع جدا بلغته العربية. طبعا، يعني، الرجل، يعني، مستوى عالي جدا جدا، يعني، بفضل الله، يعني. وهذا الحضور المهم، يعني، كلام كثير وكله، يعني، يتلخص بهذه الطريقة، فأنا معجب جدا بدور، يعني. نقطة أخرى، يعني، كذلك شكرا لكم على أن أتحتوا لي هذه الفرصة حتى ألتقي بهذه الكوكبة من القدرات، وهذه المداخلات الطيبة كلها حتضيف لنا الكثير، يعني. من حيث المبدأ، يعني، في موضوع أنا أرى أنه برضو ممكن تكون في حلقة الناس تتناولها، وهي قضية الانقلاب، وكيف ممكن أن واحد من أدوات التغيير في واقعنا، كما ذكر الآن أستاذ جرماي، في الواقع الموجود، وهي أهميتها. أنا الحاجة اللي أحب أن أؤكدها، نحن في حزب الوطن الديمقراطي الإريتري زمان كان عندنا الرؤية أنه نحن نحمل سلاح وكان عندنا قوة، لكننا من 2019 رأينا أنه التغيير السلمي هو الطريق، ولكن الطريقة السلمي اللي نحن نقول نحن ما نحمل سلاح من الخارج وندخل به إلى النظام، إلى الداخل، ولكن من داخل البلد أن يتم التغيير بأي وسيلة، فهذا قضية مقبولة، يعني. فأنا يا ريت يكون في برضو فرصة تانية للناس، أي أخ من الأخوة، ونستمع فيها الآراء، يعني، إنه كيف ممكن أن يتم التغيير بالقوى الخشنة من الداخل، يعني. فأشكركم على صبركم وتحملكم الكلام الكثير وهذه يعني الدردشات، وشكرا لكم، وإن شاء الله ألتقيكم في وقت أفضل، وحفظكم الله، وشكرا لكم. شكرا، شكرا أستاذ علي. أوكي، أبو ناصر، ممكن توقف. Okay, where it is?